الملائكه من تقرض ادم اذا ستيف كان يسماون تفهمت كان باللي انا كوي عندنا كلي وساعات راه يسماون ما كيش يستساول الله اي سير وقال لي دينا باللي الملائكه يسيس ربي ودي النيشان تيدبوين خاطر ادم اذا يسمى وين جبريل ميكائيل يواغيول غيول اني كي هو ادب كل يتسمان باك بلس 5 سلام عقلك دقيقه انا غتساوي تموسني ولي كان الحشوه ولي خد بس كابتور ديكرون وين يقدم سنين شو مقان الحشوه الناس تسعى موزم وين يوم تمسلي ضاف تمسخير ويفهم هذا شو مقان تمسخير الناس عاود شي نعطا وصفت يخبدين فوتو اثان ودمن تمسخير ما الا غتمسلي ضاف كركاستي حيلاتي خيداستي مولداستي ما الا كي تسقسن ذاك اللي ثورا اجمع شي تمسلي لك فاش تلقى في كركاستي خيداست حرايمي تدغل الحشوه التشيبه كلي تصنط الناس باوي إذا ساقطة وصفت أتسان خمس كابتن ديكرا أنا تياس توالي ثالث بوق لا أذم الحشوة لارناك تمسخير تمني كدين ربي كل شي فان كل شي فان مخزر يا زيد سرح كان سورفاس رزقي سورفاس أعلم ما تبدون وما كنتم تكتمون. ايوا وي دينا ربي سبحانه يناسني الملائكة وصرنا اللي نصير أرجو تكسر الصوت زرع شو قلنا الكدوان أشو قلنا ندير القواعين أشو قلنا ندير هو الخنوية الله سبحانه وتعالى إيه والله واسع عليم. سورفاس كريم تبقي لا سوريا نورك هكذا دو ريبوندي كلار لا تي بريسي هذا سوا ضبستي طوح كان كان alors Mohamed Ahmedine avait, lui, un objectif idéologique précis. Il était de faire entrer les tribus dans l'alliance du Dieu qui était présenté comme créateur. L'idée de création avait été empruntée au champ mental biblique à partir vraisemblablement de remontées du Yémen où le judaïsme et le christianisme étaient présents dès avant le 7e siècle. Mais il ne s'agissait pas de reproduire un récit étranger qui n'aurait pas été compris. voilà هذا يعني دي الطبطبة الصباح اونين فرص ريبوند دياز دا شوت محمد تقد شابي جاكلين شابي تخي كلير هذا انا سيدي كان لونفيرونمون اليمن او 7e سيكل فوالا الله يقرا يعني خرجت هاد الساليه غارفيلد راه ما الصوت ديالي الا ماشي المغلط غارفيلد ازول الو وي غارفيلد الو ازول غارفيلد الصبي يقرز انسو فيسك ازول ياك هو الزول في الاول انسو فيسك ازول كشيني الزول في الاول ساول غاوليني وكيلا وليني فودي كرسل ثاني ميرس في القرب بين بابا السنه يا هو يمي الا كريم ذاكي غطاوس واش نسخه السياره في القرب بين بابا السنه مسلي بناكي كنيس نتقارو ولكن 5 سنين النفاق في القرب بين بابا السن ثورا غيولا كي تساعد ذاك ثورا السنه 500 بيرسون سي ان اوبورتونيست لا فركوس ساش مي قال ان اوبورتونيست بوتفليقه بوتفليقه انا عتيقه كي يعجب مي هو كي تساعد ذاك ثورا سي لان دي بلو غرون اوبورتونيست يسعى عزوين باكي دني خفل قربي بابا السن 5 سنين هيك كتبها زريض سوق ذي تسقضض سوق ذي تسقضض يلاقي فوق ديسباريس دايني بزاف مرقنت سي ان فيروس انسي ا دي كونتاميني انسي ا دي كونتاميني لونفيرونمون ديال الرب انسي ا دي كونتاميني الحاله ويرنو يتسارو هذه تكونتاميني هذه تسارو سي ان كونسير لا كونغرين وذ تركيا اي سي ان كونغرين
ونزرا دينا ربي نسير كاس نخدم ثوري وكين اقلا غاس نخدم اتا و داين ودقرت استقسياكي ودقرت انا استقسياكي شاس نخدم نعطيك ولا سوليسيون اتا اقلا سي اونكور اتا اي كاين نخدم كاين امسلاي كاين تمسلاي صح دوال نتمسلاي ذكيرش ذنيك كريم ذولت مثلا دوايض اتا دوايض القديش سي لا سوليسيون فودي كارزن جوستومون فاش نفكي تساويها فاش نفكي وكني راه كاينين يخفل لك ربي بابا سنا كي حاجه كشي تيتقفل هكا حمل وين هذا تقسي لك تلميرت يا كون جري ثلويثه يا حبيب وي ضيني يديك تلميرتك شيني يا تلميرت طبعا تسواعد سيدي مكافاه فرباني لا نيدك سلمت تلميرتي سيدي بونجور يا تلميرتي كارزن صح تلميرتك شيني Oui, j'ai une question. Peut-être elle est bête. إماد نقارك تعرف أزول في الأول الملائكة. أزول جيمس بار كم شوي أزول. إماد نقارك تعرف الملائكة. Donc c'est féminin, n'est-ce pas? الملائكة ناغ الملك c'est féminin. Mais مرة نروح نوري سكي الملائكة bon, je pense l'ange Gabriel, il en fait partie. Par contre, les anges en masculin. Donc, est-ce que hermaphrodite. Ouais, c'est comme des limaces. Exactement. Tout dépend du moment. كنت تزمر تيليد نتسا كاين يزمر يليد نتسا. C'est quand même c'est bizarre. Hein? En tout cas, je me suis posé la question. هكا بمصيفه كاع مصنفه Exactement. حتى الملائكه ترى كاين tout dépend du moment. Il s'adapte à toutes les conditions, à toutes les s'adapte. تبان ملائكه اشو كان هذا يقال قدور ولا شاكوهور انا هذا قدور كحل الراس ولا شاكوهور اشو انا ما كنا ميقال تويد بيجو ود بيجو اثنا ولا غربه طاوس كفل تكتب زين وتنتظر تسمع كلمه روحي داي بركاك مينو بيجو بركاك جيمي ازول جيمي نوميريك انا شوفي سك ازول نشجع في نوفكا هو ميكرونيني هذا ازول في الاول نشوف فيك جيمي ازول هذا سميس انا كنا دينا غينا تدك خليني نكسب بنضا داين كيف هو داش ديك ديك هذا ديك ديك لكن كيظلي تكساسين كناخذ معاهم ذاك فرنسا وشاين لا ناس ثلاثه ذاك تحارس معاه تكستندم تبغسيسي قربي هو صافي واحد مشى يتفاهم ثاني فان دقدي ما كنت تفاهنا جوست كانوا حمل غير دايره قري لايف لاك ايش مديون واحد داس كوسيكيو باش ما يدا الخدمه خدم بها ذو ذانو كودي نخدم الور تيكوني دي شهر شويه القران دي شهر شويه القران باش هناك ولدي باش هذيك سناح شكون باش هذيك سواقي اش كيون انت صافا با هذا اللي قيماسن ناس اللي ساكي شبط بوذاين ناس معلم زريض يوندك سنتورا ناس واثن كس ناس واض روحانك ناس سكيدا نقاروينو انك هو كاز ديال الدوسيو انا ضايع تاخرن انك ناس البليزير فوت تصلم يا با بروبليم انك ما ينظنك خطي شو الساقه يا كي تريد راني نفدها بارتو دسخه بزاف فرنسا نقضى اكو شيخني والناس قاصه كل ما دخل قلا باجي نسيدي لا ذا رقم ذا رقم اقري كومونتير ذا رقم كلش بزاف العرب بزاف تولي نزل القفير زراري كي تولي نتيذت الحق تشاتيني كيسينا شريف حمانا رقا غتصازا تولي الحق معنا تيسينا مكاديفيو قارنا راه قارنا راه نسخم شطوح هذا غنا انا كدينا لعب ذاك الصح اش نخمم بالك ما يسقدفن ولا شهر يسقدف نها هو كونتر هو اكزاكتومون يمين تولي ذا وربي دونك ذا وربي ذا حق ربي جوستومون فوالا مي تقرضوا كيف هنا غورصون مي هو كي ذي الحق خاطر تقريحث
كي قلنا سكرا بونا ذكرنا الدين دي مسلايه في الدين سيد فيكسن كامل كان صاروانيت ما خمض الحاجه كاينين كشينا هادو كاينين كشاول داك يقارنوا ناس كواليس وزا تان سيباراتيست مي تحضر دي نضوان الحق كاينين ودي الشينات كفار ودي الشينات تاع كفار يفك واش نكفر راه الحمد لله انا ميكش ما كاين ساخم كساسير فيك هذا رقم محمد كاين نتصور محمد تسلم فانت ذاك فرنسا الى السلام عليكم مستقر راه بونجور تيماجين تسنولفونا ينور اللي تيماجين صراحه تحضك لا بونيو كاين سنه بونجور انا كي قبيله سنتين نزل في اللون كاين زولاكيا السلام عليكم ثور قرمد او لطيف هذاين يا هاول كليتي كي ناس تكمل الناس فشلن كنا فشلنا لا تتفاصل من دار حنا ثلاث نقد ذايا ما كنا ذا ولدني غني ثورة شحال يجي ثورة 5 يسقوسنا يجي نقدش هاد السفكان دابا كان غافوش بحال نزين النضاع غاف محمد ثورة لقديش الا قد يفدل الا قد يمغور الا قد يجيبو اميك طرافاي انديفيدويال ذوك خاميك خدم لقديش ذوك خاميك ياكل وراوي الا دينا كيبغي كي دار غورك تزغد شويه لان دينار يحبس على غورك ثورة سكرا بني كيفهمنا ياكي كيفهمنا مي فريمون ياكي كان زالي وياكي دينا كي يبل دار غورك او يفن غورك كان يحبس الراوي يفو لي زيبارني اللي قارن ستروميت ولا قارث نياوض الا قد تسحبي برد فلاسن تنتحرز وين راه قبل انت نسلمت هذه يفكتين سلمت في الراويس ورزمير غير ثمن باللي يحمل الراويس اوي خاطر في نذم يزرى انا شويه يخدم يحمل لنا الراويس كي ريسبونسابل في الراويس اذا نتسا في يقول ما ثني ربي ولا شاف روحي ديكرنا يسلق ضفافاس اكزاكتومون دونك ذاك كتشيني اري يحبس وتقدر غيني اميك اشي مي خاطر كتشيني تحمل الراوي اوي ما الا وين نحمل راه الراويس وين اثنا سني ساكتين سلمت يعني تاري تزخون باللي انت توربان باللي تتوا الصرامه كاخذ من داكيا تاكينا تاوض راويك الجامعه هذا قص الاربعه اضغط شويه القران ثمورث الخير هذا كذا لونغ لي لونغ طرونجرث كذا قال رسول دا مازال ذا قال شحال هكاك تروح قال قالوا لا قالوا تنمير تجيمي صحيت لكم ويا قوا تنمير تكشي اقلايذون كيسينون انت ما الى قنسيوض وانا دياوض والله ربي نسلم ذنك نقل انا غفتيد ماشي ذنيتني بيان سور عليه مليح هاكو تنمير تجيمي تنمير صحيت ويا حضرتك منول كشيني كيف اوي ثلوث يديك تنمير اجمعين تنمير جميعا اكنكم لله تنمير قبايليت صحيت ولاش فلاس وتقيم على دينا والله صحيت تنمير تاجيمي يوليد يذنغ ماذا سيس ازول ماذا انسو فيسك ازول وزغا ميكروينك ميلا تسيغض اكتيف الميكرو ماذا 3 سين يون أولش بيير أزولا بيير أكن شقاعتي نوفقو ميكروينك ميلا دا ميكرو كيخصن أزولا بيير أزولا كما أزول فلاون أزولا كما عزيز أنا سوفيسك أزول كشيني أزول شحال قينا كدو في غالا ميتو تنتوفيق ثاني ميرتي تسخدن أنا سوفيسك أزول كنا حرز كويت ثاني ميرتي دوك انا يتمثنا عثنا شدنا ولا درنو وانا كاين كتقضيت برد ضيت برديت برد ما تهضر لك كاين داين قال تسوى يعني تصلحوا امك بلا ما تسويها سكر بلا ما تسويها حق ربي تسوى على الجار الكاسي واش الصغار ما تهضر الصغار سكر اصلا هذوليك سكر بركايه صافي بليزير حق ربي صافي بليزير وتمثل انا كيسقر يعني عقلات سيد على كل حال ميمو سميتو سقار كذا عقلي والله طاوس خالتي طاوس هادشي حارز ربي لا انا ثاني حارز ربي تلميرتي ينسى تلميرتي فوالا دونك كمل هكا هي زاد الناس فريمون سي
خاطر مولا حديثونا لعيب هذا مكشيني ليش دقيق. اي الا قاني لي صح غدوه وسنفرو يرى هذا اللي ونا راه سيفرون ونا راه سيفروني وهو الثيكل تاكي كاين جوج 1025 ما كان غادي الصحه كلي ونا ذا سيفرون وينا وريو المرا داين يبرد الكوان هذا صح الا قد تكون باط هذاك يدقر لك ولا وما السلاميه ما يدقر لك هذا اسمه ولا قال يعاود باسكو ولا اون تاج دون ميم تروك احقر بين غير السلاميه كي جا مصر طلي غير مي باطلي غورس ديجا قال لي بعيد زراتي ديني تراكا ثم سريع عند بوغي اللي غتزرا قلي بعد تدود زرا بلي غتديني بكي خدمه درا بني وهضر التليفون درا بني وزكر بس عاود غير بريدنا الهضره كنحدنا pour me conseiller على مي با باش يدرا هذيك زميلتي هو يا ذاوني نغسي هذا ساونو ثلاثه راه ما نون قد سوال دي تليفون ارجوك كان هذاك تيديني الناس وليتي تجاري تيديني تستعرف وليدي ترى شاك دينا هكا سوق الصار ماشي غير مس سوق خرشوف غير مس ستين الدرع نو الناس كان سياده ساوني هذا كيني ما الا يتاخذ واد ذني كومي تيتقارض يا ذاك اللي قاري تقبايلي تيتقارى ستار ما يراني مانيس ضطناه هذا كاين ما كاينش تقارى تقبايلي الناس نقال كاين قارا لمذا قارا ازول اكزاكتوم ما ينيك ذا شو تاع الزولاكي الناس هكا سطمزين يدي تواب ذار باللي ازد سوليو انت كتشما مالكش معاك وفيغ ليكيب ظاهره بنقرا الزول زدك دينار لو كان ساعد لك لاش هكا قول لي سني تبينه الا قد كوزينيه كون ساعد على البوفوار هكايا زعما كاثي تنتريسيتي كنتريسيتي صدامي ولا قال دينار اولني سوا ديزون ولا ما ظني السلام عليكم به كاين سول حاجه ولا ما شاء الله ولا ولاش جي با بزوان توا لا مي ترى السيستم على كل حال ماشي كويس كاع اكزيك كون اكزيك تروح اكزيك ما كلاس كومباتي اوروزمون اقلا كنت الليل ولا ذكون شوي مثل لم ثنميرث وفود يدغ كرما بيار ثنميرث الى قنسيو ثنميرث شي فقدنا غوري ثنميرث بيار نفس بوكيما صحيت يوليد ثنميرث يوليد يدنا وين يتساويني سميس سوا كان لا بويسونس دي سميس هذا ولي سازولا لا بويسونس وين الزول كيما الزول فلاون زيدين نسالاوند الزول فلاون كيمثل لمدا صافي بليزير مراون نسال يقولوا عليك تسناكي شويه باسكو دي فوا نتبيردي ليسبوار سي فري كاوا الزول كيما الزول دحمه يعني نتبيردي ليسبوار مي مراون نسال معاك نسال صافي دي زاني نتابع لي لايفيك هكا داك صافي بليزير ديك واش عندي ثران ثار واحد واش عندي ثران اما كان ثران تاع توزر سي كابي لو دام باردون سمحت انا يا ترى كنا قلنا نتعيشي جون الحفظ ده بركان باسكو ما طويت كنت راك هذه الله يبارك دي فوا تصلت ومن بعد ما طويت قارن كوني خاطين ثين سلمتينا جانا غاد الجدود النور جانا غاد ديما ولا النور اوبليجين اتيلي داك النور اتيلي زعما تبع دي دارت النور نكاسن كي قراسنا كنا هذو ربي ثورا تودر تنسلمتينا سي ديزاكت بيرسونال سي با سي ديزاكت اللعيبه ديك تاعنا ما تستعوي تقالت بسم الله ما شاء الله تبتاتي ابي لهبي تروح تساكني ابو جهل ابو هريره ابو يضحكوا كذا في الحوايج كاين شتينا ويعنا لا مالك ما بابا دي نسلم ني غير ما تنسلم ني جديد نسلم ني غدوينا سي فري دونا عندي كوينا كويت العوادين يعني بروتينا كويتا كاينه غاث مرتقبه الساينه غقلع مصبصب قال لي بروبليم قال مشاكل الجدود نغا عندي كوينا نشتغل نكمل نديفلوبي ثان سي كابرين الساينه الشركه كويت قربط المرتقبه تحاسب كويت المرتقبه تكون داني كنت مرتقبه تكون داني مره ثرواس ولاش ناتج تاع مرتقبيليت تكون اكلين مرتقبيليت هذيك كون دانيا كل قبايل كل سواسها ناتور اكدينا ثاني فران باسكو نكون يدي كون مره الحفايين الساينه غادي تبع ناس مرتقبيليت عطيك تواليت كاينه دي فوا مرا الزرا الحوايج دايك مرتقبيليت كيما يقرحي يوليو لما كدا شويه عاني ناس دنكوي داش نبورتي تكون ظلم مالو تكون ستاروات ولاش دا شو غاز دنكوا كاين لها
كرا اين تهدون اكثر وين يبنون ولاش ثروس دورنا السعارو راقلك تواليت ما ومن بعد اقلا نتمشى، من بعد نتمشى كاين كارانا الحيفاين قولان غيثيد ومن بعد كوني كملاس نسوليت اقلا نتمزبر ذا خذاي اقلا نتمشى ذا كاران غا نتمشى كاران غدايي يونو لا خلاني ويد كماس انتو هادشي تورا وياينا قرب من الكاوات ممكن ذاك فكايت حاشاكم حاشا قدركم وزمان دو قبريد على جاري قجان سي قجان تشان غير قجان داين ونزرا سانشي يعني قجاناينا قلت لها اقلعت دوت اقلعت دوك صروح قبريد نقدروا الحمر فهمت وياينا وزمرنا راه جارين تامورت وزمرنا جارين ولا ما ذكرها وزمرنا جارين تامورت وزمرنا جارين لا غوليجيو وزمرنا جارين نكدود وزمرنا جارين ريان ديتو ناك تامورت حتى مسلطان فلان نقلان فلان غير قجان حاشاكم يعني قجود نقال هذا قجوري تاع شكارانا مي سيدي دي قجانا كني سيدي بطار دي قجانا كني توار برا دي قجانا كني اهنا نهج من داغ اللعيبه هذا ستعدي طافتا كند زرزور وزمرنا راه غاسعد روحنا زمرنا راه غاسعد نجمعان نخمم نسلط ندري فيش نجمعان باسكو واشو اثني قرن اللعيبات تشانا مدندينا كليكار تشانا مدين بردان اكيد في الحاله تروح العشاء تولد في كبريد ولا ترونسبور اكيد دجمنا كتشن دون ثربت تشور حاشاكم ذي قجان وزراي ساني عندك وين غيسجل جامي ستاريت مستقبيت اكيد هات انت ذاك بقيت تشور ذي قجان اروح هزرت اذا شو البطل تو الناس ثلاثه انا نعدي قجان تبع نزقنا تاخذ كدود تاخذ الشيوخ الجامع تاخذ ذي شومر تاخذ لي السلافيست ذيك راه هذا واش نتنا ولا ما ذي قجال حاضري مانيك فوالا ترى ويانا نعدو زمرنا راه غادا زمرنا راه غتكون ستار وين كيك شوز وزمرنا دبنوا كيك شوز اقلا انت مثلا اقلا انت فكرنا الله روماني اقلا انت داش عندك وين ترى ويانا داش قلنا شي والحيف عقلك توالي ثورة انت كان سوا فوتشان وزمير راه الشمغ خذ خمالك غطيك يقرا هضر باللغه العربيه ولا لغه بلادك يعني هذا قبايلي مي ماشي قبايلي نصح لومبورطاسيون داش دني غزقل لي نقول كرا ندير الحيف نكون في قبل الحيف نقول صغر داينا تموت تقبايلي باش طعمتي قوايك مدوي كد السالنا كداينا نكون في كنافوس لما استركيت مستقبل الطوطار داينا زرت كان يقولوا راهي قوا تحصلت كلا كل ورا تخضرت هذه زكواغني وراغني نيلي يزكوي بركان كلا ندي كولور هذيك مستقبليت توزيك كيشفيغ ثلاث لا كولور كان راه كاينه ثلاث لا كولور تو راه غاتشونا دو تربي لي كولور داينا وين الشيخ البغدادي وين الشيخ اليتيمه وين الشيخ الصباحيات وين شبح قرويك هذه الطرطق امشي انا رنت مستقبلي يقنضاري عماماني شوماري شو شيء يكراكي الكاويتشو يزان الحاده اميك كتشينا غاتقبلوط اميك غاتقبلت كتشينا عاد ياسيون غاتمورتي كي وسخ ثمورتي ايوا كلش نفكر فوسايك ماينو اثن من كيلوي تقوى هذا كلا تقوى لما تقوى براني كي تقوى غاي تشومر هذا كذا ناض القبيله كذا القبيلي اثن السنتين بلا ما كدينا كي تقوى ويا اكثر نيك الكانون والتقوى غير كي براني زمر صبراني على ما يسد روح دوك الفلاسات نقابل ميا قلنا معك ناس حاك نخمط حصلت اثي توص ذاك اثي جدي طوريك سي سا البروبليم كي سوبوز السيت مستقبلي اقلا نعشك يقلحي اقلا وين نفا وين يقوجل ازقرا مقرانه الحبوس تشور مثلا كرا تمصبصب يتم مستقبلي ناك دالا فنات ولا اثن كمنا دولا ما سقنا ولا ما سيطان اروح هزرت نحضر مازال نحضر اذا نشطوط غزالي حما صروانا على الشوماج صروانا على التمارة صروانا على الجوامع صروانا على تبتياتي ابي لهابي دا في كرسي دا في كارلينا هنا الدريانه عم ساكنه تمطر انجليزي كل تربيه اسلاميه اي وقت نتماشى كان يقارنك شتينا الكافر باسكو كيزريغ ساعه ما نهضر في لي زوترونجي ما نهضر دو براني النيفو نهار يقوط انا نسمق بقيو الهضره اسنت ذيق مقومن ولا شو نهضر نكاو ولا شو نسعى واش راه نمسلاي مكيش ياك ما نروح هذه خارج اليونيفرسيتي فغادي يقول لي ولادي عاوقون ولا هضره راك ناس تمسلا غير دا سلافيست ولاش
الجامعات بورنينغ، اللي سيني بورنينغ، اللي الكوليجي بورنينغ، الجوامع هنا داين شوماري قنضاري عماما الوسخ تمارات خاشر لي بونتاكور الحالات الدنيا. الكارثه. هذا راه سوت شتا تلميذ لا بويسونس تبع قويه. لا بويسونس هذا زريغ يتشور ولي كامل ثيكلت لا ديزي شوط والقيم ديدنا افيك بليزير راك ما سمحي عطله في الاول ولاش فلاس ولاش فلاس حبسي ما تهضر يا كاع حبسي انا زريغ باللي ولا شو يقول ايوا كان ديفندر ويتخيقي راه ديفندر الزول كشيني انسو فيسي الزول فلاونا ترونكيلوك انسو فيسي الزول هادي زي ولا شو يقول زريغ لا بويسونس دي سميسي دا وليس يتشور وليس الفاس كان. ابخي سي ان كريتير كابيل واش تاقي قبيل حملنا السلني ولا ما يفوكم بعد خاطر نسميه ويك لا بويسونس وصغيره كشيني نكون قلق دي ثمور مدن نسا دي ثمور تولي سوال نيس الور تي بو كومبروندر ان بي بو سون ايرور سي لا ميم شوز قلق دي ثمور ثاني enfin ce que je vois j'ai constaté actuellement ça veut dire c'est là une mobilisation ça veut dire pour sensibiliser les autres mais parce que sachant sûr il a un programme culturel il a des massacs dans la région la Kabylie pour ça veut dire pour créer pour préparer une génération instruite une génération élite. Je pense ça de la prospérité du futur puisque actuellement ce que j'ai constaté mais il a le programme surtout au niveau des villages mais il a vide ou là des initiatives culturelles sociales et tout oui يعني تشوف مالك بروفيتي لوكازيون تسوي لنا راش ديز اكسكورسيون تسوي لنا الجوامع تسوي لنا الزاويات اي تو باش هكا نحفظنا بلوس اون بلوس pour les endoctriner plus en plus فهمت. Donc pour moi ce que je vois il a assez de mobiliser un budget annuel pour les jeux de société ou rage pour ça veut dire pour juste occuper rachnin تاع باش juste بعدن الاخر نو ماكسيموم فين يعني l'endoctrinement يقينا qu'il existe depuis X temps. Je vois il a اكل قبايل donc c'est qui les vrais concernés c'est les parents des Moulin Bourrach. Oui. Ouais, ton appel, il s'adresse aux parents d'élèves. Des enfants. Aux parents à tous les parents, aux parents. Une responsabilité. Message aux parents. Voilà. Oui. Donc, quand on fait des initiatives, on volontariat nettoyer, on tourner un peu derrière nous, mais il faut investir les cerveaux nous, il faut investir la culture nous derrière. Ça veut dire une initiative باش نخدم créer une ça veut dire un espace spécialement les enfants tête d'art هذا des trucs intéressants دينا en dehors de l'endoctrining اللي نزراتها كامل moi qui je suis volontaire à 2000% زعما dire volontaire financièrement physiquement mentalement اكنيت vraiment délire vous voyez puis ça m'intéresse et ça intéresse la Kabylie aussi parce que la Kabylie de la génération NCD2. Donc, il a chaque tête d'art à faire des initiatives. On va assurer à l'échelle, ça veut dire territoire, que la Kabylie a des compétitions qui concernent les jeux de société, la culture, la musique, l'art. Il a regardé des têtes d'art. Je connais bien la région. Par exemple, l'Arche a des 20 تدرينا سميس. Pourquoi tu me les lignes à la côté une fois, une journée, ça veut dire glane, 3 journées, la journée des compétitions. قال نلعب نخدم sport mental, jeu d'échecs. نخدم compétition de la musique, compétition de l'art et le sport. Après نخدم ça veut dire déjà c'est une occupation et les parents que l'ouvrage. نكون نشاري من غنشار لا بوزيتيفيتي دويني معنا ومام تو ما دوك لنا كيس العروش دوك لنا كيس تمليلين ديجا سي بوزيتيف ادملين تلي زيدي تو ادم يحملنا اكثر القبال جالسين جو بونس هاشتاغي سي اسونسيال الا قضيه ليك تمولنا اكني نسلوتين تنضح في الجدي تنضح في ليدونتيتي الا قداغن ان كونسترويزي منا mentalement, spirituellement, il est capable. Donc, c'est pour ça que je fais cet appel à toutes les Kabyles organisées. C'est très important. Chaque matin, chaque matin, ça veut dire comme mon devis actuel parce que je l'ai constaté il suffit juste d'un petit noyau
سي دو تروا كي بارون ريم سين 3 4 كي يمولن على سين كيو تدرت كي لا بتي نوايو ديال تيكتياكين كوني نراونا سي ساونو فا سورغانيزي بور لي زونفويي اون فاكونس نا لي زومني اون فاكونس نا بارتير اون فاكونس اشوز نكوني ماشي دويا تكرا مين كيني بور اون اسوسياسيون نو جو سي كي نو زنكاثيا وين ديالين دي فولونتير ديالين سي توت اون اورغانيزاسيون هذا هو اون اوتوريزاسيون نورمال سامبل كويس هاد تفهم ان بوس هكني دو ترونسبور تروح ما تخمم لينيسياتيف نون دون لونكادرومون تاوي ان اورتوفونيست سي با دي دوين يوني غران سوكوريزم نا بور كونكوا كاكينا اون انترفونسيون اي بي سي تو تاي داكشي دميك بلوز الاز تسلم بلوز اتاشي حق ربي اش تاكينا سي تري اسونسيال يعني نتقال باسكو ديتا دارت لنا سي ان اكزومبل ولاش لي تونتاتيف كاينا يا غيان كوم ترافاي كولتورال اكيد يتحق الوقت تاوينت الجامعه تاوينت ايماجين كوينتن اون اكسكورسيون على الجامعه كوينتن وغالند خيرا هل كنت فيت انتوكسيكاسيون سينا الناس نروح الناس ندينا بسيفيت النوفان وسندور شوك عيان سدان شحال اللي تنسدان اشي مي كانش تاكينا بوركوا Après, ils investissent des milliards pour devenir des mosquées. Juste à côté, des maîtres, une école primaire, ou les simples moyens de, ça veut dire pour faire des besoins ou lâche. أشي مي القبائل نشتاقي أشي مي صحو تصريف الفات فين يعني نعرف تجي ميك يدقوي السبيرم منينك يتعيش لي كونديسيون ميدا بعد ما دي فاق ليكول هادي صغرس لي كاينينس تقارن السنه شي ميطا في سا سي اون مال ايدوكاسيون تاعي نو il est sorti de prison كشي il était emprisonné un an حياتي aucun travail aucun loisir rien il fait rien مسكين يتروحوا يلون دوكترين يتفقد vous voyez. دونك كاش تاكي جيسبيغ لي كابيلا داكوين ثاني مولانا ارتقراكي هنا تشتكين ذي البريمير لي بروغرامي سون ايبر شارجي شحال لي ماتيار ديال البريمير زيكني كيدو 3 ماتيار كان يسكوسني مزوره ما ثوره غتفضلش 7 8 9 يسكوسن 13 14 ماتيار وي اني داير قروس ومشطوحني وقرورني وغور وي c'est compliqué داكيدي تمرت enfin المهم il faut un début مشطوح un début d'un programme ني راوند على شال اكويس كاعنا لي ولاية القبائل واش تاكي سي با زعما سي با كونتر ليتا سي با كونتر لا كونستيتيسيون نا اسميس normal elle est dans le cadre légitime c'est des initiatives ça veut dire culturelles sociales on تعاون des politiques il faut isoler la culture في سميس في la politique malgré لان مدني نخدم la politique ديال لان الدومين سن لكن en tant que simple citoyen اخويا نخدم في la construction نينا نبنوا ايميليت كتاب داك لا كابيلي جامري بيان الزرغاء اوكلاش دلي صافي الزرغاء اوكلاشنا سننا نهضر نغران قفزن vous voyez c'est important ما دالي اون جينيراسيون كني كولتيفي انت تدياوين لا بروسبي انت تدياوين صافي دير لو فوتور القبائل اسنا ديالي وقبايلي سي دونتيتي نس تقعد دار في لاسوين ابري عندها تقعد دياوي الحقي سلميرت ديفندر السوتر هذيك من ميساتيكتي اليد تيديني يولي دينا عمر ات مختار ازول هذا عمر نشوفيسي الزول في الاول نشوفيسك ازول كشيني ام كيت سليم اقلا غنتقصير سي مود بارلي ذنوفا كايمي كيف ديفندر اللي مرض بغينا السوتر هذيك كريم ملي كريم غادي يصبر تصافو ميكرو اشو زرا بلي انت ذا وخام اي قوا وي عمرك مختار قد وين يسعنا بروجي الباري انفس ديني وين يبغى تيديني تنفكاس ولا شكو ما الا انت غادا غديني ما الا كرا يسال بروجي انت غادا غديني كسا موغور بيان سور c'est pour ça Idouli et merci de m'avoir donné la parole دا عمر صفر كان دقيقه ولا شو يبغى كريم يقرا اسمه غري دقيقه انا ولي اشو قيميدنا دا عمر اكيد صح هو اللي كديني عمر القرار دا
جو ميكسكيز نستخدم غير لا دا لا سي هذا اللي بغيك نكيني استخدامات ولا فلاس. دا ساعات غير الحاجه انا تولي ما في با فوالا فوالا بكري. الوغ l'ensemble des associations au niveau centre اسلاميك. فوالا هذا ندير الحق ورا بريزيدون دا بي سي. هذا ندير الحق le président de l'Assemblée populaire communale d'Elfleuil informe l'ensemble des associations de la commune qu'une journée d'information est programmée par la direction sociale de la solidarité de Bijaya au niveau du centre islamique. Comment on arrive à lier la direction sociale et solidarité avec le centre islamique? Comment on lie tout ça? Pour rencontrer, cette rencontre a pour objectif de présenter les modalités d'accès au projet inscrits dans le cadre du programme de développement local destiné à la population vulnérable. Donc en fait, les populations vulnérables, la solidarité, le centre islamique, les populations vulnérables, qui s'occupent de l'islam, qui s'occupent de la misère. Voilà à peu près comment, voilà, à peu près. Qu'est-ce que vous en pensez de ça? C'est ça. La solidarité, on est obligé d'être solidaire. C'est ça. C'est de là. Pour avoir, je sais pas moi, de l'argent en tant qu'association culturelle, sportive, je ne sais pas, n'importe quel objectif. Donc il a 4 d'addir qui est dans le centre islamique, la solidarité, il a 4 liés في السلم باش كنا dans le budget de l'association d'Agley. Il faut que tu la promotion في السلم d'abord باش كنا s'activer en tant qu'association culturelle, sportive, ناس كتطق جيتار، ناس تخدم د لا بويزي، شي با. فوالا ياك هو ابي صا الولد ديالنا غرا دابا كاين غافو شبحان الى سي الطومبون سي الكاشي لاميري. سي صا. سلمي سي كريم. فازايت مختار. دونك دا عمر اثنا هو الغورك. الزول في الاول. ميرسي de me donner la parole d'abord. Et puis alors, l'idée de la mosquée kabyle en France est venue, entre autres, c'est-à-dire, donc, c'est un élément qui a joué pour prendre cette décision de mettre en place une mosquée kabyle en France. Alors, البروجي تولد اشوث خاطر اذا اتصل شنو فهم انا ويقاري يخدم السونتر كولتورال ويقاري يخدم ليغليز كل يوم دا شويه يقار دونك سان الحق دايور لي كيستيون يا با دو كيستيون بيت مي لا قد زر من كوني ماشي هذا الجماعه راه نفنو ذاكي نكادو على هذا الامام لو بروبليم جوستومون لا موسكي نغ الاسلام نظرا أكل ملان القبائل y compris d'ailleurs j'ai été salué par des intellectuels kabyles dont des grands politiques وتقرا اسمه نسن ادي هذا الوقت c'est-à-dire اد نقار الاسلام يعرب يعرف كان خساره tous les mots viennent de là معنى امك ماشي تاقيه de destruction c'est comme une machine de destruction massive elle est aux mains des gens qui nous détruisent نسمو قول c'est-à-dire القبائل اتنتورا وكي عندنا كثير ديال الكاف الفلاي نجايا سنا مكوان خاطر نكنس القبائل اوني لايك ميم الاسلام pratiqué en Kabylie n'est pas le même qui est pratiqué ailleurs en Algérie. Nous connaissons l'islam asmi dépôt نركعيت يدان ديال لا لايسيتي نساعات جماعات كي ديسيد جوستومون ديال الشغل هكا دني راه كازقلي نسعى الجامعات زالني مغارن نسقى داريثن ونا با دو بروبليم افيك سا خاطر نو زون ميردي با ترو
يثين كورايا دايور لي فران ميزيولمون تنتورا الديبا اون فرنسا يبود دار داكيا لي فران ميزيولمون روحو تساوي لي زيسلاميست رازياكي كشمن راه تلمس بغانا نخدم منو سيباراتيزم اي لونتريزم هذا بدل ما من الوا سدرع خاطر روح تساوي كانوا تنسفيق دارها هكا تورا الجزائر وناكين ونا باتو الاسلاميزم ماشي عليه بالحاجه الاسلاميزم الاسلاميزم روح تكشم المينيستير دو لا كولتور تسوى باش خدم نروح على المينيستير دو لونسينيمون تساوي كاك في الدرين كلش تشقى ميكال لك ولا ديوال اخونا 15 سنين ما تصل الحجاب لا ما بغاش تيوث دونك فوالا دونك سي سا لا موسكي كابيل سي كوا ثم شي تاكي دو ديستركسيون ماسيف كون لا ليسي اون مان دي انمي دو لا في هذا وين توذرت ابا الشراكيني اثنركب نكوني هذه السير وتتجاهل براكي سور موا نو مسيو تتفالر منين كاين ماشي هاتي تفن سيتادير ان الجماعه راهم كوانيس وين يتزال انا انا ربي دي شغليس معنا لانفلونس كي نبا با مانفلونسي ويتصرف راه تورا لا سوليداريتي او مان دو لا موسكي سي دو لون دوكترينمون ويتصرف راه لو توريزم لا موسكي الشيخ تدار ثلاث صبيرنا في الليل هذه اللي وين تشوحوني دارنيس il va prêcher vendredi et les ingénieurs et les médecins سمح bon c'est comme ça heureusement ثاني لا ويا الى القران درك في تو سا ديسفاهم deuxième des choses c'est que فرنسا ملي تولي الحكومه الجزائر ثم سباطليت الساكي درمي لا موسكي باري 3 مليون دورو لانه درك فاتا سي ندرنون بلس لافيون حلال سي دو كوميرس لا موسكي دو باري دايور كي نغاسي روطايف ولا فيرمي ندامك ناس ماشي لا سال دي بريير لا سال دي بريير جيتوني فانا ديال الزال معنا الكوميرس كي لانفلونس كي لي رانيو كي لا بوليتيك كي انا il est contre nous donc les Français la majorité surtout en Île-de-France la majorité ديال القبايل مي القبايل اون في الديبا اما كنو نتسكر ديال شغل كاين انسان وقت تزالي كاين شو قبايل ولكن يخفيا كاين شغل كاين ما يتزال انا ويتزال كاين بعدي دونك نتنو فانا فريد استخدم لا موسكي كي فغان يدريمن بلوس لون دوكترينمون ممكن كان الدوال ان بو ليستوار اون 94 ما كنخدم استرفق نقولنا في مراكش لا طونطانيت ولا ميركول ولكن سي لا موسكي دو لا كورنوف كي لي زون دوكترين مساكي تحليل دايور اون فا دوموندي كليمونس لا روا دو ماروك خدمن ما تشوف خدمنا انا جوجي 31 اون الحبس موتني ما ولا نسن دي وغالن دي فرماشن دي مارن داين ما صراحه سنيت سي بيان شنو خدمه الحبس ولا بداك ils ne sont plus un danger pour la société ils étaient endoctrinés خاطر تشكا تسمو قولات لي جون دي سيتياكي يقول ديار الحجاب باقي بالك روح كي تستخدم ناس اون فوس ايدونتيتي ما تشك ما لي تكست كاين سنه ما تشك تقارن دونك سي اون ارم كونتر نو اي بوي يعني لا كابيلي grâce à son élite اما لي زارتيست اما فرحات مهني اما معتوبه تولي تساعد هذا شونسوني لي فران ميزولمان اكراو ايتمان قال لا تسميه غنا صنديق كيف يديروا عندي مصر بومدين يفكا سيد جمال عبد الخاصر اكل لي فران ميزولمان يدير لي كوردونيا كالمالان صغارنا ils nous ont endoctrinés sauf la Kabylie qui a dénoncé ça par le biais de ses artistes justement سواء قلع دي فرنسا نشوالي le rapport avec la police française et tout ça nous vivons ici nous voulons rester dans la laïcité اما فرنسا نعاون لا ريبوبليك بير لا laïcité bien sûr je pense à la Kabylie mais انا ورا ديك كوني كان هذيك ثريات مرا ذا منا ادني كان دونك وين يتزلن وين سولوي كي كروا تقدر زال في ماني معناه جو تيرميني كاس العالي صار الحق ساعه دونك لا موسكي كابيل سي ميز اون بلاس سي ان ليو اي بوي اون بارتيسيب او ديبا سينو لا موسكي دو باري ما روحنا نجمعان ينسلم لاكي فرنسا او مينيستير دي كولت كاين مينيستير دانتيريور يحسب كي دخلت نك نسكي ديال الحساب ابارتير دو لا ونسكا ديال الحساب هذه يحسبوا لي سي عجبني القبيله لا ليك قبيله لا وانا با الميم اسلام يا حبيبي نكون نسعود يتسامن نسامنا انا نسعى لي كراتيان نسعى كل يوم اللي بغا يخدم ونوبيليج بيرسون كل حاجه سواء كويس دونك
il faut mettre la main à la pâte. نسعى الجماعة كبيرة، نسعى لي باكستاني، كل ولاد دابا فوق الرويس، نكون نسعى كلكو شو، اون فا دوبليكي الاسلام اللي غيتسيلين كثمورتنا، نزيك ماشي واقينت ولا اللوج ناس الساقة غاينات خرطن كلش او القبيله لا. دونك سي اون بو ايفيي اي ريفيي سي بوركوا با. اولي وارداكي قيمه نتسلا. هذاك نرتيري تاكد نستقسي طاسق نبغوني داك دنيني اشو كان وقيد يولي نوميد ميكروينيك اشو كان يولي قبل كريم ثموسني ذو سير مازول ثموسني ذو سير ميكروينيك ازول الزول كمين نسو في اسم ازول الزول لك يوان الزول إنفقاونا كينك يا نسو في اسم الزول وثمثين ديسلن وتعطي غرا في اللون زراغ لا مسلا يسلف غيم ولا شو كميدي ظفر ثنميرث نكيني سي أدا وقتنا ويوا في شيرتيكي ماذا شي قار ثموسنين تسد صغور ربي نكيني فغر كان أضزراغ أميشي تستموسنين صغور ربي ماذا قلا تستموسنين صغور ربي إمذن نوك هذيين سي دي سافون نغ إسكو ربي يجي تقمى حياف يونس في كثموسني يونس تتكارا نغ ماذا قلا ربي يجي غادي تكثموسني ما ديا يض كان سي ثابط قمى كاتي داوض يدس أشي مي غمذن نكشي مالا لاكل لسينا هذي غار أشي مي أمذن ونغريارا أدي فغ طفيف ودي تفغار هذا الطفيف ونغريارا أدي فغ هذا لاسترونوت ودي تفغار هذا لاسترونوت أشي مي مسكينة مذن نسايا لي مويان أتفضها في يقرد ذا مكسا نغي يقرد أي تمنطار نغي يقرد كالكبار نغ ماذا قلت ربي دي تاكن تموسنين أشي مي في مورق نسل مدني كيني تنقورا خطا نورمال موتا نصار ربي يجنسن نورمال مضني هنا تفنتقاشوش تجني أخطا ثموسني يجنسن تسدن بري عثف نبيا ما تفض تزمام تجري فاسنيش نبيا ما تعاوزض نبيا ما تساعد دي زيكزاما نكيني على حساب تموسنينو أي أنا موري ذي قفيريين كذا يقارن قارناش ولاش وين ديروا السن هذا سيما سكوي وورقي صافي ثموسنين وليش وين ديروا السن ثموسنين غينا حكي تدرض مازالي كث المضض سواء هذاك السلم الدونيث سواء هذاك السلم ذو غرفاز أنا هذاك السلم الدونيث وكذو غرفاز مي ثموسنين غيتمثل ذنوكني قيقنت النذي غتنوض أخطا ثموسنين وتسارى سيغيمي ما إلا ذي ونماقي عاد ياسنا ذي تكليخين مزيان تالمزيين هذا سني قارب اللي ثموسني تسد صغور ربي نتسا افتخلصن يزند النفيس كنا يقارن يفدي النفس وحريفنا غير فدي يذروم صغروم واقي انت يفان ذا شي خدم يتخلص ما إيواكينا ذي قدوم سيمذان ويضني نذس نتكليخ أي ثمثنا ثمثين الجذد لنوان سيغ ديون بقشيشيني كثن صاظن يقذان نغ إضان ذي فقايث أي ثمثن ميلا الفيترينا غيلان وزري غير أخد إسك خدمن دينا مكا كسن دارقان يقجان تقجاثين نورمالمون نزمرد نجمع يدري من يوكن لي فيترينا غاكيا هذيك كسن دارقان يقجاناكيا يوكنو تشتينا راه ضوضن نيواياكيا ماذا قلا يقجانا كي لاني مشطاح يصق من ديك سن سوا ديزون الزمره ما حنت تحفظهم يوكنا ذيين ذي قجانات دونا كيسا وذي قجانات شويه مقيمه مكا تخدم مي قجاني غويني معنا عندها توغينا ذا الدونجي الى سوسيتي خاطر هذا فوياكي غمهرسان ماشي كان دي غارسي وين يقجانا هادي شكاع يشكادين يهوانا نشتني البوين كاين كارو يدسيغ ايوا مرادي تمسيه فلاس نكيني وقيت تخمامي وزرق بلي نعرفو هما دي بوتي كثير سورف في يد فكر كان تكثينو غفانش تاقيا إن كم كتوايا غايث مثلا تيستمثين ما قد يوي ون البومبا أتمخي ضد فضي خيوض الناس واسي تشد كل بومبا نيا باش البومبا نو تطارضي قارا ماذا قال البومبا ني فكان اختيد كشت تطاوي ظن النظن يبو يضرب البومبا ني وما تخطي ثاريض غافسين أخاطر تو دي بومبو مكاني وغورت تبويض إنكي بو يضرب يوكن البومبا يجي تنس رمث أترس أخطر 30 سنة مثل النية 30 سنة مثل تحيلة نكوني مزورة نغسان 30 سنة مثل النية يلي يون هي راس ضربينس الحاجة بونش تنين غمذانو كي طورو يارا
ما تنسيم ثاقي تحية تنسيم ثاقي بوين نديري إيوا يغدبونا كاكين يبو يضربين حواجي مثلا كموياوان كريم ثانينا فرشيض وايض إيوا ذني ثنين يتديفوزين البومبا يا قلتي نسلمث إيوا كنو في الطرد قرا أخاطر يبو يضربين السابوسان غاس سوا ديزون يسماكين الجماعة ناغ تمزكيدا ناغ كيني ونه هو سميثاس يبو يضربين اثنين يسوينسن ذا لا غمذان إوا كنا تهركن إوا كنتي متين ثوايا ماني ورث بوصيغ دوقشيش قومي تشارويس كرين دقيقة كيزرين ولو أردا مثلا كاروث أونيني قيمة تثلويثة في جرزن تلميذ ثموسني سيد السوازالي تداول سوازالي تلميذ كميني دونك يغال كريم البروفيل النظام اسمي ديشارجي التليفون كريم يميدو غلط ظهن وول غورك ذا النوفاش كريم أرجوك أنا ياك يا واسمح لي كان ثمتو قاعدنا مثلا قاعدنا نتورا جوستومون أجاوان على القرآن ديال كذبتو سنة ماشي سقان واقين نظنا كتشوف جوستومون سي اللي يعني موسكي كابيلا سوانا مكنس موهين بيان سور سوانا مكنس وقال الصغار انا شيخ راه تسيلين ديال الجماعي دونك اي بوي il faut faire avancer la mosquée, la moderniser, تسعو ان سيت انترنت هو يزمر يهضر امريكان اتوليني مثلا سي اون بومب ديزامورسي ما كاتش ديزامورسي هذا تسجل كفوس بو ذاك النظام تدناورو فوسنا غادي يلحوها كنبغى نكون voilà اني لي من كنا مثلا امي دون اون ريبوبليك اني لي افيك لا لايسيتي كمل ذاك كنا وخدمنا انا ils sont en train d'utiliser l'islam contre nous ils occupent le terrain de l'enseignement وشفقاينا ري مثلا بلوس خدمنا لا سوليداريتي والناس يبورون دوكرين لي جون تجرنا الغرسن دونك جو بونس كون دي لا ميم شوز مي ديفيرامون تجرين بومب ومين بيز انمي باسك ما تسرق نسقادو justement et puis الجزائر سي لو ديرنيي بيي دون لي ديريسيون سور ليسلاميزم سور الفريريزم الفريريزم نكون في كاع خسر ونا تيرني دون ان بان سون لو كان سمح سيسني القبائل البوفر راكي الجزائر صافي لونطون ينسلك دونك جو بونس اون دي لا ميم شوز عمر اشيمي موسكي كابيل اشيمي ماشي اخا قبيلي اشيمي موسكي كابيل vous allez enseigner quoi dans cette mosquée kabyle مغلكان Si tu veux détourner un avion, il faut être à l'intérieur. On ne doit pas se cacher. France, ça a les règles. D'ailleurs, باش تخدم une mosquée kabyle. ماشي الجماعة نبدو un petit endroit où on peut travailler justement. Le ministère de l'Intérieur ما تبغي تشمضي ما نقدرش على نواري قدش ندينا سي كي va travailler Attends, je vais d'abord il y a une question de droit. La mosquée de Paris ne va pas nous représenter. Elle fait de la politique et de l'endoctrinement et puis elle pique de l'argent et le Zaïre نسكي قدر من لقيت ساكن هذا. Après au ministère de l'Intérieur il faut se constituer donc s'il faut se constituer donc c'est une mosquée kabyle ماشي contre personne نكوني نبغى نخدم dans les règles de l'art بلي quelque part عمر vous allez valider soi-disant il y a un islam قريشي il y a un islam kabyle c'est ça non pas du tout نكوني ما قلت ثمتو ثقي قاعدين سنا دوني تسمنين زالي توسان que je m'en fous كاين mon devoir notre devoir enfin كلمه لا c'est d'éveiller انكس لغي وكاوان دا شو يقال نكوي اجاوا نكيني بدات موا نقرا السنه زيرو السن غانا حفظ غير غورك دونك ما يلكش tu peux apporter aussi كذا فوز امي كيتش امي ديالنا مكشيني دونك اون ا غانيي دو تيران كاينين ديجا فاقا جي 63 زون داكشي يسفاق انت زران كاين شو تقارن داخل نتسامن كنسدو كنسيتو باسكو سون فو اون في لو ديبا عمر يبقى نصفها ارجوك تسمح لي كان نعم يمين اسميس موسكي كابيل نعم انواع اللي ندينا سي كيف ريبريزونتي سيت موسكي كابيل كي D'abord, c'est une association d'ordre administratif. La mosquée de Paris, on ne parle pas de la salle des prières. La mosquée de Paris, le recteur de la mosquée, le directeur de la mosquée, on ne même pas. Donc, ce n'est pas le problème. La salle داك نزلات ولي يتسامن pour l'instant كتسوي غير هذه زاليون لا نودي زالي مورد القبايل مامي لا فامي لا نودي زالي لا فامي نو كيف كيف وسقر غير يونا لا باغ كونت جي لو دروا دو دير اين تقارض شي نسفها ما غادي
لا ماجوريتي دي كابيل زارنا شو قلنا لي تكست نيك وزري غاره باغ اكزومبل دونك دا عمر دونك ديال لا موسكي كابيلا باري هذا زندينين باللي يند محمد يند الله ديال القران تلاوين ثيذ وكوز تنشرحم فكتاس انت صور دين سنت ورث اللي توزما في اللون ذكوين غاف تمسفاهم مسكت موافقا غاف السومه دي تدفير تجاره افوكات ما اتن كتشيني بدات هي هو تقارض الاسلام كتشيني ديجا اتن تو بارل دو سيت اسلام كي اكزيست دونك اديني راه كان ديني اسفهم مدن داشوت نكون يصدفر انني يقول صور بدر يقارنوا صور بدر صور بدر ما تقارتي ذات انا ما تديني ذاك كي شكون صور بدر كنا كنفك كوني كان دار دينار تيد ساقي ما تشارك شي قلنا ان الويض يقسلنا كان باش توالي غتن ساعدين دوك تيك توك دونك سي بور دير لي فيريتي ابري مي فهم يون يبغى غادي يزعنا ويتزل انا فهم ذاك معنى معليش هيك هو نكسا طرافيا كاميمون بوزي باسكو دوغال غا كريم حد سور غاف نجال دوغال tu parles لي كومونتير ولاش je sais pas je vois pas les commentaires si les commentaires si je les vois tout le monde est là الصبادل ايه سي العظيم سنفكا ولي جايه ازول جايه نسو فيسي الزول في الاول كاين بغير العظيم بيسكو غادي خدامات بوزا كان خلال الكيستيون ماس عمرات مختار بون ثورا كاين الاسلام كابيل كاين لا موسكي كابيل اسكو هاتي لي انديبوندونت نغاتي لي الدوله عنايا انتنا غيتفينونسي تمورت الجزائري ماذا قلنا غاتي لي انديبوندونت سيتادير الى سمحي كان تفاكر مسلايو صافي دونك اون رينا فوار اكد تنسلمت نزمر نسمي اكن النظام ماذا قلنا غتخدم الدوله عنايا تينا سيتادير واكي ذاهكي زراري كاين شغلات السودان طابي بور لو فري اسلام ذا شو لي تكست سوا justement pour l'instant vous êtes tous nous sommes tous représentés par la mosquée de Paris on ne veut pas être représentés par la mosquée et donc pourquoi tu reposes la question de ce Martin نو سوفي كانت فولي دا عمر انفاس ديك فوم زعما تيكتيسي وكنا تزار شادز دا تخيلك فوالا ثورا كنكوني ماذا قلنا لي انديبوندون نزمر نسميك النظام ذاك انتوالي اسكو نكوني اسكو انا اتاكي الاسلام كي افيك دي زيدي لي زارغيومون راسيونالمون نغ انا نروح زرارا كاين تكلينيك زرم نروح نستخد زرارا ما كنسمي تروح تسلمت باسكو بات صعود اطان الا قد تداوت سدوه ماشي سواطن والنظام كاين جو بونس انشتكي و ميم طون الاسلام كابيلكي الا قنروح نسفهم قبل ديت مور تقبيليت هاد نسفهم قبل قبيلين يدي تروحون لوروب القبيلين لوروب تروحون مور تقبيليت الوغ باش هاد ولي الاسلام كابيل نكون كي كيثور تو دابور الا كان ماشي قديم ذا كي المثل ذاك هو ويا ذاك شنا من انت هذاك يعيش الاسلام ودني غير الاسلام كابيل ça n'existe pas لا موسكي كابيل ريبريزونت الاسلام كابيل لا موسكي كابيل نو مسيو اسمي اكن النظام انا نخدم كيك شوز دو كولتور نخدم كيك شوز دو سيونس كيك شوز ذ الحاجه اللي سميتها ديفوندي ناس نخدم بارير اللي صار باش تافونسيرا تاع شاشره parle-moi de l'objectif et puis ما تبغى القبائل تموت سمحيه امسي عمر سمحيه امسي عمر ونشتكي كاينين غير كانت سورفي كانت فينا كان لا كيستيونينو non, la mosquée de Paris nous représente. Au Carara, nous, mais il a fait le sentiment, elle te représente. Au Carara, en tous les cas. Et puis oui, d'accord, les commentaires, la mosquée de Paris. Vous êtes. Attendez, سخيل وثكان أرجو سورفي كان طاوس. التشكيلة في اللون يغال آخر لي مروس تشكيلة آخر لي مرقيمة. تخيلك دا عمر انفاس يومدان انا غادي السوتره ديك انا كنفاس يومدان هذا ديك فوتيكتيس اكيد صح اكيد لا داعوك تسمح غير ثوره اكيد صح ولا ديزي وول هذا صدر تيريك صاكو خاطر مولاش انا مسلم دي سيني دو ناس مسلم دي ثلاثه يدون نكوني سوكسارو يدنسل اش يدي قروه اش يدي قروه وتكترفوس انفاس يومدان ني ماريك فو هذا كيني كفيغ اثنا ديني اثنا هو الغرون تفهم بلي كيفا واليس تخيلوات دونك تجي غدا والي كايا كفود تيكتيكا كايا روح ما تسكر بوالي سينا مث كفيض اني دا ثنا هو الغرون ثنمير فوالا
ثاني بون ثورا كاين كاين ثورا كيما الا نسقدش اشوا نسقدش تو دابور ديال لا موسكي كي ثورا ما الا تديانيت نزمر نسقدش ديال لا موسكي ماذا قلنا ذاين النظام سيتادير ماشي ديال لا موسكي راه تنسقدش هذه لين ايمو كان وياض ولا لنوياض سويسرا نسقدش نطاكي لا بونسيا كاين ذل هلاكا كاين يقصدغن امذانا صافي دونك كذا كي بغا كان الزرع تي البروجي كي انا غير يلحو سوا شو الا لن لي زوتي راه نستخدم ذا شو لي تكست باغ اكزومبل باسكو دون لا موسكي الا قتسحوض لي تكست لا موسكي ريبريزونت l'islam. Comme par exemple dans l'église شو يضرون ديال l'église سي الكريستيانيزم. غتروح للسيناغوغ يحل الجودايزم مي من دام اسمي لا موسكي سي تدير نسلحو تيكتيوين الديانه تنسلمت الوغ سوا شو مي كنارغومونتي شو لي تكست راه نستخدم دينا ذا شو لي زوتي راه سويسا نسلحو وذا غني ثورا من دام نكوني اوني نلا ستادير لا موسكي كي دو باري ريبريزونت اكو مام هذي قبيلين اوطون كاثنين لان الدوله عنايه مرتد زيريت صافي دونك مي لا موسكي كي لا الدوله عنايه لا موسكي كي دو باري تسوغادر دينا سيتادير تساعد وين كن كيحكمن تساعد وين كن راك ديف كنوزران كتلحوظ الدوله عنايه الناس تلحوظ سو لي انستركسيون الناس باسكو نتا داغني اسمرا كي تولي كنتديفير اسيني وكذا غني الى الدروا داغني ما نتا هادي ديفوندي في الديانه الناس الوغ اسيني وكي يساد الديانه تنسلمت ماشاكا اسن دياولي تاكس اسن دياوي اكو اين الا ندي الديانه تنسلمت كون كواتشيني تو بلو مسلمان الوغ تشمل كان الصفه كي تنسلمت داش كيف غاتفهم تنمرت اول رغور يا كما تنمرت ميد في كضوال ابارامون هكا غزول في اللون ابارامون هكا هو يديبلاسي لو زرغال ما السلميدن غزول في اللون كريم ذاك والله اكد نسل وين فانا تفاول كاينين دونك شادر داك مرد الفار ورا ديزي واو تنميرتي Je voulais intervenir au قبل mais justement pour éviter انا غادي نغلط باسكو جو بونس حتى صاير واحد نغلط فاش بارابور كريم بارابور كوا هذا تسلم عند الغلط دونك ما في رسميس وزاري غرابه كي لحوا هو دونك لا دابا je vais prendre la parole merci عمر وايت مختار déjà dès le départ en fait ce que tu viens de dire est faux تهضر في القبايل نو هضر في لي ميزولمون كابيل en fait la mosquée نويت يحوجن c'est des musulmans kabyles chose que je peux être d'accord avec toi ça veut dire ما إلا لاني نسلمن القبايل البارية ils expriment فغان ادسون لا موسكي نسن البارية سي tout à fait logique ذل داروانسن l'association حنا خدمنا l'association هذو بين لا موسكي نسن القبايل ينسلمن البارية mais ils expriment le droit d'ouvrir une mosquée kabyle pour les musulmans kabyles البارية ناق فرنسا c'est leur droit je te l'accorde monsieur Omar de l'autre côté on est qui قارن ça ne me représente pas Miguel on va prendre un exemple ça veut dire le قبايل يقلدين les églises chrétiennes la Kabylie وكذا قلت représente non donc avant les gens زعما qui s'y قارن عمر tu ne me représentes pas parce que tu vois les commentaires d'accord ça veut dire pour toi le قبايل يقتل les églises la Kabylie ils te représentent non وكذا سي دي كريتيان كابيل الدين الانجليزي العموم نسد وتيل دارين كيني دونك عمر كينيش تو دي ديريكت تي دون طون بلان دافوا ما تجمع عند القبايل ينسلمن قلباري ناخ دون نيمبورت كالون دافوا سير تاع ils expriment le droit هذا الدين لا موسكي نسن ذا حقي باغ كونت ليت الحاجه وهضرها او نو القبايل بريسيزيد القبايل ان جروب دو كابيل ميزولمون tu vois عقل القبايل نسلمن للبارية القبايل نسلمن دو تال ريجيون فرنسا tu vois بريسيزيد المواقع باسكو سي سا لو بلوز امبورطون وتقرا القبايل فوالا سي جوست سا معليش نكملها Vas-y. قليل دار يديك je sais pas en quoi tu vas compter le dire je te corrige mais il a Non, repris tu ne me corriges pas, tu sors du sujet, ce n'est pas du tout ça, non.
سي با دي تو سا صافي كشي تبغي تخدمض وقع النساء عمر زيد تبغي عليك تخدمض قدر دارك النساء زكي تخدمض لا وغريد موسكي وليض إنيك جمز هنا ذك فناول بوركوا نص قدر ضارب بخماكي إنيك ميد كفان وكذا دي هضرن ومن بعد رزن داول دون في بارتي جو تيان اوسي انترفونير دونك سيل تو بلي لكن كي يقدر ورقازاكي سوري كي تسا خميس ولا داك الشيء قادر تقدر ضاغ نكوني دونك يا عمر وكذاكي نكي ذا قبايلي جو سوي كونتر دين سلمت مي كتيني ما إلا كشي دين سلم ناخ تساعد مدوكاليك دين سلم ناخ تساعد ان جروب دو ميزولمون فغانا ذا الدين اون موسكي كابيل قلباري هذا لحقيه مثل يوث الحاجه صافي ديالك وتساعد راك تشيل الضربه تهضر اونو القبايل هذا اونو القبايلين سلمن صا جو لاكورد كيما يديني القبايلين سلمن هذا الدين لا موسكي دو باري فغانا خدمتين سلمت نسلك نسنا عجب ils veulent se dissocier de l'islam malikite وكي شغلي كي جو بو با فونير تو ديكتي ام كي تخدموا قل جماعي tu vois puisque قال لك كذا كيا dans une rue publique لا لا لوا الا القانون ماشي ذيك لا لوا لا لوا فرونسيز لا تاني كيني ماذا بيا باغ اكزومبل ما الى القبيله كي سوا ديزون تعيشين قل باري l'islam فغان l'islam كابي donc فغانا l'islam algérien le seul moyen de se dissocier اسمين l'islam laïque kabyle la mosquée ça veut dire ils vont préciser بلي هذه c'est un islam laïque voilà كاين سكو جامري ça veut dire ما تخدم كلوي تخدم كلوي l'islam laïque en France là l'islam kabyle laïque يا خويا c'est mieux ça veut dire par rapport à l'islam الجزائر on va dire que كلوي vous tenez vraiment à vous dissocier de l'islam algérien تفغام ذاني تنسلم القبايلي قلنا تنسلم من فرنسا اثن تكشم لا لايسيتي اذ قبل لا ريبوبليك اذ قبل لي الضروات دلهم اذ قبل الحوايج هكا اخويا الحاجه العاليه ينسلم قبايليه فرنسا ماشي الحاجه العاليه يقبايلي قلنا غادي نسلم بار كونتر ينسلم قبايلي وني بغانا ديالي ينسلم فولو افي اوفير اون موسكي ماشي ديال الاسلام مالكي ماشي ديال الاسلام سني ماشي تفكير مثلا الاسلام اكيد قارضك شي تبغى ما ديالي افيك لو موند افيك لا مودرنيتي يا خويا وي كذاكي مغفونيت tu vois فغانا نشتاقي اوكي يا با دو سوسي جو سوي داكور افيك تو دون لو سونس او زمير غير ديني بليني تخدم ذاك يفري القانون تساعد الضروه داكور هما tu as le droit de faire ça تنمير جو باس لا بام الرجل دوك صرا مثل ذاك هو ستي ديسپونيبل غادا غتولي داك الشيء غير سميت فوالا صرا مثل داك كاين غادا سينو جو بروندر لا بارول بون ابارامون ديالها لا مولا شغل فهم سعيد مختار زباك استقسا كي لينيسياتور على تات جوستومون دو سبروجي مولاش فلاش ومن بعد ديفلوبي مثلا ريد سخيدك كي وفات كي سيت بيرسون كي à la tête de ce projet. Je me répète peut-être, mais كان هذه سي نضالوا. Tu vas me laisser 2 minutes avec دينا كلش؟ سقساك كي non, qui est la personne? La personne, c'est une association en construction. هذيلين ماشي لنكاريين هذيلين une vingtaine de personnes. Donc شوفي كان تخيلك donc si j'ai bien compris. Écoute-moi. Non. Laisse-moi parler, laisse-moi انا دين ربي ما نخليكش بالله دين ربي ميكرو انك كيف فهم كونو سي كوم سا اسكو جو دو بوسي سا ايون نهضرك دوله شاميك اي غير الى كاكاي اشي مي ناين ربي الصور ما كاش سي تيريبل. Oui, c'est terrible, c'est à toi qui peux te poser cette question. C'est à toi, on t'a supplié plusieurs fois. Tu n'as pas envie de me répondre, d'accord. Donc, ce que j'ai compris, Kenny, tout simplement, Mohamed, il fait partie de, comment dire, c'est l'un des fondateurs, par exemple, de cette association qui veut créer justement cette mosquée. On a annoncé une réunion le 3e dimanche du mois de juin à Rouen à Slamani. وليدي ديلاني كويدا هضر عمر قدر يمانيك عمر مقرض ديال ربي 63 يا ناس غريض سي انكرويابل
اكيد شوف انا كنبدا درويش زين جو بريفير فرانشمون مكالمي سنميرتي كي واش بريفير مي با ديفلوبي خاطر انا كنت فوالا سافو باركو فرانشمون سافو باركو هورتي غير شويه ظهرنا دقيقه راون دي ضرب ما تحلي ضرب هذا وكنا كي تسني القرض سو السمد نهضر تحلي لا تو لا سوبلي جي سي دفع ميم لا مورال انت اللي مرتب غير ما يكفى ديونا هو اللي مسلم دونك انا دير الصوت النوفا بونوا النوفا كمال فازي مسلا يسلفغينيك صوت كفوت ديكتيك من يرى كاوس سوربي خاطر فوالا جو بريفير اون اغيتي لا غيان دير سانسيرمون بون لايف يا كاوس سوربي وغالد داك كيش سوش ما مثل غالد ارتيكل تاعنا فازي ولا شو كورك دونك د النوفا وصلي غير نو النوفا انا كيغوا اثني ثلثلتنا غنسو في سيكتي قلت لنا زول زوليا هو كريم tout le monde زول كل غنسو في سيك زول نتفادوا غلغلا l'affaire la mosquée kabyle parce que c'est très bien défini hein. Quand tu dis mosquée kabyle c'est-à-dire il englobe les kabyles hein. نكينا شوكي وهمه parce que هاد كبنا dans le sens كني دينا كريم هناك إلا قسمين لا موسكي دي musulmans kabyles je suis d'accord يدس c'est-à-dire نكيني j'en fais pas partie de cette mosquée parce que ماشي دي نسلم secondo franchement عمر هاكي قرا pour combattre pour combattre c'est-à-dire l'islam algérien je dois prendre l'identité kabyle أكنا تشكشبا داخل الجماعة l'islam le problème il est là que زواجي يشغل comment ça se fait que أدخل من الجامعة إباري اسمين la mosquée des Kabyles tu prends l'identité kabyle اش تخمض داخل تنسلمت c'est-à-dire شحال ياكي نفا ثورة فغاما ترممر داخل donc ça je l'accepte pas خاطر ولاد كذا قبايلي إلا قصد فهم اسم النظام يا نو سكوندو ينات زقليان يفكاد ان ارغيومون إنك c'est un moyen de combattre l'islam algérien. L'islam algérien, c'est l'islam tout court. C'est l'islam tout court. Si vous voulez combattre l'islam guinéen, l'islam, vraiment, l'islam, si vous voulez le combattre, organisez des débats, on est là. Awith Saïd Bouizeri. أنا مسلايي ذا sur un plateau أنا قصر تيكتي تيكتي. هذا le moyen de combattre l'islam. C'est de débattre. أسيد نصرصر طابلة أدني ناشو لان داخل. يوث تكتب ثقلان. يوث تكتب ثقلان قرناس لو كورون ولاش ثايو. ثورة القبائل إنه ما فغان هاد شنو الفون. أن الإسلام هاد سميني نوثنيا. Je vous dis bon courage parce que en 14 siècles, il n'y a personne qui a réformé cette religion. Le peu, il y a un peu de monde qui ont essayé. Alors, à ce qui tu as un argument pour combattre l'islam, tu as l'identité kabyle dans l'islam. C'est hors de question. Une Guinée, j'en fais pas partie. سنمير ثلثة دي الزيوة ولا دي غلا ولا المدعو مرار ثقارة هذا وندير كثير اللي ثافايقي ميدن تساني دار بين ولا كي C'est bon? Je vais descendre. Je vais juste donner mon avis. أكني الدنيا أكني سقار معتو في السلويت كش من الحكم استفدنت. إمارس تسميت ديجا une mosquée kabyle. Une mosquée kabyle. Donc, dans le Kabyle, il n'y a pas juste des musulmans, il y a d'autres Rachiens qui sont d'autres, qui sont d'autres confessions, et l'un les athées, l'un les non pratiquants, les non religieux, tout simplement. Et la question de Monsieur Omar, إما تخمض لا موسكي داخل دونك نيض نسلمذ داش راه نسلمذ داخل لا موسكيني كي دابور انيوا راه يسلمذن اسكو سعيد بويزري كيفا يسلمذن دينا اي داش راه نسلمذ داش راه نصغر سي تو
فوالا اول ورده كاع هي هو الصباح جو في ليسي لا بلاس بيتيتر اللي كيبغى ندير اتصيك فانا كود دايلين مي يعجب زنا كوسن تلاقي فانا كود نوال نسن اشو نصب يوني ولا كدنو على المسد عمر ديني تيكتيس فردام ازولا فردام فردام لو ميكرو ينيك فردام 3 سين يون ولاش طونطون Je suis là mon grand. عيز من نار. اثنو هو الغركه فاقيت وفدان تخيلك فازي. عليك يوا زاد كدنا غير يوا خطير. الساكيني الجزائر ديالنا لو يوا إلي ريسبونسابل في تقبايليت على خاطر يوا لا كيني سي لا كابيلية. شاي هو سي لا كابيلية. لا بروف لو طرافاي يوا ديال القضيشيس في تنسلمت في ديانيت. عمريت مختار عمرك ديني غنشوف لك يا عمر نكيني ديو انا مي قارن طونطون كوك حميل غالها نكيني كلاسيك كنكدم انا مي سما شيني غا عمر تقمض ذي مسرو صوز تخيل كا طونطون ماشي داشتني ولا شو انا دي السل كان يا شو عمر il est connu dans son travail il a une grande expérience مسليته قبيلي تاكل تخيلك ايه اتورا هذا شتني خاطر يغا سي كدنا شطوحه نو شطوحه فيو كدنا زار داكي هذا كمل انا ميدا ساكي ام كيمي ديمي عمر كاين يود سيد المجد الواش عندنا يكفا غاديني بليك اون فا نو دوموندون اون فا بروغرامي يعني ان اسلام كابيل ها عمر سلا كابيلين ماشي الاسلام يخصان 14 قرون يتعاش ثمورة القبائل السنة شد الإسلام لا كابيلين سي ان بيي عندهم يتعايشين لا لايسيتي ماشي ذي روميني تيبوين ذي روميني تيبوين غيرنا نكون نو سون لايك دو ناتور لا ديموكراسي نطليتي القدمال تيمثلنا نو سون لايك ديموكراتيك دو ناتور قبايلي il est de nature démocratique et laïque. La chute vraie, ça veut dire quoi un islam kabyle? Parce que quand tu réclames un islam kabyle, c'est que l'islam est vrai, le معنى l'islam kabyle. عمر لا عقل كيتليض. اسكو عمر ذي العقل كيتليض. نكلا ما ولي غا عمر عندما يد مصرية داكشي تيدينا سود ميك تخمض une déclaration تخمض une vidéo tu es le seul et l'unique homme qui a voté pour la candidature de Tebboune X-Tulin Tebboune tu es contre toute la Kabylie contre tout le peuple kabyle tout entier كشي اللي ندخل فضك وأجدود القبائل اتونطون انت مسليغه في البروجي كي لا موسكي دو باري تخيلك لا معنى إلا خد المقال وزيد بوين ونلر ذاكي وكني نسكف الباركورينس نو أتر فرحات مهني عكي يقار لا كونستيتيسيون نو عكي يقار لكوني تبنى افليبيليين في الفون في السوكل يعني تقبايليت سي كو سي لا لايسيتي تجمع عيث جماعة الإيمان عندها ثمورة قبايليت فكاك القدر دياليين أكل بغون تيلينت بوغون يلي دافيس اوكي طونطون اوكي نفكاولي وياض يرنا عمر ماشي لورديناتور يكساك قروس محمد يدي شكاع ربي انت يدي بين الاسلام دونك ساكي مثلا عمر ماشي سد ديالي تيخص لا كابيلي ما تيخص ذا الفاط اللي تعيشيو اساكي نبغى نزار الشغر يعني عمر الجزائر تبوي نشتاقو كيما حبس غا الحبس خاطر تسد ديالي اثنين اكزاكتومون يخدم راشتا اي غرا اوكي طونطون الساكيم الدليل tu proclames un islam kabyle. Pourquoi tu ne revendiques pas une laïcité kabyle, une démocratie kabyle, un modèle kabyle? C'est l'islam kabyle.
طونطون نسلا ياك طونطون تخيلك طونطون تسوق شوط الكاس بوامان سي لا موليشات تخنض اون ايرuption فولكانيك داكي غير ميرسي يا حبوينو. الفاس يا واغ ستيلنينغ سي ساغ ليماجينيس. تنمير تاع طونطون انا في كوال يو اس ا ازولا يو اس ا انا شوف يسكي الميكرو ينك يو اس ا امريكان هذا نيغو يستوفر انا ويصرا بلي يوليد ارجو بالك تينوف كاع نشكا تينوف كاع هذا الميكرو ينك نو ولاش اسنف كوالي جلاس جالاكسي ازولا جلاس جالاكسي أزول في الأول أزول ياك واز انا سوفيسك ازول كشيني تعطي العارف في الأول كان رابيدمون سلفغيك ولا شو كي يظفر برون ينيك ينيد ميدياكم تحسس عاون شي دولي وقاعد تسقسي مثلا كاع ومرضي تقبيليت قاعد تسقسي في بروجي كاين داك لانسن لا موسكي كابيل دي باري وقيلا دي باري كاينه ياك ابارامون وي ابارامون سي اباري فيغ الزراغ داشي البروجي كاين داك لانسن داشي البيت عندك كلاس مايلاد لا موسكي داشا صغر نزيس اونفا البيت عندك كلاس اون جينيرال داشوت داشي يسرمنا دافونسيس ما خمن الموسكي كابيل داكي دي فرنسا داشا صغر نزيس داني كاين مايلا تسعون شيخ الجامع داشا يصغر اسكا دي صغار لو فري اسلام من هادي صغار تيخي داساكيك صغاري شيخنا بويزري هذه صغار الزواج صغيرة هذه صغار قاتلوهم أين وجدوا هذه صغار عيدوا بعد ذلك زاني فهمت يعني في هذا الزرع هذا شيء صغار ذي الجماعة كاين داكلاس هذا السيوط هذا ديال ثلاثة في تقسيم غا كلي يولد مازيغ يدنا مازيغ نشوف شحال يقعد ولد فاندار يقعد ميك الشوق الزول تنمر ثايك والله مشغولة مليح المد ما ياكي دونك سولفيا يعني مي زوار يعني زوار زوار اكزاكت نو مي فغاد رايو معليش ولا شغالي ماشي طاسي تسلير دونك يا بروجي دو موسكي ا باري بغانا نسمي لا موسكي دي كابيل سي سا d'après Omar c'est ça le projet c'est un projet apparemment c'est en cours. داكور دونك ماذا قلنا بغانا ندخل من الجامعة ذا زرف نسن ماذا قلنا فرنسا في كايزن التسريحات دخل من الجامعة ذا زرف نسن يقيمت بالك الديتاياكين قيسم إلا ورا يديرونجي بالك تسمي لا موسكي دي كابيل لا موسكي شيبون تقبايليت وكي بالك إلا نزبر نمسلاي فلاس ماذا قلنا ذا الجامعة كيني وانا من كيني وسنقر غانا ورفع كي ذا شات صغرم ذا شات خدمم جو سوي كيني باش اسنيني غي ويكي ذا شات خدمن ils ont le droit d'avoir une mosquée ils ont le droit d'enseigner ce qu'ils veulent dans cette mosquée là tant que la France leur donne le droit de le faire point final. تنميرت ميزيك دونك سميس يوليد اوكسيدون تكنولوجيا ازولا اوكسيدون تكنولوجيا ازولا يجاوا ازول انا سوفيسك ازول كشيني ان كيف كان سيني عمر ان كي هذه كي البروجي هايني ا كونديسيون انا ابليكي خيران البيبان كيف نسلمت يروح عمر دوماج باسكو كي سي ماذا ابليكين كلاموس كابيلايني باغ اكزومبل رضاعة الكبير هذيك يا كيدسن باب النكاح يكون جينيرال هذيك يا كذا عمر والغارون تنميرت اوكسيدون عمر ايوا اصبر طونطون تخيلك وي الى عنيك ايا وانا شوفي يا وانا ليش فيك سولفه قرحيه وجع في ضيو ولاش فيك سولفك صاحي زرماني وارك من داخل الدويره هادسينا مره الصور ثورة داك دارنا لا بويسونس ثورة داك دارنا لا بويسونس داك
يعني يا عمر كي غايت مختار ثورة انفاغ تخيل كي طونطون انفاغ يا عمر الزايد ماشي لا شتا يا جوا شوف فيك ثورة ما كيجي غادي يخلق يعني غادي ريبريزونتي لا كابيلي يعني غتسعوا الاسلام كابيل اون فرانس اسكو فريمون اون فا لي موديراتور انا هو قد تيرين فلاس لا القران الكذب لا جي با توشي لا زولاك ازول نسوفيسي ولا بغا باش تحضي الدار باسكو لا بدانا جابريسي بوكو نتقصر وي الا قد يني وزرا علاش التريبيونال الانسان اللي ما بغيت يرد تقسي الفاس هذاك دير تيري تسلفغيس فوالا ماشي التريبيونال نخدم ذاكي سي سا دا ما يتقصى يتاك داك دي زيدي بون اي ميزرا ياك لاكتواليتي قريت دا ولا شي وندينا ايا كوا اكسان لاكتواليتي غاين يظهرونا كوا في قبايليتنا les lois يا قال ذي تمورتي مرة مدى عمر il faut qu'on se le dise c'est un homme qui est vraiment actif نعم كي سقارنا actif dans le milieu politique مرة donc ثانميرتي نتا ذا شو كان كاينين جامي ولا اون موسكي سمانا موسكي ماروكان نا موسكي الجيريان هكا كاع افيك لو تيتر كاع سوفلا موسكي بالك جو مي ترومب موسكي الجيريان نا موسكي ترك باسكو سي ديسكريميناتوار فهمان Inselmen Garasen, ils vont pas, je pense pas qu'ils vont accepter une appellation à Kagine en mosquée kabyle. Non, à mon avis, c'est une bonne mauvaise idée. Ça ne collera pas. Garasen, ils vont pas le faire. Il n'y a pas de mosquée sunnite, mosquée chiite qui porte les noms yaguinéens. Ça peut porter le nom Sohaba, mosquée. فلان عمر موسكي فلان مي ولاش موسكي كابيل نا موسكي الجيريان نا موسكي تشيرك شي با بالك جو مترومبا وين يسالنا فورماسيون خاصها يدي كوريجي ثلميرت ثلميرت القران كريم ثاني يغالي كدوا ولا يمي عمر وريقي لا ان كيشتو بيزار شغل قبيله تسبوزين لي كيستيون باش تخدم الداخل سي باتيتيك. C'est comme, est-ce que les églises de la Kabylie? Bah oui, les églises. Est-ce que ça va l'église قامت déjà تخدم الداخل؟ Non. Est-ce que ça va les mosquées تسمبوزيم déjà تخدم الداخل déjà la Kabylie? Non. يتمثلوها. C'est-à-dire s'il y a des musulmans في فرنسا بغانا ذا الدين les musulmans kabyles في فرنسا بغانا تسعى لا موسكي نسن ديفيرونت المذهب المالكي dans les mosquées النظام نكي خويا سي لوغ دغوا ابري تقول هذاك لابيلاسيون هكا لا موسكي كابيل كاينين جو بروبوز ما الا بغانا نسمي لك العباد ديال القبايل ديبوز بلانت كونت جوستومون باش يكونوا تساوينا لا كابيمون سمين لا موسكي كابيل باش تختارنا مو نظام صدق كي نون با utiliser l'identité تلصقنا لا موسكي l'identité d'un peuple, c'est la mosquée. Donc, tu choisis autre chose. La mosquée, je ne sais pas moi. Des musulmans, kabyles, mais tu vas t'accaparer la kabylie qui désigne un groupe ethnique non homogène. Et en plus, ولاش القبائل ودو حنا بالدين سعان ان ايطا ils ont proclamé une constitution l'islam دين الدولة. C'est-à-dire qu'ils n'ont pas choisi l'idéologie de l'islam politiquement. باش تسمي l'islam kabyle. C'est comme si القبائل كيش اختار انت نسلمتك comme une idéologie. Non. Donc il faut l'appellation عاومة c'est juste l'appellation. On est contre. Donc اختار une autre appellation. سمي la mosquée je sais pas moi, la mosquée choisit une autre population que la mosquée kabyle. Donc qu'est-ce kabyle qui croit? Kabyle, c'est une identité. L'identité kabyle, elle n'est pas islamique. C'est tout. Est-ce que je peux reconnaître, mais là tu persistes, c'est même la mosquée kabyle que des gens vous attaquent en justice par rapport à ça. C'est tout.
يقرز وقف راسك ولي عمر ثورا يستقسينا كي كريم يمشطح يدنقر كل واكا كيفاش جي راه الصغار مزيان الزرد لكن المذاهب ماذا الشيعه ماذا السنه فوالا يستقسيني مشطح سوازل نسن دكم كان نسن ولا شو يقول دونك دا عمر انا سوفي سكيتي كلت النظام اثن هو الغرة كتاسكو يستقسيني ذاك ديكر نوصا ملي كرا وقادي ديو فانا كاين هذا زندر تيريث هذاك دنسل. Bien sûr. Donc, je vois qu'il y a un problème sur l'appellation. C'est la mosquée kabyle en France. À Paris, on parle de la France et des Kabyles. Alors, ce n'est pas une mosquée des Kabyles musulmans, comme a dit, je ne sais pas qui, tonton, je crois, pas du tout. C'est une mosquée kabyle en France. Il y a un point qu'il faut, très important. Les Algériens, les Kabyles qui vivent en France sont comptabilisés, comptés par la mosquée de Paris comme musulmans et la mosquée de Paris les représente. C'est vrai, c'est vrai. Quand ils disent qu'il y a 5 millions d'Algériens en France, donc ils varient. Alors que cette mosquée ne respecte pas l'islam en Algérie, bien évidemment tout le monde sait, l'islam est religion de l'État, il ne respecte rien. D'ailleurs, le ministre des cultes en Algérie, le ministre de l'islam, c'est mieux pour eux, pendant des associations religieuses. Ce n'est pas la peine de l'appeler association religieuse, comme c'est interdit à l'église. Donc, c'est une association musulmane, islamique. Donc, voilà, c'est clair, net et précis. C'est pour lever tous les amalgames. Alors, la mosquée. واش السميط هذا سميت موسكي اخي نسعى نكوني سوا ديزون حسين لو كان يتجر راك يدينا نو باش الهضره تمسفهم لو كان يقلك تبيرسيستي tu as l'occasion de dire ce que tu veux à ce sujet parce que l'idée a été lancée à Paris par un groupe déjà j'appelle au débat et puis une réunion le 3e dimanche du mois de juin à Paris par contre il s'agit bien de l'adaptation de cet islam confisqué par le pouvoir et ne respecte pas les règles, y compris en France, les règles de la laïcité. Nous connaissons le rapport à guerre sur les frères musulmans, sur ce qu'ils font et tout ça. Nous connaissons je veux bien dupliquer l'islam qui est en Kabylie, qui ne fait pas de politique. Nous connaissons deuxième chose, nous connaissons, on veut bien qu'il y ait tous les Guinée, bien sûr, le problème. ce point تحس ماشي ذاك كوبي باش انا فونسي انا هضره تنفرو خشيني ذا قبيلي تنسلم تقلا كابيلي يا اخي ريالمون الطريقه رحمانيه سميت الاسلام رحمانيه كابيل دو فرنسا واش سميها انا باسكو يا اون ريون لو ديبا الاسلام رحمانيه صادر حاجه ديفيني بطريقه رحمانيه سميت الاسلام رحمانيه باغ اكزومبل لايك دو فرنسا ايوا exclusivement kabyle. Monsieur, nous voulons marquer notre différence avec l'islam mené par la mosquée de Paris. Mais attends, je ne suis pas arrivé encore. Quoi enseigner Irno? Les gens qui pensent principalement c'est une mosquée physique de Jamaat. Non, il s'agit de participer au débat sur l'organisation de l'islam de France, qui a échoué bien évidemment. Donc, vu les rapports à guerre de le ministre de l'Intérieur, c'est participer au débat, c'est dire que nous ne sommes pas représentés d'abord par la mosquée de Paris, ça c'est une chose. Deuxième chose, nous connaissons les chrétiens, voilà le problème, parce qu'on a le droit de donner notre avis. Je m'en fous alors l'imam. Non, par exemple, je respecte Mohamed Arkoun sur tout ce qui est islam. Le foulard, c'est autre chose. Mais واحد سميتها حوست سميم لا موسكي محمد داركون ما كان مستمر
il y a une réunion le troisième dimanche du mois de juin à Paris. اتعلمض صلاة دريس اتعلمض كلش اروح داس لا ما ينيك je n'impose pas. En tout cas, ça parle comme en France. Il y a l'islam, il y a la mosquée pakistanaise, la mosquée je ne sais quoi, la mosquée marocaine, la mosquée algérienne. Nous connaissons notre différence, et puis on aura notre place autour de la table pour organiser l'islam de France. Deuxième chose, moi je n'impose pas l'islam des Algériens musulmans, ou je ne sais que des Nawagini, c'est aberrant, une mosquée c'est des musulmans. Mais des Kabyles, c'est parce que l'islam pratiqué en Kabylie apaisé, et puis ce n'est pas la majorité, et puis la politique, donc c'est pour défendre peut-être la laïcité et en français. Mais l'islam pratiqué en Kabylie, non, mais ça, on va dupliquer ce qui se passe là-bas, le respect de la mosquée, le respect de la vie. Oui, mais défendre la laïcité, c'est notre rôle. Autrement, l'islam, c'est pour nous défendre. C'est un autre volet. On doit exister et nous défendre contre ces fléaux. Déjà les Français, bien sûr en Algérie, si on peut être une digue aussi, c'est très bien. On marque notre différence. On n'est pas pareil. On ne pratique pas l'islam de la même manière. Après les autres régions d'Algérie, nous sommes différents. Et la différence, c'est une richesse. On va faire évoluer les esprits. On ne sait pas après. En gros, l'islam n'est pas kabyle. Ou les chiites qui l'identité kabyle. L'islam kabyle, tu es en train de reconnaître. Donc, qui a parlé? Est-ce que moi j'ai parlé de l'islam kabyle? Donc, c'est juste ça. Tu devrais te la même chose. معليش l'islam kabyle, moi. Arrêtez. C'est l'islam kabyle de France. Pas du tout. La mosquée kabyle de France. En France, machine de France. La mosquée kabyle, la mosquée kabyle. Donc, tu es en train de faire le lien entre Taqbaylit et la mosquée. C'est comme si Taqbaylit, ça داخل تنسلم. Les caractéristiques d'un village kabyle, ça a جماعة الجماعة. Non, pas tous les villages. Les caractéristiques d'un village kabyle, où il s'appelle الجماعة. Il y a beaucoup de villages kabyles où ça s'appelle الجماعة. Ça se compte sur le bout des doigts. Non, ça se compte pas sur le bout des doigts. La caractéristique des villages kabyles, un village c'est معمر ولاش الجوامع. Non, c'est معمرين كلهم. كل عرش ساعتين معمر. الحمد لله. Non, ماشي كل العرش ساعتين معمر. العرش ساعتين معمرين. Sura, les villages, c'est 1, 2, 3, 4 mosquées. Donc il faut arrêter. Si on peut éveiller, on peut le faire. Donc nous il faut un débat. Bon, il faut un débat serein. Et puis le débat, il y a le débat. On ne peut pas débattre avec je ne sais quoi. Non, monsieur, il y a une idée, il faut la débattre. C'est très important. Mais après, les populations berbères. Je ne parle pas des berbères. Je parle des l'organisation sociale. Chaque village الجامع لنت معمرين ويقال ارابوفون دقيقه سيل تو بلي باسكو اون اون توالير ذاك chaque village une mosquée وين يقولوا dans une ولايه arabophone يجيب ناس قال لا غير chaque village une mosquée تاقيت كاد قندا ils ont détruit l'organisation sociale berbère donc قالوا وسط الجيريا وي ما تفضل لي موسكي parce que tu sors du sujet, ça ne m'intéresse pas. Je ne sors pas du sujet. لا alors qu'il me laisse finir alors. Après, s'il veut développer sa thèse, là, ne me coupe pas la parole. Donc, il ne s'agit pas ni d'imposer l'islam ou je ne sais quoi. C'est quelque chose qui existe. Une chose, c'est que
cette religion est utilisée contre nous, contre moi, contre vous, et vous êtes représentés, que vous soyez athée, que vous soyez chrétien, vous êtes représentés par la mosquée de Paris. Je parle de la en France. Il y a 5-7 millions d'Algériens. Moi, je ne veux pas. Donc, la solution, c'est de participer à la table de négociation pour. Il y a une réforme de l'islam de France. Nous connaissons la laïcité. Après, évidemment, quand on fait en France, mais tout avec les réseaux, avec les moyens de communication modernes, l'islam. D'ailleurs, le pouvoir algérien a écouté les Kabyles ou la décennie noire. Contre les Kabyles, il y a des dans une boucherie, dans une tragédie. Mais voilà ce que j'ai dit. Attends. Laisse-moi finir. Laisse-moi finir. Mais tu es en train de répéter. J'en ai encore 2 minutes. 2 minutes. Alors, nous avons alerté sur le danger de l'islamisme. Autrement, je m'en fous. Donc, nous connaissons nos grands artistes, nos penseurs de Mohamed Harkoun, Farhat Mhenni, Ma'atoub, ils ont tous crié au scandale Belakout. Les frères musulmans d'Égypte, les frères musulmans de Ma'atoub, donc on a alerté. Sur la pandémie française, vu le rapport qui est un danger, on doit absolument montrer notre différence. Ou de dire que les sont athées, ou de dire qu'ils sont chrétiens, nous connaissons l'Iman. C'est un problème. Je suis favorable à tout cela. Mais notre représentation doit être claire. Voilà ce que je veux dire. Après, je soumets au débat. Même le nom, l'appellation. S'il y a la majorité qui ne veut pas ce nom de la mosquée de Kabyle de France, il n'y a pas de problème. Je n'ai aucun problème d'ailleurs. Le 3e dimanche du mois de juin, il y a une grande réunion. J'appelle tout à l'inauguration de la place Ma'atoub. J'ai vu pas mal de gens, des amis, des gens que je connais. Donc, mais elle a encore une communication. Il n'y a pas de souci. Après, techniquement, par exemple, je m'en fous. C'est un petit espace symbolique, mais on participe au débat sur cette organisation, sur cette machine de destruction massive braquée sur nous. Voilà, donc on va subir. On a toujours fait le débat parce qu'on est laïque. Ça suffit. Donc, il a. Voilà. Et pourtant, d'accord, fais ce que tu veux. L'appellation de la mosquée, fais attention. Tu vas coller l'identité kabyle. Nous connaissons vraiment la laïcité. Séparer son maximum. Donc fais attention. Donc, c'est-à-dire le nom de la mosquée. Parce que l'islam guinéen, c'est une religion, les Bédouins d'Arabie du 7e siècle. L'identité. Excuse-moi, tu fais quelque chose. Donc, relié à une identité arabo-islamique. On veut se distancer. La distanciation, il y a l'identité, non? L'identité, la religion, ça l'histoire, ça le peuplisme, ça la culture, ça juste ça. Donc l'appellation est importante. Tant que tu mets la distance face à l'identité kabyle, il n'y a pas de problème. Soyez responsable. C'est tout ce que nous sommes en train de vous dire. Mais il est là, vous ne prenez pas au sérieux cette responsabilité, la responsabilité. Vraiment c'est dissocié, vraiment تصح بزاف. لا معنات vraiment تقنم بغوص. Donc qui je peux reconnaître العباد ما ولان بلي la mosquée
c'est relier l'identité kabyle d'une façon forte. Je peux vivre en Kenya, je voudrais bien déposer une plainte de ونستبدل الاسم. C'est toi Omar. Voilà. الزول في الاول انسو فيسك المرض وازول الزول اكاوا انسو فيسك يعني ما ذنوبه وما زما غادا هضر عمو قلت ذنوبك مسلي تنمرت الزول الشيخ عمار جيست تجاوبها بارابور لينيسياتيف ديالك الا قد زرم بلي كاين ذاك دي باري هضرت لي كونسلطاسيون سي الكابيني دو مينيستير دو لانتيريور عند l'aide des consultations par rapport aux gens et aux communautés qui font partie du conseil d'administration de la mosquée de Paris. Ils ont recensé tous les groupuscules religieux radicaux qui tournent autour de la mosquée de Paris. Et même l'organisation, le GPK, l'homme qui a été consulté, et puis qui sont proches du cercle du consulat d'Algérie, qui étaient consultés aussi. On c'est des activistes, c'est des opportunistes. Les diagues de présenter Cheikh Ammar. Les diagues محسوب, c'est de surfer sur la vague du conflit entre la France et l'Algérie. Un des frères musulmans, comme quoi c'est des frères musulmans algériens qui sont des Français. C'est pour appuyer l'idée de l'extrême droite et que les frères musulmans, les Algériens qui sont des frères musulmans qui organiquement liés des Paris et des Français, où ils veulent de monter un truc kabyle. Et ils disent que le mal est صحة. Le mal, j'espère que c'est vrai, non? ايوا انا سوسو ذولي لبسوا كاين سمحي فوالا ستادير انا كزدني ذاك الشيء ذو صح الا دوان شتاكي فغانا ذا السمين كابيل فما لا موسكي كابيل لا موسكي كابيل اون فرنسا كيف غانا ذا السمين وإلا قد نسمكتي ذا إمذانا دوي التفارم تسالثيث سورتو خاطر لعيبة ذاك سي دي جون ديجا إن ريان افوار افيك لا ريليجيون ils ont perçu les ordres des cercles occultes أما ذاك لي فرنسا ما ذي ثمورت سي دي اوبورتونيست شان بوتفليقة شان تبون وهاد كملنا شان وين راه دي روحن وكاع إن ريان ابورتي إثقبايليت أسما ساكيا أم الميسان لوكازيون أسغلين تقبايليت تسغلين ثورا الجروباكي وكاوا يتوسن الجروباكي شحال هاكي كبداو منو منو غير سي لي راديكاسيون دو الاسلام دي لا كابيلي باش دياسيونا ساكيا ادير لو ديبا لا موسكي كابيل ثار حمانيتنا وكي شغل كذا وزغاد يضرو فوالا شغل قد يضرو يا ريكو الو الشيخ عمار كاين ولا سبيسيالمون بورك دا ريبونتير كاين بيسان مليح شيني طاريانا فار افيك لا ريليجيون فهاديك مليح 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 لا ريليجيون وما تبغى تسير سير لا Non, باغ Chine Tioulid, pour m'attaquer, c'est-à-dire les responsables de la mosquée de Paris, ils ont quelque chose à voir avec la religion. Toi, tu es envoyé par ces gens-là Non, pour non, non, m'attaquer non, Nkini non, physiquement, non, non. personnellement. Oui, mais c'est connu. Il y a toujours c'est-à-dire, nous sommes opportunistes. À chaque fois, les Saïs ont une idée, il y a quelqu'un qui le manipule derrière. Bravo, merci. Tu as le droit. hein. ثاكن يغال ووال سي با بيرسونيل سي با بيرسونيل كاين اللي عندك جوفا سور لا باز كو تولد اون طونك بورت بارول دو لينيسياتيف هاكي ثني رصدي كريم هاكي لو تروازيام ديمونش دي موا دو جوان ادروحم اتحضروا باش ديباتي مكا سي توا كي تي دوني لا كاليتي تفكر يمانيك لا كاليتي دو بورت بارول دو سو جروبيسكول فهمت Pas un groupuscule, c'est un groupe de personnes. C'est un Non. Alors tu es aminable, tu me prends de groupuscule, c'est tu es aminable. Tu défends la mosquée de Paris, des voleurs, attends, arrêtez. Qui font de la politique avec.
داش تبغي كيس تو فو اوبورتونيست ماشان تروك رقم غير كان ديالك سي تو Non, mais. arrêtez parle-moi du عمر projet اوبورتينيست كيما لا ترى ما تبغى تصير بيرسونيل بصح تشرب بوتفليقه تشرب تبونه تصد الماضي غير عمر ارسو ستة خشي لازم راك تشا لازم راك تشا ازمر غير كاين ازمر غير وغالت دغر فينيك ني فيغان تمسلاي تيخري يكشكو ذنك تيخرت حبستك تاكين كتشيني تخاف هاي الكانيباليزم كيف تيخري كتشيني وتقرا لك كتشيني نا كتشيني مسلايت كان اللي كيف فيغان تمسلاي اهانو يقيم المارطو اي صوب طومبي طوماج يولي دينا مازيغ زولا مازيغ لي زاتاك بيرسونيل يعني اون لابيتود ولي قال مي دايني قال نبض اليوم تصدر ثاني دا نتمسلاي تكتيوينين تنفدال صح فيك تيوين يا با دو سوسي تخمم راك ما كاين يا با دو بروبليم اشاك فوا كيلكان اون ايدي يا كيلكان كي لا انفوايي لي ديريير اريتي يجرز دا عمر دونك ثاني يولد مازيغ يسعى تكتيوين الهد داغن on a soumis au débat même le nom tout va être débattu واقي ثاني شكا كي واقي بوتفليقه تو سا faut arrêter on ne avancera jamais c'est pas possible اوكي دا عمر اسنف كوالي مازيغ ما تيكتي ما دستقسي سوا يزقد النيشان مازيغ نشوف يسك الزول يا وازول كي عندك هذه الكاستنا هكا تسمح سيسن بون لا انت خران تكتي وين يا غوا tu ne peux pas les dissocier de celui qui les porte tu vois parce que quand tu as des questions de société qui sont sérieuses la personne ni le personnage ni qui porte l'idée ni des fois c'est très très important c'est parce que ça va de l'opportunité qui se présente la discussion du sujet d'arniquette qui se présente et en même temps pour voir est-ce qu'il y a des arrière-pensées est-ce qu'il y a des préjugés derrière ou pas donc souvent l'avocat des pauvres et l'avocat des riches n'ont pas toujours le même objectif final ceci étant dit c'est une parenthèse quand il y a quelqu'un qui a un rôle d'ithmetti mais il a يون يسعى كاش يطحن التخمام c'est-à-dire يوضا كاين العقل يتوافنا يوكنا ذي يخمم مك هادي يسلك ثمتي نس سكوفاخيخ كويك ثلا c'est-à-dire quand quelqu'un il est dans la merde il se projette مك هادي يفاسي لا ميرد ني ثلا une méthode وتفارض دارك انا كاين tu vois ثمتي كي نكوني صافي ثورا combien de siècles إذا كي je rejoins Karim sur la place de la mosquée dans le village kabyle la mosquée sunnite ولا نتمسلايا راه في الجوامع ني نتجمعوا ني ساعنا كنزيكا نتمسلايا في la mosquée عندها elle sert de prière collective pour le musulman انشتكي je défie quiconque هذه روحها عندي ويلي طراس دو موسكي ذي لي فيلاج دي ثودار نتمور تقبايليث datant par exemple de 1800, 1700, 1600, 1500 en dehors les grandes agglomérations ام في كايث ما إلا يون يزمر دياوي دي طراس ناغ دي تيمونياج دو موسكي اما يوراث نتلوي ذي هنتشوران اما يل 18 اما يل 19 سيكل اغ دياوي لي طراس لا موسكي كي عندها سورتو لا موسكي la prière du vendredi parce qu'elle est obligatoire يا غوا صلاة الجمعة elle est obligatoire في الإسلام أكلها ما تشكا محمد الناس قد تصرحهم اوكي إلا قد تصرحون إلا قد يليون قل من برا يسوى إلى الصلاة ياك هكا يعطيك الصحة ثورا ما لابوين يدي يشفال يغرى un document un témoignage un écrit quelconque qui a valeur historique باللي ديتو دار القبايل يلا الحاجه يسمنس الجمع دون لا ديفينيسيون نسف الحساب القران اكذا السنه اكذا المذاهب كي هو ديك السن او ثنا سيدي غادي يفك التيمونياج نس اندا تدار ثاكين اندا يتوافنا مي ابري ما تعويض لو كولونيال اكذا لو بوست كولونيال اما لي بيرو عرب لي زانديجان ميزولمون لي زابيلاسيون خص التارا أجد le post-colonial donc l'indépendance نتمور كي مسمى كساكي الجزائر 1962 بومدين جو بونس وزري غير شو لاني اكزاكتومون مي نتا كي كريي فينا chaque commune une mosquée
من بعد بار لا سويت تنتظر ماشي يضران يوغال شاك فيراج اون موسكي. وقد البومجي دونك لا لي موسكي كي تشوفنا بار لا سويت بوست كولونيال ابري لانديبوندونس دو l'Algérie en grande majorité. Les 8000 9000 mosquées qui sont يكتوفنا انا كادي تيزيوزو sur 19000 à 18000 sur le territoire national. Ce n'est pas d'une façon démocratique ni transparente celui-ci توافنانث pour pointer du doigt le Kabyle بلي qu'il est musulman بلا ربي نس. اوكي ثورا غايا هو الساكين ما ديال يون يسعى شطح العقل اي توالي لا تيمتي الناس اي توالي تيمتي الناس ندات الحق. تشفى ما فينا il faut islamiser la démocratie. تشفى ما الى عهدني لو فيسي كيقال لكن il faut islamiser la démocratie ولا شتا كي الحاجه كيسمو ساكا لا ليبرتي على الديمقراطيه. il faut pas démocratiser l'islam mais il faut islamiser la démocratie. L'idée qui ça me paraît à peu près similaire. Kabiliser l'islam باش تصرد هذه يعديك لا سوسيتي تكمل ليكسبلواتاسيون الناس لوتيليزاسيون الناس. كيني جو بونس يا غاوا جيسبر كو لي بونسور يقلان اخذ من لا سوسيولوجي l'anthropologie de la question à qui qu'ils vont se poser. Est-ce qu'on peut séculariser une société en la gardant dans un islam, dans une religion quelconque? C'est la première question. Est-ce qu'on peut séculariser une société? Donc, est-ce qu'on peut progresser dans une société? Est-ce qu'on peut moderniser une société quand la société qui est liée à une religion? C'est le contraire de sécularisation. Le religieux est contraire de la sécularisation. La sécularisation, la politique, elle va progresser, elle va se développer, à l'état de droit et la modernité. La deuxième question, la question qui il faut nous la poser. Il faut qu'il se pose la question qui. La question de la première question, est-ce que la religion islamique qui est la religion de l'islam, est-ce qu'elle représente un danger pour la société? C'est la deuxième question. Donc, est-ce qu'on peut, la première question, peut-on séculariser une société en ayant une domination religieuse? Deuxième question, est-ce que l'islam représente un danger, oui ou non? La troisième question, est-ce que la mosquée, dans son statut juridique actuel, est-ce que ça représente une menace et la société nagala? Une fois les trois questions qui sont posées, des réponses flasset. Est-ce que la religion, puisque la mosquée kabyle, l'islam kabyle, est-ce que la religion musulmane représente un danger imminent? C'est-à-dire, il a marqué imminent qui, et en plus, gros titre. Est-ce que l'islam qui représente un danger imminent pour l'identité kabyle, la société kabyle et la culture kabyle? Je pense nous allons lancer des réflexions sur des sujets amicadaki, c'est beaucoup plus important que de pour faciliter مزيغ شحال قبيليين استقسيني كم زوارو شحال قبيليين قبيليين ايدي سلان ايوالني يتخدمض وتفهمنا راه تزمر تفهمض شو La sécularisation, c'est comment vivre avec son ciel. C'est-à-dire, les sociétés modernes qui, quand ils sont passés au droit positif, au positivisme, mais vers l'état de droit, la liberté du culte, la liberté individuelle, les libertés collectives, la liberté d'expression, ils ont séparé, ils ont désacralisé le religieux. C'est-à-dire, ou Mohammed intouchable, ou l'islam intouchable, il a le dissocié de la politique. C'est ce qu'on appelle sur le plan de la gouvernance, la laïcité, le concept acquis de laïcité par exemple. Tu vois? Mais la séparation de la religion, du sacré, des affaires de la société.
Après, c'est l'être humain, c'est la vie humaine, la dignité humaine que tu sacralises et non le religieux. Donc, quand tu le côté sacré qui est la religion, tu vulgarises le qsamis, où il va critiquer, où il va la religion, la liberté d'expression, dans un état de droit. C'est-à-dire, tu as le droit de la critiquer, tu as le droit de pratiquer le culte que tu veux, et tu as le droit de faire de la politique blanc, c'est-à-dire de produire des lois blanc, mais c'est un attachement divin. Tu les changes quand tu veux, tu les améliores quand tu veux, et tu les abroges quand tu veux. Ou lèches des lois sacrées. Voilà. La sécularisation, c'est comment moderniser un système quelconque, un système politique, socio-économique, etc. Avec son temps. Voilà. Donc, une fois les questions acquises, elles sont posées, des gens sérieux. Est-ce que vraiment le statut est-ce que ça ne représente pas des menaces imminentes? Parce que ils ne comprennent pas, même pas ils acceptent et en même temps, ça a un impact négatif parce que la personnalité elle s'intègre l'élément religieux dans l'identité et il exclut des autres. Je préfère un Pakistanais musulman تولي غدقمة ولا قبايليني قال انا كان كريتيان هادو داي نغ اتي. Tu vois, donc la notion de fraternité لا تتبدل, la notion de citoyenneté لا تتبدل. يوغا اللي ينسلم قبايلي اي تولي قبايلي ونسمنا لكن الاسلام يتولي داع داويس. Il ne le voit pas comme son concitoyen. Donc, je pense qu'il c'est utile de reprendre les questions acquises, de les poser, parce que la poudre aux yeux, l'islam kabyle, la mosquée kabyle, c'est l'islam qui pose problème et non la relation de l'islam avec le kabyle dans le sens péjoratif. L'islam kabyle, c'est l'adjectif. Tu vois? Donc, qui doit le problème. Je m'en fous de la mosquée de Paris. Tu vas te manipuler, tu vas te faire de la politique, j'en ai rien à foutre. Mais qui n'a pas على l'islam أكيد يتمتي تقبلي هذه يروح البوفوار نس. لكن تمتي تقبلي qu'elle va se séculariser, تكشم dans une domination du droit, تكشم dans le progrès, تكشم dans la transformation socialiste يوثان يوكنا تلحوق ذي الوقت هاكي, تلحوق في 2025. تمودرنيزي إيمانيس, تروح vers un état de droit. Elle va se constituer pour avoir à défendre et à réaliser les aspirations des gens, des Kabyles, au-delà de la religion. La religion, dans la sphère privée, c'est leur problème. Mais pour tolérer un islam kabyle, l'islam kabyle, l'islam qui sous prétexte, الجدودنا n'étaient pas des musulmans. Point à la ligne. العهد بيننا الصلاة فمن ترك الصلاة فهو كافر. يقدر الحد صحيح وكاي قهوة. يصحى. خلاص السلطة راكي با مسلمان. بركة تصربي بثلاث لنا. تنميرتي كاي قهوة. تنميرت مازيغ ميال تيكلت. تنميرت مازيغ ميال تيكلت دي النيشان قيم يدنا سنفكا والي يوفا انسوفيس كا يوفا الزول. الزول في الاول الزول كشيني لا كذوي ديت محسسن تنميرتي bon à propos de l'idée bon je vais parler sur le fond la forme sur le fond personnellement je ne crois pas que les changements se داخل justement le ويديك طفل الدوغما يعني زرمي تبديل لا بوميك تبديل راه دير la véritable identité de glace. Donc, je ne crois pas que Dias maintenant, avec le combat qui se fait justement contre l'idéologie iranienne, le rêve est permis même à l'intérieur du dogme iranien, les laïcs quand même, qui ont une autre approche envers la religion, et grâce au travail
يخدم لنا كويت فوالا سوا غار ناس لي زابوستانا غار ناس لي زاتينا سميتها بور موا سي دي démocrates tout simplement. Donc le rêve est permis. D'ailleurs, je crois qu'il y a le mouvement dont il parle Omar, il existe bel et bien parce que commencent d'ailleurs même oui ça y est commencent des imams qui ont une approche plus modérée par rapport à la religion. Je sais pas en bas, est-ce que vraiment réellement ils pensent ça? Parce que moi le problème c'est le religieux lui-même, c'est la religion. Alors là, quand on parle de l'Occident, le problème ne vient pas justement de l'Occident. Le problème vient de la machine d'endoctrinement tmourania. Parce qu'il faut savoir que l'islam justement c'est à travers l'immigration. C'est à travers l'immigration. Donc, le dogme édique tmourtique, alors que ça a toute une machine d'endoctrinement c'est des centaines de pays. Le système éducatif, justement, il vient de l'endoctrinement haïnien, donc ça ne va pas résoudre. L'islam de France, l'islam de Suisse, l'islam de l'Allemagne, ça va pas résoudre le problème du moment ça aide justement, ça aide une politique d'immigration, ça va l'immigration, donc tu peux pas faire face. Maintenant, sur la forme et sur le plan politique, je suis tout à fait d'accord avec Omar. Maintenant, c'est-à-dire le combat serait bénéfique et la cause, pourquoi pas? Parce qu'il ne faut pas justement à chaque fois les idées, c'est-à-dire les qui veulent justement apporter un changement. Le travail ne peut pas se faire justement par les démocrates, mais au sein justement la mosquée, les associations haïniennes, mais là justement parce que le travail, je crois que ce serait plus facile de l'intérieur que de l'extérieur. Mais là le travail, quelque chose de plus. Et justement, il combat pourquoi pas? Il faut arrêter un petit peu d'attaquer toute bonne volonté. Parce que quand même, il faut pas méfier parce que les procès d'intention et il faut qu'on traite l'idée elle-même au lieu de parler sur les personnes. On s'en fout. Moi, je traite l'idée de donc, mais là, justement, le travail, il peut se faire. Allez-y. Moi, je crois une chose, parce que c'est justement, il faut comprendre, c'est justement, des intermédiaires quand il parle justement de la mosquée de Paris, du moins pour s'extraire du troupeau. Et quand il parle de la mosquée kabyle, moi je peux comprendre que c'est-à-dire vrai d'une manière je veux dire maintenant un petit peu du troupeau parce que vraiment et justement la mosquée de Paris c'est elle qui représente justement parfois même c'est-à-dire tout court au point le pouvoir d'Église maintenant je pense que les autorités des intermédiaires parce que justement les frères musulmans justement avec tous les rapports des services d'enseignement, il n'y a pas que français l'Union européenne ça a même une commission justement qui fait ce travail, ça fait des années. Et de l'Europe, il y a un certain niveau. Maintenant, si ça va apporter quelque chose de bien, allez-y. سنملتي يكون وي ادي زيوا ولا سنفكوا لي اوكسيدون ملي كي بغات ديرنو وعي يوا ان كي جيماجين بلي عمر الا ريوسي ا فير سا موسكي كي توالي انوار تيتشارن لي باك بلس 5 اور نغري اور نزري نيغ القبايلني يغران شويط يغران شويط سيكس ولا تمالا ديالاس ما تغريط سير نبوي يعني على القران كاين غير شويه سيس وري غاري وري زري يطفر كان
ام المال سورفي مي ذويني غير تيتشارن هذا شو كان يلا وهور ويني عطاس يتسوفغ طايا وقت نسلمث عمر il veut les maintenir avec une telle mosquée. C'est ça mon problème نكي باسكو نروح للقبيلات فاين كث نسلمث با لا موسكي عمر فالي ريكوبيرا ابقى من كان كث نسلمث. Sinon peut-être l'intention est bonne لكن إذا كاين يوفا لي زيكسترير اتسيتيرا نسعو أولا داك لنا on va être différent on va peser sur la laïcité etc et tout مي إلا وهرنا أيضا ذعني إن في دمازيغ نكون نعلم بلي في نسلمث سي ان دونجي غاف القبايل دوبي لو 7e سيكل دونك نكي بور موا ني موسكي كابير اريان قبايلي هذه يفاق تنسلمث اي سي تو اول غارون ثنبيل ثوكسي ثور سلتنا ثنبيل ثيكا إن كان شوية نغان لا فيريتي سكي ميتوف سي l'argument ياكي pour combattre le mal je vais l'emporter أسخدم غاخام أسمي غاخام المال القبايل سي سا كي متو l'argument ياكي إلا كلاكي وصولي تاع داير وكون كاون دينيو سي با لا بين كاين سكي متو لو بلوس ne greffez pas l'islam sur l'identité kabyle جسدين ربيون l'identité kabyle tranquille سي تو ابرا تفضل تخمض ليسبلاناد دي كرويونس تفضل تخمض الجامع 50 ايطاج في سكو تو فو مي جث ليدونتيتي كابيل ترونكيل يانو لارغيومون ياكي صافي دو فوا دا عمر يسي تعوض بور كومباتر الاسلام اش تخمض اخام يانا سميض اخام قبيلي نو ما نكذا قبيلي جو ناكسبتري جامي je n'accepterai jamais. Yernou, si vous voulez combattre réellement, vous avez c'est de bonne foi. Combattre l'islam, c'est très facile. Les débats, أوذ الشيوخ يون الإسلام يقلان إلى القرآن اقتلوا المشركين حيث وجدتموهم وخذوهم واحصروهم واقعدوا كل مرصدين وقذ القرآن كتشيني ثرى ما فضا يتسنوا الفوضى القرآن ناس سميض القرآن كابيل هذه فرقش جيجن اكديني بون كوراج اونكور اون فوا دي غران فيلوزوف ايزون اسيي دا ريفورمي الاسلام صافي 14 سيكل قلا الاسلام وفقني قرين سن الوغ ساكي ماشي ذا عمر غادي يروحن كيف ريفورمي الاسلام نكينا وانتي دينيغا سكو جو بونسا سي اونكور ان بروجي بوليتيك بوين داني طوندار وزرار عندي تيد بوين لي طوندار هاكي بوين تيد اثلسقن اللي دونتيتي كابيل جثا ترونكيل جثا ترونكيل فرونشمون جثا ترونكيل ثنميرث ثنميرث ثلثلت ميزينغ سي با موا ورزي غير نو تنتقل كينيا سورفي هذا المال هو كيس سورفي لاما يغيل فازي تنو لا كيستيون براسك تعطي الغرام ازول فلاون ازول عمر ازول عمر تصنضيس نخت يمكن تسوهم ضيا انكور اون فوا غير لا ثغال الشيطوح ارواث مثنيك زيغني تيمس الدواليم كي راه تسلسضيت قبايليث اش تنوض الاسلام تشبه انكور بلوس راك تمسلاش قبايليث كرو كومون اثر تقبايليث تفضرك ضركل سي الاسلام سي با بوسيبل tu crées la mosquée d'Omar, j'ai pas de, je m'en fous, mais tu vas créer la mosquée kabyle, je vais je vais t'attaquer en justice, le mot kabyle, mais essayer de gagner 1 euro. Les gars, regardez, Omar. جاون ثلوي أوي تظنيني ذم لما ثنميرتك مني ميزينغ سار شويه الصوت سورفيه ما إلا كراه فغادي نظني ثيد اش سار الصوت هكا الريف يهضر الوراوس محيا ولاش فلاسيه سنريه ولي عمر تصاكو يستقسين داني ذاك ديرنا عمر تدويل تاكي تيسناس اثنو ولا غورك دا عمر ما إلا تسلط ثانو صوت غورك اكتيف الميكرويني C'est à moi, hein? Oui, absolument. Je vais commencer par répondre
Je vais commencer par répondre à la dernière. Je ne vais pas évidemment utiliser les mêmes termes, mais je ne suis pas en train ni de construire une mosquée, encore moins coller à l'identité kabyle l'islam ou je ne sais quoi, ou alors réformer l'islam. Je suis très loin. Pas du tout. Il s'agit de défendre la laïcité en France. Malheureusement, un pays laïque, la laïcité a besoin d'être défendue. Parce que, bien sûr, j'ai appris quelque chose parmi les intervenants, c'est que l'immigration, bien sûr, on a dit avec l'islam, religion de l'État, on sait tout ce que fait la religion des Mortena. Tu ne peux pas le changer comme ça. Je comprends très bien, mais que vous soyez athée, musulman, pas pratiquant, chrétien, ce que vous voulez, aujourd'hui, vous êtes comptabilisé en tant que musulman en France et c'est la mosquée de Paris qui vous représente quand il s'agit de Kabyles ou d'Algériens, et tout ça. Voilà en plus, voilà, mis à part les attaques personnelles, ça on a l'habitude dans les débats malheureusement. Moi je suis hyper content d'entendre un débat passionnant. Arrête de dire des conneries. Mais laisse-moi parler, c'est quoi ce débat? Donc arrête de faire passer des conneries. C'est quoi ce débat? C'est quoi ce débat? Mais laisse-moi parler après tu interviens. Laisse-moi نفاس كان كلمة ديال وارثيكتي Vas-y, Omar, vas-y, mais arrêtez d'intervenir comme ça. C'est quoi ce débat? Tu es comptabilisé comme musulman, c'est vrai ou non, c'est vrai. Et arriver au financement des cultes et tout ça, la mosquée, je parle de la mosquée de Paris, hein, c'est de ça qu'il s'agit. Son financement et par l'Algérie, il n'est pas tout à fait légal. Mais qui va défendre cette idée de légalité? Il n'y a que les Kabyles, malheureusement. Je ne suis pas en train de changer. L'entrisme est en Kabylie. En Kabylie, on change même les règles coutumières avec lesquelles on fonctionne. Mais ce n'est pas moi qui le dis, c'est une réalité. Donc, aujourd'hui, si vous voulez combattre l'islamisme, mais il faut participer au débat. Dans nos têtes, on est laïque. On est laïque. Tout débat sur l'islam, on le bannit, on ne veut pas participer, on le rejette. D'ailleurs, moi j'ai beaucoup appris à Rougawa, j'ai beaucoup appris. Il y a nos Kargas, bien sûr, je ne connais rien dans ce domaine. Je découvre. Et puis l'endoctrinement devant nos yeux, il faut dire basta. Mais la mosquée, elle organise des colonies de vacances pour les enfants d'immigrés pauvres en plus. Ça veut dire quoi, un mois et demi en vacances? C'est l'endoctrinement devant nos yeux, la légalité qui va créer au scandale. Il n'y a que nous. Alors, l'appellation, j'entends. Je ne suis pas là à imposer un nom, je ne sais quoi. Mais je ne suis pas là pour construire une mosquée de 50 étages ou rien du tout. Il s'agit de participer, d'avoir la parole dans l'organisation de l'islam de France parce que nous sommes concernés, c'est vrai, point à la ligne. Donc, arrêtez d'attaquer comme ça, d'utiliser, je ne sais pas, des mots vulgaires, attaquer Arshra. Oui, mais nous sommes dans un pays de droit. Oui, mais vas-y, la justice, mais je soumets au débat. On annonce une grande réunion le 3e dimanche du mois de juin. Venez, dites ce que vous pensez. Je n'impose rien, mais laissez les choses dans l'état. C'est non, je refuse. On a notre mot à dire. Oui, celui qui veut bannir, non, fuir le débat, de Cholis, je n'impose rien. Mais le débat va se faire, voilà, démocratiquement. Point à la ligne. Si je peux dupliquer l'islam pratiqué en Kabylie, qui n'intervient pas dans nos vies,
C'est très bien. Donc, laissez-nous dire un mot. Ne me taxez pas de vouloir l'identité, je ne sais quoi. Non, mais justement, on protège notre identité quand on fait des débats de ce genre. C'est quoi l'islam, religion de l'État? Mais on peut remettre en cause la question et ça peut se faire que par l'immigration. Y compris la révolution algérienne, elle s'est faite dans l'immigration. Ou un débat comme ça en Algérie. Ce n'est pas possible. Il peut se faire qu'ici. Mohamed Harkoun, c'est un monument. Il a été chassé d'Algérie par le Ghazali, par le Qardawi et je ne sais quoi. Voilà, donc pourquoi il a été chassé? Est-ce qu'on peut... Moi, quand je lis Harkoun, quand je regarde les débats, les vidéos, je me dis, là, je commence à comprendre. Après Maras Gawa et tout ça, mais il est hors de question de laisser cette arme de destruction massive en main de tes adversaires, de tes ennemis, les ennemis de la vie. Donc voilà, donc je combats l'islamisme, le frérisme. J'ai commencé donc mes trucs par dire que Jamal Abdel Nasser s'est débarrassé des frères musulmans, et puis voilà, c'est là qu'on a commencé à islamiser, à mettre en place l'islamisme, le frérisme. Et dans toute l'Algérie, il y a ça. La Kabylie, si elle a été sauvée, c'est par son organisation ancestrale. Mais et encore. Voilà. Donc je termine. Pas d'attaque. C'est un débat passionnant. Débattons. Donnez votre avis. Mais sans dire je ne sais quoi. Bon. Je ne peux pas attendre plus que ça. Si tu veux, absolument. Par contre, s'il y a un rendez-vous, je ne sais pas quand, demain, après-demain, s'il y a un débat sur ça, je peux intervenir, bien sûr, je peux donner mon avis. Je ne suis pas en train d'imposer... Alors, Yerba, on avance, bien sûr qu'on avance. Alors, je ne suis pas en train de construire une mosquée. Il va pas reprendre la parole. Il s'agit de la France et de participer à cette شكرا organisation. اذكى ولي وياض جاو لهنا. اوي ثاني ذكى عمر ثاني ميرتك شي تفقد قيم هاد السلاد باسكو يفو que tu écoutes ça. هادي سلاح ما ونحسي ماش ما فلاس كريم Ouais, je vais prendre la parole lui répondre. نكوني نايق باللي نكوني on respecte les droits humains. نكوني كيزريغ ذا شو القانون. Donc je te parle à travers la loi. كيما تشي ذا قبايلي ادسا خدم على الوصايه. كي je te considère que tu es une personne responsable. فرنسا لا loi. Tu as le droit de faire ta mosquée. كتشوك ذميك تمطوثيك ما تبغي تخدم لا موسكي كاع تخدمت. هذيك كتشوك ذميك تمطوثيك. Tu as compris Omar. Mais Neyek, sois responsable. Il ne faut pas associer la mosquée à l'identité kabyle. Donc, de là, je pense, que tu justifies ce que tu veux faire. C'est-à-dire que pour moi, dans ta tête, tu ne veux pas comprendre ça. C'est-à-dire, en étant une personne responsable, tu fais un mec de chute elle est reliée à l'identité arabe des Bédouins. Du 7e siècle, c'est relié à l'Arabie. C'est une culture, donc c'est pas la peine de nous... C'est l'ahkar de la religion, mais c'est pas notre culture. Donc c'est pas la peine à islam kabyle. T'as compris? C'est pas nous. L'islam c'est pour les Arabes. C'est pas pour les Kabyles. Ou l'islam pour les Allemands. Donc, il faut pas tomber dans ce piège. C'est mosquée flan, mosquée telle, mais où s'associer à ce qu'on t'a dit. Je t'aime qu'il te صراحة باش تجيستيفيا ثلاث تمام يروميين القبايل حسب انت ندي مسلمن مي تتفوت لا جول دو كيف بغا داود الديسكور داك دي فار ميزيلمون قبايليين qui ont été endoctrinés par le pouvoir algérien بلي نسلمن malgré هذا حنا فرنسا هنا لي بي ديفلوبان دا حسب لي سيتويان نو ثنيا بغانا قيمن دين السلمان باسكو الجزائر يسندي شتاكي فاسياسن لا سيتويانتي داكنسن او ديتريمون دو ميزيلمون باش نتكسلي دافونسن دونك اريت دو راكونتي دي كونري القبايل فرنسا توحسن لي سيتويان وكاديك فغان maintenant ceux qui tombent dans le piège
ولحقنا بالنيفو دو سيتويان بلوكين ils ont été endoctrinés empêchés par l'idéologie de l'islam. هذا حسبني مثلا لي سيتويان وكذا كيتلعب هذا مكشيني peut-être ça 6 سنه ثورة كيف كومونسي تسفيقيض tu projettes ce que tu es sur les autres. Donc arrête de faire ça وسغلظة العباد. Donc القبائل là où ils sont dans un pays démocratique سواء حسبنا les citoyens les canadiens les français les américains ils jouissent des mêmes droits. هذه c'est la liberté de conscience. هذه يقطع الدين هذه يفا هذه يبدل ainsi de suite. ils conservent يعني même les droits ينس la culture ينس l'identité داكلاس. جامي سنين حبسوها الدراسة القبائلية والثقافة في فرنسا حبسوها الدراسة القبائلية كنصا في الباري. الوغ كو بوم ديالنا ليبوك بوم ديالو كتهضر القبائلية كنصا في الجي يزمر كيوثو بوليسيس تاع كواست سلامة طراك. دونك القران عمر وسخلطه. دونك يفو با فير الديسكور دي فير ميزيلمون داكيا وقال الديسكور اللي فيهم ميزيلمون باش تلقى اسلاموفوب ديالو قبائليه. مي لي فرونسيين اللي سون اسلاموفوب دي تعاود لي فرونسيين اللي سون رايسيست دي تعاود داكيا كي تخدم باش كنا تسغلي من القبائل كي الغلاط. ميرسي كريم. دونك ce que tu viens de dire tout à l'heure ني غايد كشيني ما تديفيني مانيك ذا قبائلي ديال نسلم ناغي لا ان جروب دو كابيل ديال نسلمن بغينا نخدم لا موسكي نسن ذا حقيق من القبائل كي نسلمن وسعنا بالضروه هاد الدمن لي دونتيتي كابيل تسقنا تنسلم تنسن فوالا. تنمير تاعي هو تنمير كريم. ولي نسين واش مثلا يدنا طاس ازول il faut désactiver le micro activer le micro طاس أتنشجعك نثينو فقا ما إلا ونيك خصن الزول يا جوا غزولك فلا ونكون الزول هيك مني أنا شوف اسمه الزول تمني هكذا السيور غا كتسقي السيور ديال السوية السيور أطاس تكتي وين يسعر بغا غير انت ديني سيازة ما الماخ مغامد بيجو ما بيجو خمس بيجو هذا البيجو كيف شويطه شوت ويشقى هذا البيجو تنميرتي انا شوف اسمه الزول صحيت تنميرتي اشو معنا ماشي سي با المومون بوساكي دينا كاينه كن جماعه قارويون وغا شحال هكا كيما قلت سلاغ لاني مسلين يعني تاع الحيضيه ديك السن وكفود غير يعني الحاجه نديري نكذا شو كتمني خاطر كمزضي يكون دافغي غير كتخدم هكاكي كمزضي ديال دافغي هذا واقي حمله تلميذ الور معنا اللي وندا تشضض نغاس تمني يكون تطفى جوا يفكر وقت يوكن استديني غير كلي ينيد اتنسون في كمينيد يعني لقد شفتي سيك مزوغن شفتي سيك مزوغن هذا يكون ضرر الدفير اي جوا طاس من شي الموما يجي خاطر الموما يقري كون وفيه كون ديانات تمثل في الحاجه يعني سامبورطا يعني وينك فاس مسليم مم ديك مثلا غاكي مسكينه ثاني يرحم يرحث عمر كي الزرام لقيت زات زرمت عمر ما تشي ثادو تاخدي ما غودا نتا لما انا خاصها احسب ثلاثه ما تسلم ثلاثه كاميليون سترومي ثلاثه ايا صغار بدات تبدلو ذم اما ذا سد الرمل تبدلو ذم تورخ مع الرمل تريد ياكتيني نتا تفا عمر الطائف من عمر ما تيدي مسيايون سكوا قادي لا ندق ذافو سمحي يا عمر يا جماعه وين قادي يوني لا نسق ذافو وين لا اكي قادي توشي شطح البوفوار كم سفاطري يتكس ثما اديري يا طرفي سي ميرس كي شطح بمكان افك الديبار غادي يتغامى هنا غادي يتحسن عشان يخدم ديجا واتوشي والسنه قاعد العمر يسبح سيس غاز يعجبني يعني مسليني يعجبني اثن تو تسويد دون سولكو اثني تي لاباج يفدر قندوني يسايكن اثني فدريتي يا ريت وذمنو فلا يا ريت داخل ثورا كيش شاك دينا ودينا غيثمثنا يا جوا غي ما غيثمثنو كني كنت لمنوك ديتمثنيو زريض وقاد قارم وقادني دي سمانه كوالاكي اسلام كابيل وقادني بغانا ذا غارحون بغانا اخذ من الزكاره بلي يثاد نسنلفو اسلام كابيل ما بغانا ذا اسلام كابيل دانو نوفي كابيل اتسلاجن نوفي كابيل اذا قاتي تسلاجن ناموش نكوني يا ريانا فوارك دوارا فاكي يكون نواردي نسلم نكوني القبايل دي نسلم الناس النبي دي نسجن دينات النبي ذا قبايلي سمحتي يا رقم السان النبي ذا قبايلي اما نكوني هذا سنفهم
ودي تمسلي راه تعرف نكوني دقونا غير نوفر تعرف ذاك ذنوكني صغير وقيت زيد اول دينا اول نظنين وقال كما تتوالم يعني تمساس قبايلات انا مقردين رامر زريخ تعرفت دير بالنون دي بالستينيين دي بوم مديان أربعة فورا دي تشور وقدني يا ربا دارغونا ديال كابيلي السند مسرايين تقبايلي ساعات دكيرس ماشي دكذمن باركونت وين وقذا جاي لان القبايل نصح دي مزيغ نصح اللي كابيل نصح تخانوك سي الاسلام لا شو ثور كلن العباد اكديلي دي نسجم في درا الحكومه مش تطفر وقذين زريغه اكينو ينزميرا غنساراتي اللي المسيري ديالنا كنبغى غنسايا نزميرا اشو غادي ادينا غدي نسجم خاصني نبغى خا تسبغ القهوه تسوق ديال رمضان ويزريارا البلوبار كل لو قد توزم تزلي خطاي اكيني توري ما كدير غير في شهر رمضان نزريخ ديريت نزريخ يلهيارا نزريخ شو يخدم محمد فهم خديد قرقس عام كي هي تقفر دير تخم تطلع جوني راسك حشا رمضان كي توزام حشا رمضان ني باش هادي يخدموا كاين الوادي الاسلام خاصها يخدموا كاين التصتيلاوين يمكن بوش بيني زريخت الناس ما بغاتش تنسلم تنصح روح حوايج دي ورقازي مراتي لي ولات تديرنو محمد كي يخدم ونو نخدم انا كي يخدم محمد ما تشي دي نسجم الا دي نسجم خاصو تكلي اختاري راه مانون تكلي اختاري راه مانون ما تشوف لنا غتكلخهم فوالا تبغي تنسلم تنصح انت مقاري راه قارقازي مزدوي ضربه كمينيتي 4 باش تيري ضبيان ثور غيا هو والله نقزري هذو يا وقي مع عمر كما دقر الجماعه كابيل ولا الاسلام كابيل ولا ثور غوالي قال الاسلام كابيل باش كنا غارحون بلا قلنا قبايلين سلمان هو قال بلا كان سوا والو وصاشو يخدم اذا قال زريض يا هوا انو ذكر شطح نصبر شطوح ادناوي ثيموننت اتوالد ما كتفرفر قال لي سالك جلا فرز ما كتشارك ديال الاستاد اللي تيزيوزو 11 نوفمبر دينا نسالم دوينا غير يسوي دينا غادي نشارك تا دهجلتو غاتفتيني قال حاجه زانت ليصوص اثني قالتو كاردينا دار استرقع تشرحت هذه الكالا باسكو خاطر اتصيتي عارف يخدم زران يا واجما اتصيد الساخوي ديال تذني كاين كنت خارق وتسين غاره الميكس اللي غيفتيني يفهم ما شو الا ديال لي ظلام ذا سكاك نغدي ساغ السكاك في سكاك امساري ذا مساري رحارك وشميتك ديك سيقلا السكاك يشمتن ديك سيقلا تور اشوت الايا غايمع سليد تلا يوتا تقارم يانا غما تكتشيني يا ما ظفرش تسكا خاص نزول د حمايان اما تانينا وإذا قريتي دينيمت ثور ماشي انت غيك ديقار محمد باش هادي السيمن مدن باللي النبي الا قد يسكد في ربي اش قاري اش قايد ربي الصورات اش قايد ربي جبريل اش قايد سيفو ربي زريد داخل ديك غرض يون ان غايون ان يسوي يتقد الشضاره وحوايج غير ديال قشات خاطر نيسي غير نيسي خاطر مسرفه سيدي يدمن حكايه كوز ما غاتي تحكوا بقرض نيسي فاسليكم سندي دمن وحوايج غير يتقد الشوط من غير يتخدم ضاين غير يتخدم ضيا خاطي ويتقد الشضاره شي طاح نتي يا ماشي تنغان ايش كاوين تنغان ما هو يا ما تص ولا شي طليت تسفحتي قمت شنو يغاضي الحال انوي غاضي الحال واقي ندي سوف على سكو خامي ناس الفختيش سكو خام هذا تسمى الفكيه ورا التبوي ثور ايا غايما الصح ورد ولي يا رحايي ولي تسفحتي خاطر زريض الحوض خدمه شو تبغي دونيث لما انا غتوظفين ان ربي اترولونتيض فلاس باسكو انت كي دير كاين ساعه الزمارت غتحصدي ساعه الزمارت الفهياني يبغى غادي الزميس ندينا كي يبغى غادي زار اسكاد قفلنا شو سنيين غادي يتشكل فلاسن طاس سليد وي إلا قد تسيوض إلا قد تخدم شويط اللقذيش يمي تفقد كونش تلاقي يقرز أنو شويط اللقذيش يوكني ولا ذا ياكي غادا تساهرض خاطر جامي أرجع نتفهمها خاطر ربي قلت كتابين فيها كنتمسلاي ولا هنا ولا ذاك مينين سوا كين يتوم نضيق سوا كين تكتابين سوا كين إلا نذا فلاح يساعد الشجرة نتفاح يغال يتشات آدم هكذا حواء يغال يغاضي الحالي ليس الفقتيس كوخامي معفن باش كنا نجرب وقي يسكت قبلي إلا قد تكضي وياك إلا قد تكضي ثم شهوتاكي إلا قد تكضي ثم شهوتاكي ما إلا مازاليك مدي ثم شهوتاكي مازاليك مدين خاطي سمحي يا وغيما سولفة ثم شهوتاكي تخيلم كاسي ثم شهوتاكي
وي ايا وغيما بود غاك وسن غزيفن دي من لاجين يجري جيجن هذا كيميني كيف تنمير تما كما ما دوك يسلم الطاسي الطاسي تسوق واش ربي كنتني جاوب بس تيك توك خاطي زريع كريم قمدين يا وغيما فاز سيبور ساري يتقرا الطاس اللي شغال يزري بغي غوي يتسفن انسى شطح الوقت دي سين كان يكتني دينك تتفاهموا راك فاهمه غير يتفاهموا السي دي ماسنجر ايو السين غارة كيلزم زوارتك درتي دي بغرو غري غارة والسين غاسي ولا بريفي السين غا يخدمن ثوريك باش دي غير تطفى مير غير حيفه يتقفلوا يتكسبتي ساقه ايو السين غارة وكدي السين غا مزيك يا الحوليو باسكو ربي دي تشكاره جبريل محمد ينقني يزلونا الراش ودي تشكاره الصورة الآيات وين يتشكوني مذانون نفي مقاري سميس عزيز يسميس يتشاود يندرج غشين يتشاود الغشي يربو فريد محمد يفغو فريد إلا كنت عن ربي زريض ربي يند وستعذر اللي سامك وستعذر تيني يقاربني يماك تيني قاربن بابك انت يسي حليت صافي دغ كنت عن ربي قلا دينا امك تبغي ديالي دا قريب ربي واقي امك تبغي ما يسكي وكان ربي خدم يدك خدم يدك خاص تروح لي كاوكاويت هذا طاس الى قال مسلي كان كيرانا كيدم ديال بريفي دي ماسنجر مي لازم ما تسال فيسبوك الى قال طاس ربي يجينس ويسابه تريسيتي وي دا عمر وي امسيو صغير اسمي يسحر تريسيتي زماني غيخدم تريسيتي انت كيدي فكان كريم ادنو غال داين دكفوا هو اللي سدنو ياك تستساقين السنة تهضر لو كان دا عمر نفسد كفوتيك تيسان نفسد كفو هوالي سمك نكفي هوالي يعديك ومسلا يا عمر ميديو النوفان كذا كذا بريم خاطر مازال ريشارد بيرترون يتراجو ايا غيما كفو دوالي دي ثمورتك تسلا حمل غير عين تخدمض وكشيني ذا فرشه ديال كل تاكل كزور ذا حمايان حمل غير تخدم ثاني كميني ثاني وفود يدا دقارم يكتشبيه يا الورده زيدت تكسدي فهذا خطر يا الحيولان كليس لما جاي يسوف يدورن كانيه في جالي لما سميت تمصرايض اتصيد الصفر السيوس يقوغر صمد وليو ومين يسوان الكاس بوامان دا صمد بنفذو يحمل من البير دامان البير يسمان دي حلواني فوالا ثاني ميرتي ثاني ميرتي طاس ثاني ميرتي كميني والله العظيم شو السياغه يا الحي قاصه ويس السيولين ماني من اللي غادي تموت زمير غيره ثوري سيدي دوسي غير فرنسا قال غاصه تسمع روحها تقلب غاصه تطفى الحمد لله هسا قلت ساعه ضيف تخدم ضيف تكسبتي ضيي اكديني ختان ميرتيك ديك قرين وين قرا غير قات ريجستري ما ربي خضغي وين يشمثن ادني سياده ساونا ذا مدور ديال بغينا تد نسفكن باللي ربي يخضان كويس موشوها ياك فوالا ثاني ثمي عزيز نقري كذا تزيان مين ثاني غيوك عليك مي ثاني ميرتي كمي عزيزا ربي تخرب كل شوالاكي هذا الصح ما الا يبعد كوي وياك فين يشمثل يفاديك وين يتوسد فين يشمثل يتوسد في فارو تيراوين يتوسد في سكوجر تيراوين يتوسد مسريد تاجرت إنا ياك تاجرت يجرن تقارد غراويس تجمعي في نوضع نارا إنيك توجور نكارثة ماسي الليغ إنيك تظلي يدكني تبغى دم تيدفكا ربي يضري مارا محمد انا مساوال دكوديري ديال بريفي انا مسلي غافتي ربي كيدم ولا شو اسك زماضي تسيور داكشي اللي ما تسنى هذا من شكا ميساج دي تيك توك هاكي سين غلط غرا غير يفهموا سين غلط غرا تسير فيسبوك نو تسير راه سير كان تيك توك هاكي واتساب 7 ساعات فوالا هاتونا دزنا في خفيف قلت نظن السي وليد دهكي خيرا ايوا كنا نمساول نكيدم زريد لك باش تكفو غوالي كوديك يانا غير نكدينا غير كتشيني يتوشا غا فرشيط يتوشا ثانينا إذا تنتو التغرين أمني غير تنتو التغرين صغور جوسبيغ ما يبغى ربي بغي 3 سوايع واش الماذا خفاك ويس الماذا قامت تسنفك تدويل تسنفك الدحيس فوالا ثاني ميرت يا جماعه ثاني ميرت في اللونيت كلي ثاني ميرت ثاني ميرت كميني وقيدي مسالي مسكينه تيلي تشتوري في الاسلام كابيلا جاي اسيني غير توقاد خاصك تقولي وريك تتصرصد وقاد اسموها في الاخر تسموها في باش ولا نكون سامر الحراره بغاو نتخدم ها ثوره غنف
تنمير روح تنمير ديك ميني روح دي تلويث تنمير صبيك كان كان يويضنين تنمير ديك ميني تنمير صح تنمير جيغام تلويث تويدم تلويث تلويث هاي يضيوك تكتي ديجا تنمير تنمير تيكون وين يصبرن اي ثما ريشارد بيرترون انسو فيس كازول زولك ما كابوا وزول فلاون زولين فلوني انسو فيس كازول كشيني مالوغوزمون تاع مرة ثانية يصب إذا خاطر ممكن على تحب يعني نظر مي ولا هي فونسيون طرو الحوايج اللي هنتارا مي اون فيت ضراي ناس مجمر انا الدنيا يون عندنا ندفع كلشي يخدم راه اينيك بغات يخدم مي الا قد يولي شطح لي كومونتير لايف دي سون توس ساج مي سون توس كونتر انك كاين البروجي كاينش pour moi le projet pour la Kabylie même عندنا تيري العباد على لا يسيتي نغطي خرنيت ديالي ثقي غيبوين ريفري دي توسا دا فري ثقيني كان كشيني دا فري نتانينا امازي كيتو وكان يدي جبدنا الغاشي باش هذوال اتصورت من شطوح تخرن إذن سلمتاكي بعد ماشي انت فهمت سي كوم يبغى ديني باش هاد نجبد الغاشي نسلمت مي انت او كونتراري خدم ثوا غير شوين سو البروجي كي قاعد يخدم هكاك فريمون سي مالوغو انا بورتون يغرى مليح داومر هذا خم شغل ما كاين تشيكيون دي تلوفام تاكي بدل علياس ما يسمح سي سدي فمية هادي شفتي مانيش شغل كاع انت كاين ماشي ضامن صنع الحاجه كاين تحب يهضر اسمع شي شغل ما يهضر جابوني ميم على التيك توك كاينش تحب لند الحوايج يحمل عليها شو يهضر باسكو لند الحوايج يهضر العريس انت مي ثاكي تنسلم ثاكي كاشينا مون اوبينيون شوي طري كونتر الشغل كاع اثر ثقافه اللي تنسلمت كاين ثقافه اللي ثينو ذا عقبه ماشي ذا عقبه اكسل ايش كشنا قرويه عقبه ماشي ذا عقبه هذا لا فامي نو شوي دو لا فامي اكسل ماشي لا فامي عقبه دونك مي دار كشيني على عقبه تاكني سا مانتيريس با لكن كدير تنمرتينك في القديشينيك كشيني ناك ديجا اللي توجور سمح شي صغير كدير رمضان ما نروح نخدم اما في السنس فهم مازال كذا تهضروا كشيني تيما في دو كوراج باسكو ديجا يجيك هضر غير ماني ولا روليجيون اك لي روليجيون كاع سي كوم il était fabriqué par l'être humain il était jamais fabriqué par le dieu non quelque chose comme ça il était fabriqué par l'être humain c'est clair et net ساعات قرويه وكاين من توجور ما كاين نبغيت ثنوميني طمزين تو سا مي tu es parmi les gens يدخل من الكوراج جفدا غيماني نو في شغل سلق ديشا كاينك جون سوي سور اطاس ان اللعيبه هذه جفدني ما نسن ثاني ميرتينيك ذا فري ذاكي جوستومون ماشي كطاساكي ماشي طاساكي كوماسي بري ذاكي يلمد الدار ولا ثم كي هداري تو سا سي لا ميم شوز سمع سي صافي مي يجيلو مي يكونوا قاعد نصدق فيه سيرتو سي تري تري امبورطون خاطر نكون ذي قفيلي نزرب لي لا قد نجبد ماشي بغيت نظن ولا والو لا هضر استعرف كم ميم جاك لو فو يبارل بيان تو سا مي جيم بيان هذاك اللي قاعد نصدق فيه تفهم دا شو القران دا شو دينا محمد دا شو لقيتي خدم دا شو دونيتيك ساعده سواء شتيني سيارة تعيوض ذكيس سيارة تكرهوض سيارة تجبد ضيمانيك سي با ستي ساكي نداو مارا هذا يروح هذا يخدم موسكي كابيل بون يفا ديني سي لو جور دو لاسوسياسيون ماشي الجماعة كينا غادي فنون على حاجة سي جور داسوسياسيون هذا يهدر سيس من القبائل اللي تنسلم تمكي تنطبق نكوني تنسلمت اتخسر هذا كابيل اساكيني ذيني كلان كنسلمني كلان لي كريتيان اي لا غروند ماجوريتي اوني دو قاري لا روليجيون زعما كاين 60% القبائل ثني دو قاري لا روليجيون لا 20% سي دي واحد ميزلون وهذا كريتيان مي 60% سون فوت دو لا روليجيون ديجا واكي سي سور سي اوفيسيال باش هذا يروح ابرا غير نتسا هذا يهضر سي سملا كابيلي سلمت القبائل جار جبد راه جبد لي راديكال انت اسمك ديجا زاي اثناوي سا سير ريان تي فوا زعما تي سالافيست هذيك سي لي سالافيست مي غيش سلمت
يقول ون اللي راه سلفيست ون اللي راه نسلمن سيدي لايك نتقدر وين الا نسلم باش هذا ربي نتقدر وين الا نسلمن كما ولا لنا داخل تغرغر بخمنا لاني قاعد يتخدم انت نسلم تاكيا لاني قاعد يتظلم دونك نجمير راه غنكره وين يتظلم نكوني نوع الحاجه مي سي ان كومبا باش العاب هذاك تسوقنا بلي شغل تيكركس اجفد الغاشي ما نسن بلا ما نتفسن دفتوس انا هضر سيسم لا كابيلي تنسلمتي كاع عداني لا كابيلي عداني نسلمني لا كابيلي سي فري تظل لان الجوامع جديك تنسلمت لي دنوفاجي كافون لي زاني 90 وتضر انا يون مثلا سكنين تشد شو تنسلم تاهي بظن راه غورس دونك يفو ديريكت تجفد ضيمانيك ازمي ثوغ البوليتيك ولا شك فلاس الهضور باسكو زمير دارا اش تقصد اين تساع وزمير دارا سي الخدمي تشكاكيا نوثني سكنن تورا لي راديكال وكاني تشي بوليتيك هناك نندوك تيتشينس كان يهضرون وما كزيك فرنت واش سميتو ثوغ البوليتيك سكنن دوك ثوغ إلا شرعية دولة إلا دولة إسلامية برا لي لوا تسكنين وكل لوا كسا الإسلام داينك كسا الإسلام يتسكنين دونك نسلمنا كان مشطوح هناك وكتروح نتظلم قالك ماشي كيف سي لا ميم شوز اشوف ذاك كي سون ايبوكريت ان بو ونسكنين راه وذاك اللي عندهم تيدج ام لي راديكال ام يسلمن يوث السوق يوث مرحبا يوثنا رحبا سلميرتا ريشار سلميرتي ما يعطيك الصحة سلميرتي اكتشيني سلميرتا يوليدي زنغ لادي دور ازول لادي دور لادي دور لو ميكرو وي ازول انسو في اسم مساء الخير فلاون ازول كميني انسو في اسم ازول Peut-être une petite intervention par rapport à Dina Omar, par rapport à la proposition de l'association Yaginsen. C'est le vrai. Oui. Bon, dommage, il n'est plus là parce que je voulais lui poser une petite question. Je voulais avoir une petite précision. Verat Zarar, à qui ils veulent rendre service? Est-ce que c'est au Kabyle, en appelant leur mosquée ainsi ou leur association ainsi? Non, et l'islam. Il va rendre un service. Est-ce que c'est pour les Kabyles ou pour les musulmans? Donc la première thèse, supposons que, puisqu'il n'est pas là, il ne peut pas nous répondre, supposons qu'il veut rendre service aux Kabyles. D'accord. Je pense que le combat de l'identité kabyle, justement, l'un des plus grands paramètres qui ont occulté cette culture ou cette identité kabyle, c'est l'islam au même titre que l'arabe. Voilà, ce sont les deux axes qui ont occulté notre culture, notre identité, et cela nous a valu des années de lutte, des siècles de lutte. On a perdu des vies, des âmes, du temps, on a reculé, rien que parce que on nous a forcés à s'identifier à une autre langue qui n'est pas la nôtre et à un dogme musulman qui n'est pas forcément le nôtre non plus. Donc justement, il veut rendre service, il va les soustraire de la mouvance frériste. Je pense que la meilleure chose à faire, c'est au contraire, c'est tout le contraire de ce qu'il avait dit. La meilleure chose à faire, c'est de porter un message que la société kabyle, le peuple kabyle, c'est un peuple qui est profondément laïque et qui est pour le principe de la sécularisation de la religion, de la vie publique. Tout à l'heure à Amazir, je crois. Donc le message qu'il faut passer pour rendre service au Kabyle, c'est que la religion, quelle que soit la religion, quelle que soit la croyance, c'est une affaire individuelle. Elle reste dans la sphère privée du Kabyle. Je pense qu'elle ne doit même pas faire débat dans la vie politique. C'est de cette manière c'est de cette manière on va se protéger justement. C'est la mouvance frériste. À partir du moment
les autorités algériennes nous ont inclus par dépit dans les statistiques des musulmans. Pareil pour la mosquée de Paris, ils nous ont inclus par dépit alors qu'on n'a rien demandé, on est très diversifié par rapport aux croyances. Et même le ministère de l'Intérieur français, c'est pareil. Ils nous ont inclus par dépit dans les musulmans, dans la catégorie des musulmans de France. Alors que la meilleure manière pour se soustraire justement, c'est de dire non, la religion pour un Kabyle, c'est une affaire individuelle et privée. Mais tiens, l'association Kabyle, الجامع القبايل, dans la mosquée de Kabyle, la mosquée Kabyle de Paris, ou quelque chose comme ça. Au contraire, ça va porter à... Allô? Allô? Au contraire, ça va porter atteinte à notre identité, à notre lutte, à ce que nous sommes au plus profond de nous. C'est la première thèse. Sur la deuxième thèse, supposons il va dire le service, il veut rendre service à l'islam. Tu peux poser tes questions directement. Bon, je préfère quand même, puisque j'ai entamé ma réflexion, je préfère la finir. Allez-y. Donc, si Omar il veut rendre service aux musulmans, je pense que حوجنا l'identité kabyle, parce qu'ils sont déjà assez représentés, ils sont assez soutenus, ils n'ont pas besoin de nous, l'islam n'a pas besoin de nous, le dogme musulman n'a pas besoin de nous, presque 2 milliards de musulmans sur terre, les 2 millions ou les 3 millions de Kabyles, peut-être à travers la diaspora kabyle, à travers le monde en dehors de la Kabylie. Je pense que il faut qu'on reste ce que nous sommes. Voilà, et de préférence à ce qu'on reste ce que nous sommes, à ce qu'on porte ce principe de laïcité à travers le monde, parce que c'est ce que nous sommes réellement. يعطيكم الصحة. ثنميل كميني الدي دور زمر تقيم دينا ما استفاض يريد فرشيض الحديث الصحيح. أزول دكتورة فرشيض. أزول كلو أزول الدكتور يا أزول كل الدكتور اللي ندقيا أما كريم أما زينك أكسيدون كملنا كل خلاقيا. أنسو فيسك أزول. أزول فلا. أشو كان شو يسوى من دي لاتزاقين لا بروبوزيكي دي فكاك مثلا عمر. سي كوم مشى ديني باغ اكزومبل زعما كاينين بور كومباتر باغ اكزومبل لو فيروس دو سيدا الا قد تنجكتي تاع الكوري سي لو ميم برينسيپ تولا كاين ابري ما الا غلطات تيكتينو كاين داك شغل باش يوكل تو فا كومباتر لو فيروس كاين السيدا الا قد تنجكتي تاع الكوري سي با نورمال ماشي كتكومباتين مدن شغل لو فيروس السيدا كاع تكومباتين سوا شو استموسني اسلي ميديكامون التوعيه سوا ندير الحل ماشي غتنجيكتي تاع الكوريك ايوا كرا برا تكومباتي نو داكشي كي هو راه ديال البروجي كي نعوما يسمى كيفكا الا موسكيه كي وفهم غير كاين تسمي اون موسكي سيلي تني نغ قبايليت كوم كون ياكل اقلق ديال السلم انه فهم راه كاين شي كفارات يسيوضوا من هناك شو يعني الميساج كان دفير بولشتيك داكشي كيف غادي الدنيا هي انا ذكري ديفكا اولا كيا انك نبغى نكومباتي الاسلام سوا شو سيسماكي الا كتفكر كي زعما تكومباتي الاسلام سيسماكي داكشي كيف غتزرع خاطر بور كومباتر الاسلام الا قاني لي زيكس ثلاث فهمه دابا كيلا تكومباتي الشغل كيا هذا الكل مزون فهم انا هون السينارا هذا ندوز ديك ثيا كيلي دابا كي تستقسيني ساعنك سوازالي ساكز لينا كريم ناس يستقسينا كي نغي مشطاحه كلي سوازال نسني كني بغويلي ورزري غير تيموتي أزول تيموتي روبا يوكل دي زيوال نشوف يسك أزول تيموتي يفو اكتيفي الميكرو يكتيف هكا يقرز نشوف يسك أزول أزول في الأول أزول كشيني ولي غد كان الساكيد دقس يكديف كان يجيجن مي ماشي يجيجن كان كاكي باسكو نكوني القبايل اون با سي طابيتود نشكر يون دون سون فيفون انا ما يفات كفاد ولي جوست باسكو دونك نسعى كوليكتيف
la majorité des les membres du collectif on travaille sur quelques perspectives de la Kabylie وزكا دونك ذي ثمورث نانيد اي نتخمم غا نكسو تاساكي نتسلم فوقها مليح مليح في كاند نند في كاس دي فلور باسكو الميريت ثاني ميرت يكون وي في كان باسكو توجور اون كونتاكت لا كاكير كل سور النومبر يدك صد سينكار داير يون سكين دا شويه دينا مستمورثيو إنك كويزيك القبيلة مكان قرام زوار ردين نقار ردين سيطادر مويك شماري وانا لي سلام 40 طون il suffit هذه نهزكا شوية 60 أو 50 سا ديبون بعد ثورة مقرض العايف فلاك إلا قد تروح تزرد يا سي سويت مي كومام مكتشيني ذوكا داك إلا تاني وندا فرشا داك ذويا داير الكل تكمد الاختيار تكمد الالتيرناتيف فينالمون ماشي بالدرعام زوارو ردين نقارو ردين دونك كم de vraiment une alternative نكشفير دي ناثني الملتي بارتيزم ني فاساد كون كارويك سيستم ملتي بارتيزم ليشان ناسيونال سوا لا فلان الفيس ديال الكابيلي مفدي ليرسي ديال قلافه فاس ومن بعد لاعب البالو يسنا جونغلينا ينا برين فادا كدفع كاكي باساكي كومام كشتي ديال الدومين كاين نكتب كي الالتيرناتيف كندير كا فرحات باغ اكزومبل اون اوتر التيرناتيف بارابور او جونغلاج دي بارتي كابيلا انسي دو سويت داغني لا نقصر ناس هوا كدي هوا وانت يشباني الكل اسك 9 دي باغ اكزومبل اتيكستونسيم شو لاكين نون بور لوفيرتور دون راديو باغ اكزومبل دو شين دو تيليفزيون اي تو دايور لا ميم يمدوك لي ودينا مثلا ليدي اون لا ا بارتيسيبي ايدي وثان مرثنون ثاني يكون ويدا دير نفوذ ياك نيفو يلي اشو يكون ديك تفرغ ورسال يعني اشو زريغنا لو يكون مشاوره نمساوله نخدم راديو ثم ما الا وين تيدير انا كي يجري تيدي بغا تخدم لكن يجي لونكوراج ما الا غدا راديو تسلي راديو التقفايليت ليبر اكسبرسيون تكتي وين لي ديبا لي زيشونج كل هذه كارز لكن يجي لونكوراج يعني ما الا قاف كنشط الولد كيكون دكتوره فرشيض كريم ولا كريم وجدو يا كودنا كيكون فرشيض هذه كارز وانت ويا كريم وانت ويا كريم وانت انت ويا اشوم جو لي زونكوراج مي فريمون وصغير ما لوني زران يسان تيختي غافيا كيما يبغى هذا غديني ما الا ذاك من ثي سواي قدش سكوخامي ويقلل اثاني ني غاون وصغير غوريبض ووال صغير ميزينغ ما الا تبغى ديني ذكيره نو سوفيا قلت ستة دواء استزمرتيك وقف لنا ولا عمره كريم الا كان بغا تسميك كريم Et normalement, la dame Smith, j'espère qu'il est conscient de ce qu'on est en train de lui dire. Oui, vas-y. Dans le sens où l'identité kabyle, elle a été altérée. La colonisation, l'aql ou qbaïli, il est encore colonisé par l'idéologie arabo-islamique. Nous connaissons le qbaïl, mais elle souffre de la colonisation française. Mais on est dans la poursuite. Ça veut dire même la colonisation ottomane, mais elle ne souffre pas. Alors là, la colonisation des Hispaniques, c'est l'idéologie islamique. La preuve, c'est les mariages, c'est la politique, c'est la façon comment on voit la femme, dans toute notre morale, elle nous colonise. شمعت coloniser لعقلنا. Donc c'est tout un combat. مازال peut-être لو كان نسعوا comment décoloniser les pays القبائليين هما إلا قلنا on va participer à la décolonisation. C'est pour ça il faut se dissocier تاع قبائلي تنسلمت نا لا كابيلي تنسلمت. Il faut dissocier ces mots-là. Parce que مازال غاينين الخدمة كنكون justement on est dans la décolonisation. La décolonisation culturelle, la décolonisation l'aql, la décolonisation les références, la décolonisation l'histoire, la décolonisation. Donc ce qui nous empêche de connaître l'histoire,
نسعو العقل في السوس ذا شويه نكد نكا تو سا وين تخميم لو بريزون اي الفيتور سي توت سيت ايديولوجي سي سا. اسمح لي كان كريم اطاس يبغى ناكل دوموند مي لا تزوج هذه يكزمر ناس جن ميكون سن هاد الساليغ ويا اطاس لي دوموند يقلن اشو كان الا سكات ديال ريبوند دي فوست قسيكين امتى لا يكون باتي غادي فيك لا ميثود مكا تكون باتي سلمو يكين راه يفك الى اسوسياسيون يكين اش كيف غزرا اسكي ساعه المنهجيه راه ساعه اون ميثودولوجي امتى لا يكون باتي داش راه يكون باتي داش كيف غزرا تصبر دينويه اوكي جو بو ايوا واش سد ما بلاص زمرا وي عمر صحي كي دوا والد زمر دار تيريريت وي اتن ذاك اللي دي دور اذا كدير يستقسين سوازل النسن يعني الناس مسلايد ما كاينش شرط ذاك ميكانيك ما الا زمر دار تيريريت دغا انتات هذه كارثه bien sûr راس تيريريت les mots ont un sens طاس ديغن توليد تمسلايد تقرو غريغاره مي تزرب بلي القران يا 4 فام نفي جو سي كوا mais vous êtes un caméléon, 7 ans et tout ça, c'est pas bien. Parlez de l'idée, ne soyez pas d'accord, soyez d'accord, ça c'est votre problème. Je n'ai pas dit que je combattais l'islam. Pas du tout, l'islamisme qui est différent. C'est différent, le frérisme, l'islamisme, l'entrisme, le séparatisme, ça je le combats. Tous les jours, je n'ai pas attendu ça. Si le nom dérange. Je l'ai soumis au débat à Mundqarar le 3e dimanche du mois de juin. Il y a une réunion. Oui, mais évidemment, je ne suis pas seul à décider. Vous êtes tous concernés. Mais attendez, il y a le débat. Mais le problème qui se pose, l'islam, il y a quelqu'un qui a parlé de colonisation. Il faut savoir ce que c'est que la colonisation. Nous sommes colonisés. Mais comment on appelle le remplacement. Nous sommes colonisés. Nos terres appartiennent à la dépossession turque. Mais bien sûr qu'on est colonisé de part de l'islam. L'islam nous a colonisés. يرنو تسافن تسباك قارن الاسلام دلوغان للجنات اي بوي سي حنا امازيغ عربنا الاسلام. Le problème est beaucoup plus vaste que les petites phrases, les insultes et tout ça. C'est sérieux. زوار تقوالي ميدولي انا ايوا نك بدات زعما قرا كتبها تنادير اي تو سا حفظها الغرس grâce à ces réseaux bien évidemment. Donc mais là il faut absolument prendre cette machine de destruction massive qui est cette religion, son utilisation, donc c'est l'islamisme, qui est en main de nos adversaires, de nos ennemis. Il est temps de prendre en charge, mais donc ce qu'on appelle la mosquée kabyle de France, en France, en France. D'abord, nous allons participer au débat à haut niveau. Enfin, il s'agit de la France, de la Kabylie. Donc, il s'agit d'abord de notre représentativité. La majorité, il y a des chrétiens, il y a de tout. Mais on a toujours laissé de côté, on a fui le débat. L'islam, c'est ça notre poison. Donc comment le combattre? De loin, non, il faut s'organiser pour combattre quelque chose. Il faut s'organiser. Ça fait le cas de l'Jama'a venu. Au contraire, donc il faut comprendre les choses. Il ne s'agit pas de construire une mosquée physique à droite de Zallar. Non, mais je sais que la majorité des Guinards, de loin, on a de tout, on a des choses, je sais quoi, donc voilà, finalement on ne sait pas.
Donc il est temps, c'est très dangereux. Pourquoi cette idée vient de Soura? Pendant $, فرنسا ولا غتستخدم من cette religion pour pendant فرنسا, ils peuvent même la déstabiliser avec cette religion. يروين نكونوا depuis la nuit des temps. كونوا نتوارويو. Donc Soura là en France, on ne peut pas défendre la laïcité dans un pays, la République française laïque, pour donner la laïcité. Est-ce que nous connaissons? Nous connaissons normalement, nous sommes un peuple laïque, nous avons des leçons à donner à la terre entière. La terre entière, on n'a jamais accepté, on a plié l'islam à la laïcité, à nos coutumes. C'est la loi coutumière qui prime. Ça veut tout dire. Donc, le débat est guerre. Je vais réformer l'islam, mais pas du tout. Non. La mosquée de Paris, si on revient à la mosquée de Paris, il y a 5 millions d'Algériens, il y a 5 millions de musulmans. Le ministère, nous connaissons 5 millions. C'est faux. Donc, la majorité de cette communauté algérienne de France est kabyle. Alors les Kabyles, au fond, je ne suis pas d'accord. Mais c'est-à-dire, ils décident à ta place. Donc il faut mettre un coup d'arrêt à cela. C'est un débat sérieux. D'abord, je ne suis pas tout seul, et puis on soumet ça au débat. C'est un problème épineux et dangereux, et c'est sérieux. D'accord, ok Omar, il a dit Dor, mais elle est convaincue avec ta réponse ou il se casse. Pas du tout, pas du tout. Vas-y, je trouve que, en fait, toute la cause qu'il veut porter à travers l'association Yeguines, elle est complètement en contradiction avec le nom égressif qu'est l'association Yeguines. C'est une contradiction. Mais tu veux participer au débat. Tu veux participer au débat pour défendre la laïcité, pour défendre la sécularisation, pour défendre la diversité religieuse d'un peuple. Ou maintenant, l'association islam, l'association je pense que pour défendre, c'est un avis, hein, et je suis en train de critiquer l'idée et non pas la personne. Je pense que le nom le plus approprié par rapport à la cause noble qui veut porter Monsieur Omar, c'est l'association laïque des Kabyles en France. C'est plus cohérent par rapport au combat qu'il veut mener. C'est ma première critique. La deuxième critique, il est en train de faire la différence entre l'islamisme, l'entrisme, le frérisme et l'islam. الهاول يمكن مسيو عمر تفهموا اشو لا ديفيرونس ديال لي كونسيبت كاع بغا دخلوا قرويش اشو لا ديفيرونس ديال الاسلام وكذا الاسلاميزم اشو لا ديفيرونس ديال الفريريزم وكذا لونتريزم بور فو باسكو يوري ضربي تخلط شي تطيح لي كونسيبت كاع c'est pas segmenté comme définition. Il me semble que il y a beaucoup de jonctions entre les quatre termes, alors que parfois les limites elles sont tranchées, parfois les limites elles sont confuses, même dans la définition stricto sensus de ces termes. Donc, mais il fait M. Omar, et de répondre à la deuxième question. Le seul qui ne fait pas de confusion pour ces termes, l'islam, l'islamophobie, l'entrisme, le séparatisme, le frérisme, il s'appelle Ayawa. Ayawa, il est clair. Donc, ça m'a dit non, c'est pas ça. Ils sont tellement, les islamistes rasés, avec des costumes cravates, nous tenir, c'est l'idéologie et c'est le business avec l'islam politique et affairiste. Même vous croyez qu'un pays comme la France, bien structuré, il soit le frérisme guinéen. Ce n'est pas rien, c'est parce que justement, vous avez tout à fait raison,
de signaler qu'il y a confusion, même en France, même. زمان غالا لو كنا سولي محمد داركون لا عمر je suis pas d'accord avec vous. La confusion يا غيني اللي كان sur CNews ou BFM TV. Pas du tout. Chez les experts français, je suis complètement désolée. Chez les experts français, il n'y a pas de confusion, les termes sont clairs. Avant CNews, avant BFM TV, Mohamed Darkoun a bien signalé le vocabulaire enrichi par les frères musulmans. Arrêtez de parler. Non, monsieur, Mohamed Darkoun, il a son approche. Elle est spécifique. Elle est spécifique, l'approche. Oui, je suis d'accord. Il représente que lui-même. Il n'a jamais parlé au nom de Kabyle. Il a toujours parlé. Non. C'est un humaniste, c'est un penseur, que vous le vouliez ou pas. Mais il parle en son propre nom. Il ne parle jamais au nom de Kabyle. Il parle au nom de Harkoum. Non, Harkoun a parlé aussi au nom des Kabyles. Il a reflété la tradition kabyle, la loi coutumière, elle l'a toujours mise en valeur. Donc, la loi coutumière, elle a évolué dans le temps. Elle a évolué dans le temps chez les Kabyles. C'est tout récent, c'est un événement très récent. Alors que l'islam, l'avènement de l'islam est très très loin dans l'histoire, dans notre Kabylie. Les coutumes, ça évolue. Mais par contre, le dogme musulman, il n'a jamais été réformé. On refuse de le réformer parce qu'on dit que c'est sacré. Et nous, les Kabyles, on est contre ça. Mais madame, je suis certain qu'on est en train de parler de la même chose. On est en train de parler de la même chose. دا عمر ادغال غد الزغار وندي سيني دون ميلا ستوفا ما تقرم ذاكي ايوا كي نسخيقين راه مثني ديوليني ذنا هذا خمت شويه دي سيني دون سيرتو شد عمر خمم رز ديري لي تافيش تقسيني دي النيشان تخيلك ايا هو ماذا قلت ولا بليك جو برون اون بلاس نو با دو تو قيمي بي تفدي ولا دا عمر قيمه اشو ايوا كي نسخيقين راه وكا ديولينا ما تفسرت بركات دقسايكي ثارجان نوفاس اسنف كوال ازول تفسرت بركات نسو في السم الزول في الاول الزول كيوايت مثلنا في سماتينا الزول كميني تنميرسيك يا هو في سريده كتخم ذاك الساعه اكزاكتومون عمر تولد لايف يتخم عمر دا عمر اكسكيوز موا مقارس في اللي تقدره تنيض لا موسكي دو باري نخدميتي pour dans le but de ramasser de l'argent afin de contribuer comme النظام شغل تسفييثات pour aider la société kabyle le peuple kabyle glan دي تموت surtout يعني الزاويات et tout ça dans ce sens là donc Kenya au lieu que la mosquée kabyle même la mosquée je n'ai pas dit ça. Moi, je vais t'aider les Zaouia, jamais. Non, je n'ai pas dit ça. Je vais essayer de chercher dans le but de ramasser de l'argent au lieu que l'argent part dans des cagnottes. Non, mais j'ai parlé. القبائل كان ملان نوت تراديسيون كاع رمضان باريزون نشوفوا الفضراء خاصه اللي ورقازي وتسمنانا فهمتوا لي ساتسيف كتروح الجا الور بوركوا با سيت مشكله راه ماش بور لي دوني او كابين نيسيسيتو محبس جو سي كوا فهم راك ماشي اكزاكتومون ماشي هذا هو الزاويه كاينين راه مع الجماعه نو الفضراء اكزاكتومون مي الفضراء يا سيتي شهر رمضان toujours dans le but dans le cadre de l'islam et tout ça et puis كاين دونك ماذا هو le but donc كاين غوري سميغ la maison kabyle وسميغها la mosquée kabyle et واش سميغ la mosquée ماشي la maison kabyle puisque دي مناضين دوني مره تيمورين الجنازه ساعه ميزون كونوا ساعه اوكين صافي دي زاني انسان ان دي فرنسا اون اوروب اون جينيرال مي اون ساعه اون ميزون هكا غينيا ديستيني او كابيل اون بارتيكولير الشي مي راه خدمه راه سميغ اون موسكي
La mosquée, c'est un lieu de culte pour moi. Donc, c'est d'encourager toujours les Kabyles الظالين أما كنخصن أما كنغيعو مرة ونسعى لي موسكي دي ثمورت أما أنا نتو هذا غني الموسكي ديال باريا أبرا شوية غادي نانو موسكي دي موريال أبرا شوية دي ماريكان ثاني ثانو غادا داين سيك نترو في ذيك نتمورت وهاد نارلو ذا غندي باريا ماشي دابا خير ثولا وقد عمر ولي سمير une mosquée اسمير كان une maison si c'était vraiment dans le but d'aider le peuple kabyle. En plus, ثلاث بزاف ساكينيا ثلاثين وقعان تا بزاف سي une plateforme يتخدم مغناسنا pour aider يعني il y a une traçabilité il y a une transparence c'est à la portée de tout le monde باش كني مثلا هذا عاوننا كونتريبوين كومي ان امبو سي اكاروج يسقارني اكزاكتومون اكاروج قبايليه واش انا خدمه غني كينيا تقدني ذاك كي سميتها كنيا كي سميتها كنيا دع عمر كي تلمو يروح يا ربطانه كي قرويو كي سميت صديقه كنيا الفضرة c'est juste un exemple الفضرة mais parmi les activités الفضرة ياكيني كنت اتسيتي غورين كيني الفضرة ياكيا alors واش قبايليه سي كوم اكاروجا كينيا il va donner au retour il y aura un impôt فلاس il y a un retour d'impôt c'est mieux c'est comptabilisé c'est transparent ما تكراك ديك الشيء ما تكراك ديال لا موسكي د باريكيا روح هكا سفكرايو بدعشوش سفكرايو بدعشوش روح هكا شو لا ديفيرونس كاع دا عمر او كيف كي غاست يبو يزريا سي لا ميم شوز غوري سي لو ميم بوت ليس غاتي دينا يا كاوا الفضرة يا ولا الارض دا خساره دا عمر ولا الارض خساره هذا كمل تفسوت دونك ثاني تكميلات نفكاوا لي اكسيل تمازيرت ومالو ازولا يكسيل تمازيرت ومالو لا ازولا هي واغ تصلى انا سوفيسك ازولا كذا نسالي كارز انا هو الغرك لا وانا ينفقاو انا كنت لان داكي وذا ديسلن ثم بدا انا سوفيسك ازولا بون قيمة غادي تسمح لي صاد الغاز الديباياكي بغا كان تفكر انيت اثنو هو الغورك تنطر 1 مينوت غورك كفلتي كثير صافا ترى مهم اكثر 1 مينوت القبائل زاد يمكن يكون قبائلنا يمكن هي جينيرالمون ما يليون يقيم يخدم راه ثغاوسه ويقد شال هذه ثغاوسه ولا شويه ديال دار الميديكالي ونادي يقدرش دي ثغاوسه غدمغنوك فلاس اما مثلا غادي يريد نكيني لا شو دينا مون افي نكي توجور كوم ان كابيل جو بريفير سولوي يكتبو جين غادي يخدم ثغاوسه ولا ونا يتغمين دي ثغمار تسرف دان شما غادي تعسى ودي عدن ودي ويقدرشن ويقدرشن راه ويولين ويصوب دا عمر كي بوديكتيف غادي يخدم لكن شوي با كونتر شوي با كونت اسمي فاسي شوي كابيل تزرامي شوي انديبوندونتيست دايور كيني كيدا عمر كي نمخالف ديال لا بوليتيك كني مغير هذيك نيه تمورث مي يبغى يخدم الموسكي سمي كابيل هذه انا ربي كنقارن نسلم من كينا كاع انا ربي تخدم قرا حبس ولا قرا يغار سي جوست ولا ذني كي نجي له دروا دو فير ان شوز كونتر لي ديني جو في اسيي دي كرايي اون اسوسياسيون كالكو شوز نكوني دي فرنسا ساعات لي كريتيان كابيل اي اكاثور هذه تمورث قبايليه هي دي فيلاج كاثورا il y a plus de chrétiens que de musulmans كاين شكون يام فيلاج بوجيمع باغ اكزومبل كاثورا سورتو لا ديرنيير ديزان داني كي بوجيمع سي ان فيلاج فريكونتي مليح il y a plus de chrétiens plus que des musulmans سورتو قال شحال تكونفيرتينا الور دي فرنسا جامري بيان لي كريتيان فرونسي لي كريتيان كابيل اون فرونسا دخل منا اون ايغليز دي فرنسا ايغليز كابيل جامري بيان كي شارفيه راه توالي عندي غادا في سيناغوغ كابيل une mosquée kabyle, c'est ce qu'on appelle la laïcité. Les étrangers walines, kabyle, une église kabyle, une mosquée kabyle, il y a des synagogues kabyles. C'est un peuple, il est un peu
ouvert à toutes les religions et tout ça. Je m'en fous après il faut pas être contre les idées ببعض ما حد يقدر يشتغل اما لما يبغى يضرك دينا تالو الدروا تاوي طون جوستيس تاتاكي طون جوستيس فوالا مي طون كي ضرر الى سينودي بغات يخدم يسمى كابيل تو غير كاينين انت ذا قبالين كذا قبالي زعما يخدم ساكن سي هو زعما خما كاين هو ابر ما الا وين ضرر هي ويا شرع مي بور كو تفغا كونتر سينا كيخدم نو كاين ذاكي بليزيور فوسنا شحال نخدم في لاسوسياسيون كابيل خدمت ليكول ذاك ديال كاليفورنيا شحال قبيله قال انت توهم هي ود خدمت ليكول كابيل ساعه نوك دريان ويسعه 3 ويسعه 4 كاين يسعه غير دريان كيسني قارن هي ود خدمت ليكول كابيل روح جمعاني داكشي روح غير موريال فردين زور غد دي زامي دينا وفيغ لي زيكول اسلاميك القبايل ولا لي زيكول كاع دا صغرنا نمشي كاع ليكول الاسلاميك قارن القبايل دا القبايل شي يصرف اسا كذا ديك ريم داخل زعما الجماعه دي باري يضور روح دا عمرك يا عين ربي ما الا تخص داير من سولي داير كاع تشكا غير ما زمرات الجماعه نسلم لنا كاين هذا كاين تشكا يا با بروبليم وندير Et je défends l'église kabyle aussi. Donc, je veux bien qu'il y ait l'église kabyle. Je mets à l'imam. Donc, il faut comprendre d'abord le projet amhidicain. Mais je suis entièrement d'accord que d'abord je les défends. دا عمر دي الزواول وتسوي ولد تسوي النوفا دي زينوفا اكسيل يروح ويقيمرا سنميل ياك السيد تريد ولتمثل طاوس اثنوا ولا غرم وي غزول يغوا زول طاوس انسو في اسمه زول كميني ميرسي ارفض دو ستيلو ارفض تكتب باش كني ماركير اشاك فوا دا سون ايدي تماركير باسكو سي تيلمون بوكو دانفورماسيون كاين سينيريك مثلا كاين عمر كاين عقليين دي كندا اوكي ياك فوالا dans un premier temps vous nous la mosquée de Paris qui vous représente. J'aimerais ça savoir quelle la mosquée de Paris me représente alors que je suis en Amérique du Nord. Ça veut dire que je suis de Nirakege parce qu'il m'a soumis la mosquée kabyle. Je suis une kabyle libre du Canada. Mosquée kabyle en France, madame, en France. Je n'ai pas parlé du Canada. Omar. Allez, Omar, je ne t'ai pas coupé. Merci. Donc, je m'identifie parce que la Kabylie, ماشي سنغافوري لا فرقت ويا واحد نقارن. Donc, je suis en Amérique du Nord. Il y a la mosquée de Paris qui me représente. Je parle de moi-même. Non, elle ne me représente pas. C'est يوث. إما الدينار غادي يملح الحلوى ولكن débattre parce que تعاود تد non avant ثقينيا الدينار يونو خينيا فقرد je vais pas construire une mosquée je vais pas يونو خينيا باللي qu'on a peur نكوني تبنوض une mosquée قل باري ناق فرنسا non لا نوري كي دي زوارن اثنخمنا بخير كتموت القبايل وإذا كني ذلك ديسيبل محمد فوالا ثلاثة كاع ادو غير ولني يقرح مليح ديباتر ما تقارض مستني ذا كريم فوالا كاينين ميم مسمى نفكد كان ولا كاع جو vous invite on va débattre sur le nom de la mosquée du projet ياكي سميه ساكن كيعجب كاينين الساكي بوزير une question مثلا عمر le mot kabyle, hein, le mot kabyle, des choses pour toi. Est-ce que, pour moi, c'est une identité? Et qui dit identité? Zmeretiri de Yémen, Zmeretiri de la région, Zmeretiri de la langue, Zmeretiri tout, sauf quelque chose que je vais, sauf quelque chose, une idée, hein, une idée, on débat, une idée, mais on ne débat pas une identité. Le mot kabyle, il fait partie de mon identité. Tu es qui pour... On va débattre sur le kabyle. Voilà.
قاحي مليح الحلوى ولا كاع جو نديباس جامي في يما تساوي غير يما ذا الكوميرس ديباتيغ فلاس dans un lieu public. Ok, ديما تقبايلي تاقي c'est ma mère. Est-ce que كيف كوليك en tant que kabyle, si tu te sens kabyle, est-ce que كيف كوليك تقول يماك tu vas parler d'elle, débattre sur elle en public. Je ne pense en tout cas كاين تقبايلي سلمي الطاوس أدد تفكر كان يون لا ديرنيير غينيا وين كاين في مونريال لنحش لي زيكول اسلاميك نو ثلا لا ميزون كابيل دو مونريال خدمن في ذاك اللي تقارم الفضران اي تو نخدمي حتى لاني نكون لا ميزون كابيل دو مونريال on aide les Kabyles qui sont dans le besoin et même ceux qui ne sont pas Kabyles au-delà ذي نسلمنا ذي مسيحينا ليسونسيال إلي كابيل فوالا ميرسي بوكو يا جابا سلميرت طاوس خاطر ولا قرا حقنا وتمثني لنيدنا يمكن نددنو غير المد دلاديا كذ عمر اسفو انسو فيسك الزول نصوف في اللون ازل في اللون ازول شي نسو فيسك ازول كاستون بيسك ازل في اللون بيسك لا هنا في الديبا يسد البروجي كاين عمر غاسينا غير عمر اسكو شاوروا ذي قبايي في لابيلاسيون ياكي يتخدموا كوما بروجي موسكي كابيل اسكو تفضل يسمعوا النظام وتفضل لي نو النظام باش تسمي اسكو شاور ضاد اسكو النظام اسكو نقبي نقبي راه فكي تم زورود يسنا انا نروح البروجي ديالنا لي دونتيتي كابيل تاعيا ديبي مقبيه دي يوقف فرنسا مقبيه خدم لانديبوند مقبيه خدم لاكير مقبيه خدم الناس ناعيه وين يدان اغي الزغاره كنيسياو مولا شغيلي خدموا الطاسي حساب نون ويتم كان تكتي وين كان نشونجي تكتي وين يا خير ما نشونجي الرقمات وينات اينو يسانا المعنى نو اون جوستيس بور ان بروجي qui n'est pas on n'est pas concerné بس وكذا ولو كان غير ذاك غاسيني غدا عمر سلميرت يا سفو سلميرت كشيني اسنف كوالي مثلا ابرال ازول ابرال انسو فيسي الزول في الاول ازول هي ازول كشيني ويدي سلان دونك هاد نديباتا في بروجي هكا نعم رايت مختار اون فيت لو فون اي لا فورم الحلوى والغور كاينين زوارو ثاني أن لا كابيلي سي اون ايدونتيتي il faut pas l'associer avec des religions ولا قرا سمي خما سميتها نسلم قبيلين وذاينا خامو tu vois en fait اسي سما كاين سي هو مي تاسوسيارا الاسلام على لا كابيلي ثقيل يوث ابري في السنه تنكشم على الفون اناك كان ديفوندي اون فات ديفوندي الاسلاميزم سي الاسلام اشو دوسكا كماك ام كديفوندي الاسلاميزم سي الاسلام كي قال الاسلاميزم سي يعني اسلام اوروبو ذا شو الاسلام ذا الاحاديث ذا التفاسير ذا سكيكنير كلها مع اوروبو طبقنا راه ذا قلان دونك اولامك هذا هو لا كيستيون نس ديبوزي وفرشي تسمى ما بغا كاين هذا هو الكونسير هذا نجيك تاع ماني وسيني الكونسير سي فو ثاقي اون فات لا كيستيون في السناف لا تروازيام كيستيون نو باش تجعل كان ويا ولا تاسي الجست اون فات زرا كان اسكي زرا لو فون الاسلامي كذا شو تنخطي باش تياسوسيا ليدونتيتي كابيل دونك الحاجه هيك ولا قالوا كتاخذ ما سما كنيسي هو ابارانش تاقي دونك اينو سي تسميها باغ اكزومبل النوفو باباغيا ميديولي إني جو مي في ريفيرونس ا سانت اوغوستان تفضل السالي ضاس في كلام كاين لا كابيل يا حبيبي روح خم لا ريفيرونس سانت اوغوستان باك اوتون كو تيوريتيان كريتيان مي خاطي اتاسي ديفكا لا فيلوزوفيا اتاسي ديفكا لومانيزم فكي دا كان انوا قمي ذا الاسلام النور افريك راسا بوسان انويسان لا ريفيرونس يدخل محمد داركون ماشي تاقي سي تو افي كونترير فاش هذا تخمر هذا عمر
اولي ورداكيا جا ولي ويا حتى ثان ولا عطاسيق لان يسقسيين مي فوالا ديجا ما ريبوندي دا فانشتاكيا دقس تنميرت إبرال تنميرت أود تصك بوراش وكتولي سوك يحرشنا كلها فرحة يسوق ماذا ونسلا كي قرم داك يستقسين الشاي هو ياون أسنف كوالي يحسن أزم أزول أحسن أزم أنا سوفيسي أزول يا جوا أزول ما كنت لم يركلني أزول كشين سوفيسي ممكن ايش بي معناته يمكن تنفكر تنميرتك فوالا اش في ريسبكتي لي ترى مني ترى هذاك ساكور تنميرتك يا جوا تنميرتك alors Nkini, je vais m'adresser à Omar, je sais qu'il est politicien, donc je vais attirer son attention sur deux choses, hein, la sémantique et la politique. Il est bien beau de venir faire remarquer à la dame qu'elle joue avec les mots. Lui aussi, il joue avec les mots, à savoir, déjà, son lapsus révélateur, quand il disait « je combats les religions et les séparatismes », à partir de là, il y a un sous-entendu clair, net et précis. Et la deuxième des choses, l'islam politique. À ma connaissance, Omar n'est pas un théologien, n'est pas un islamiste. Ce genre de concept d'islam kabyle en France sous le couvercle de la laïcité démocratique et républicaine appartiennent à des islamistes. On les connaît tous, c'est des frères musulmans qui viennent soit d'Égypte ou d'ailleurs. Donc entraîner la Kabylie dans ce genre de dérive, c'est dommageable. Parce que c'est pas de son ressort de venir aller discuter. Il va pas nous créer un CFCM bis au nom des Kabyles pour qu'on puisse exister. Si on veut exister, et là je viens sur l'aspect politique, il serait beaucoup plus, comment dire, judicieux d'aller sur l'aspect de la kabilité des Kabyles. De leur savoir-faire, de leur manière d'intégrer, de s'intégrer dans la société. Prendre exemple sur les Kurdes qui ont une maison en plein cœur de Paris. Oui, ça, oui. Mais il y a aussi une petite guéguerre politicienne, et Omar le sait que trop bien parce qu'il a abordé cela. Sachez que à Paris, il y a la mise en place d'un centre culturel par la mairie de Paris, et il y a deux associations qui mènent une guerre fratricide à qui va revenir le monopole de son centre culturel. Omar peut-être s'est senti éjecté de ce jeu politique, donc il vient nous tirer de son chapeau un lapin comme ça qui s'appelle l'islam kabyle. Non, c'est pas comme ça qu'on défend la kabilité. La religion, quelle qu'elle soit, est l'opium du peuple, comme disait Marx, et elle est là pour annihiler les peuples, elle n'est pas là pour l'émancipation des peuples. ثنميرت احسن وقبل سكغا ولي يوزق طوف وزغا لا دي دور ما الا كرا تبغى تيديني ما الا كرا وتستفارس وطاس. Oui, oui, bon, donc, une quête remarquée, la conclusion par rapport à mon intervention. D'après ce que j'ai compris de la volonté de Omar, je pense que tout ce qu'il a défendu comme thèse, on est à peu près tous d'accord avec lui parce que il veut enlever les amalgames, il veut mettre en valeur, comment dirais-je, les qualités d'un citoyen kabyle ou du peuple kabyle, on est tous d'accord. En revanche, l'association Aguines, Mosquée kabyle de France, je ne suis pas d'accord. Mais je vais faire une autre proposition parce que je suis pas sûre d'ailleurs par rapport à l'association Yegi, j'aimerais bien avoir des informations aussi sur ça. Enfin, je propose la maison kabyle de France. Je propose cette appellation puisqu'il a fait appel à un débat, à un avis, la proposition la maison kabyle de France. Et voilà. سلميرت اليدي سلميرت كميني يعني نتسالم وقف سكغا ولي يوزق ظروف يناك بلي غادخل من اجراوات النجمان هذا مسلاين او ديوفان تيدار سوا دي فيسبوك تدخل من ان لايف دي فيسبوك وناك نور نحضر راه غادي زار ازق ظروفان سوفيس كازول
الزول في اللون انا سوفيس كازول كشيني يتسولي ضايق هو تنمير مي تازول في سينوف كايكيا نكيني جاي اونفي دالي غتهضر غادي نعاود مسلاي ومن تسلي على بسيور دي كاين عمر ايت مختار بن مختار يكفغان هذه كومباتي الاسلام اون كونسترويزون اون موسكي عمي ثورة ضيوني الساري ذي الظن سي الظن عمر وكانوا تهفي لضرا حاشاكم حاشا قدر نونيث مثلا مي en réalité l'absurdité guidine Omar c'est juste un révélateur de son hypocrisie en fait. C'est un hypocrite en fait en réalité il est dans le calcul électoral. Il veut se construire une belle image. Les Algériens qui disent والي قدر يماني با تقرومو عقلي قدرة كيركز علي ماشي ذا غفل سير ذاك موشي ما تكفى معليش المهم جينا نكمل توران جينا نكمل تسرد ليماجينيك باش كيدوالي لي زالجيريان نظام السويل كان جينا ترانكيل pas d'attaque personnelle soit السويل En كان réalité, il s'en fout complètement de la Kabylie, il s'en fout complètement de l'islam. Lui-même, il l'a avoué, il s'en fout de l'islam. Il s'en fout de la سليد Kabylie. كان يمين هذا دقيقة أنا سليد كان ثن حبساك الكورونا ولا شوفوا أشو إيميل لا دقيقة أنا وتمسلي ثلاث مكانيس خاطر تيد صح هذه زيوال هذه مسلي هذا نسلا شارع ديني وتمسلي ثلاث مكانيس أنفتس ثاني مير ثاني كمل وليك En tout cas, il vanne Billy, on ne va pas combattre une idéologie en lui construisant un lieu sacré. C'est impossible. C'est une absurdité. Et c'est révélateur de quelque chose qui se cache derrière. En réalité, il se construit une image pour être bien vu des autres Algériens. On sait tous que quand on se présente aux élections algériennes, c'est bien d'être vu comme quelqu'un qui combat pour l'islam. Les candidats algériens commencent tous leur discours avec Bismillah wa salatu wa salam ala rasoulillah. Il veut être comme les autres. C'est ça ce qu'il veut. En réalité, il est juste dans un calcul électoral. Il s'en fout complètement de tout le monde. De tout le monde, de l'islam, de la Kabylie et de tout. Voilà. C'est ça que je vois moi. Merci. تنمير يزكطو في اليون ذوالي ساليون تكتيس أنزيان في كوالي وزل أزل أثنى ولا غور كان سوفيسي إلى قد استغضى أصوضني كيزل يفاكتيف الميكرو أزل هذه نوع استعضالين بون كونيكسيون يزل انفيتي بور اكتيفي لو سون هانش كاع كنتينو في قثيك التيسنا تستغضى صوضني نيك هذه ني غولاش لا بروبليم دو كونيكسيون بالك ولاش فلاس دي غوست انا سوفيس كازول أزول في اللون أزول انا سوفيس كازول كشيني أزول تنميرتي ميد سوليط لا قد لي ما تمسلايم أبريجي هانكي كويريان ولي لقد نينيا ولنا أبريجي ثاني ورك وصوت كي نشوف غادي أي واد سمحتا كاين شي مثلا مسقان عبد السلام عبد النور يسدد الحبس فيه مباولا نجيشينا ولاش الإسلام موديري ولاش الإسلام مش عاد نظام واش الاسلام هكا نعيش اليوم الاسلام يقنقم الاسلام يتعرضنا لاكس ليدونتيتي دوبوي لور اريفي نور افريكان هكا دونك وكاع كيتشينا تشبح الاسلام عرفتي دارنا عرفتي تشمنا لا كولتورنا يفانا نشد كثيثه كاينين بوي شفال ولا غنمشي يون ادينيا ولا ما كاين ديال الحبس من بعد نطوليري كالكان ديسن هذا غيبنوا موسكي شي يسمنا وغادي يشاور ميم با تا كي تمزواروث من بعد نكتيستي سنات نكيني عشان ديجا ما تخدم دين كومباني بوتفليقه بليزيو كومباني بوتفليقه من بعد تخدم بليزيو كومباني يتبون من بعد تسوا فغض اكسوفرانسي توفيق تدارت من بعد ادو غاروض سود ما جديد يتخمضي موسكي من بعد تغالط كتضاف في سوا ديزون
في دري من تمورت الجزائر دير فرانيا تقارض الفلاني يخر الفلاني يخر قدنا يدري من نسن لكن ديجي مثلا كي سقساثن ناسن باش تخمم لا كومباني بوتفليقه تخمم لا كومباني يتبون هذا شو لا ميسيون وندي يقول انتورا اتشالسان واش قان واش لا ميسيون نكون نقرا كي او سيرفيس دو بوبل وين تيهن فوالا اتانتو لا ميسيون داين شتيكيت لي تراجعوا البروجي كي الحاجه سوا شاد فغن باش تسير الدنيا سن ذا شوت لا موسكي دي باري ولا سين الاسلام يون الاسلام يقلان اوزمو كذا تحشل شقيان كيد لو ماسك اي تومبي فغانو ذا شوك ثوراني عقليك ثوران فاتو كومباترا فغلط فنوض لا موسكا في سميش فنو ما هو كسناف مي سيسم القبايل ودارو يارا خذوك يانا فوالا صفر دا عمر صفر ادي الزيوا ولدي وضغورك ثن بيانتو انا وضغورك صفر تخيلك وري لا قال صفر دا عمر صفر Je vais utiliser les 55 secondes qui ont Ok, vas-y. Rien utiliser. Tu ne m'attaques pas personnellement, me diaboliser. Voilà. En ce qui concerne les attaques personnelles, ادي فيديو صباح مدي غادا دير رقم هذا دير كاع تاع رقمه كي ماشي كان ما رقمه ماشي بلاكي تشي ماشي نعملها خسر غاكي هذا غدا رقم هذا تفنوض الجامع هذا غيسنكرون يكيف غانا يتحوس هذا غيسنكاد بدي مليونير ماشي دار رقمات الا خاش نسوس من بعد دور حضر لي زاتاك بيرسوناليز تاك اثر رقم داك ولا ثقفايري ثرقم داك ثقفاي ماشي كيني كان يدر رقم ناض وايد الله رجل كيني مرقي معك درقي معك كينك شيني صافا صباح سقسمي با دو مونسونج اسمع تقدر ذاك ne diabolise pas اسمع تقدر ذاك je n'ai aucun اسمع تقدر سي بون اصقدوا في سميك ديكوشت دا عمر ادي زيوا ولكن داود تفاضل في يمانيك جو تاكوردي ميم ما هو 6 مينوت ذا كان في يمانيك فانك فهمني مثلا دا عمر سليد ما دوض النوفيك هذا يفكر ما هويك سيني بردن ان الوقت وكانت تتفاضل في مانيك ينا اد تفهم لي مانيك وكان كي تفهمني فو با كونداني لي جون فغانك فهمن تفهم زند ولا شو يقول مازي غوز غير ما الا تفهم اش نفكاول يوازل يمين وسيدي صحرا لينا يصوب نورمال تشكيله في الله تلميذ مازيغ ازال انا شوف فيش كي قلت النظام هنورك واول جيسبر شالو ميكرو توران الزول فلاو يقرز هايا بيان خاطر جي دي ديفيكولتي هذا عندي شو كان فاد كان غفرش هن لن ورش دينا فاد فلاسن خاطر رقلي برا الله رقلي برا ما برا اللي دونك ما يلاق داود من بعد داود من بعد انا مسلي 3 مينوت مسلي ديزولي تصاوب الترع با الزول فلاوني كوا وذاك كيلان دينا يوش كان نتغاوسا قرناس وزيكني يتوحش الفيل لرنا ناس ديماس ثورني كذا شو غالا توهامه اميش اشحال نسنيه كينيا اجاوا فرش الثاني كريم جاك ميهو باكن مالانير كليا بالي عطاس تشوق تورسلتيتو لا تناضحن بور ان بروجي مكادين ثورة كي فا نو زوفرير ليسبري الساكيني غادي يعوض مس عمر هذه ستادير الفو ديتروير باسكو سا ناريفرا با باسكو كينيا لكن ولا بالك سي لا ديستركسيون دو لا بلاتفورم كينيا يخدم مجاوا ديال رفيقنيس ذاك كان ولا غادي البروجي كينيا ومي يسمى سي عمر. Avec tout le respect que je lui dois en tant qu'individu, je ne l'attaque pas personnellement. J'attaque le projet, les idées qu'il préconise. Alors non seulement, c'est-à-dire le terme kabyle, il dérange, il dérange. Mais qu'est-ce qui fait la différence entre cette mosquée nommée kabyle ou la mosquée arabe musulmane? Qu'est-ce qu'il préconise de plus que les autres? D'ailleurs, تمطوت ناس قال لنا سينا تنمر تمقرت تهضر في الفضراء انه من قرت صفاد الفضراء كي المسلمين قرنا الفطره دونك سي الفطره الفضراء تاكيد لا ديفيرونس يغدي مس عمر ما يخدم لا موسكي كابيلا
نغ اديني ما كني يبغى يسالي تكتين سكيني فوالا نكوني القبائل نسا ان اسلام ديفيرون مي سي كوا سا تسمى يا ان اسلام ديفيرون دو l'islam du véritable islam c'est faux ça à moins que يبغى ديني ما كنت دي قارويا ويختنومي بابابيل نايمة سنة ربي سن فينات ما كناش قال مي سا aussi c'est pas de l'islam ça ادي روح n'importe qui les musulmans c'est-à-dire c'est une manière de leur donner le bâton باش ياخذوثن encore تسالين دار الكاست هنا توقعوا والسنه كانوا يقولون sont les cités pour combattre les idéaux les idées غير كلها السجين سنرنو هنا ثاكس وسرق دوثن خاطر ما الا تنرس بلي كسا ديفيرون الاسلام من الى توليرون سي فو باسكو ريالمون يوم الاسلام كان يقلا دو كذا ديال الاسلام ما كيف قال لي يهضروا كاع شحال من سنه كيني دوا كتابين دوا كيني كوني اون تران دو كومباتر السجين هذه فغينات سي تبورت هذا غدي يغال سي طاق بس نسمي الاسلام كابيل شغل ما كاين بور بلا راكي اور تقبل لا القبائل لا ينسلم سي تو الموند كي فا تو كومباتر وتصل الحوايج يعني تغوسوني تشو بارشي قليل كبريد مي وما يعني ولي تشورا مي جو سوي ديزولي كيني بوي شبان جو نادير جامي سو جور دو جامي او غران جامي باسكو تاكيني قرناس مدن سي دو نيمبورت كوا اي بوي تلاوت الحاجه اني كدوا غاوا هذه خدم لي سا با با نو Je ne vais pas parler au nom de Gawa parce que c'est un grand monsieur, c'est un adulte, c'est un intellectuel, c'est quelqu'un à qui je vous donne un respect incommensurable, comme on dit. Je ne vais pas parler à son nom, mais Gawa, je me dis, non, mais je suis désolé, ça ne marche pas comme ça. C'est ce qu'on appelle la politique politicienne, c'est plus que ça. Qui t'attaquer personnellement, mais tu n'arriveras jamais à utiliser Gawa dans une mosquée. Alors, contre ça. Ça va pas, non? سمحي يا ود هضر غير في اسمك زرق بالكيوز انا دون مي نو مي دي فوا كيقرحوا ليك خاطر كشي تو ايتي فريمون ساكين تو ايتي ماشي ساكي كان صافي تو فريمون يا ود هضر فلاس ناس يا وين هادي زيوا كفى الوقت اني يا زاد يكفى الوقت اني الميت يكون عمر جو تو ريسبكت اون طون كانديفيدو مي جو نادر با طون بروجي فوالا ثاني الميت يا زاد هادي زيوا ولكن هادي خفيف السريد لي ميكرو سيل فو بلي مازي غنشوف فيك زول الور عندي ايوا رو الزول غنشوف فيك مازي غنشوف كان نستغلق يوز يغلقوا ميكرو داكور سي في وي اون بارونتيز كان بور ايفاكوي يوث الحاجه خاطر كايني حمله لا بريسيزيون كايني جو بونس فرنسا سي ان ايتا دو دروا يا ليون فرنسا il jouit de sa liberté individuelle et des libertés collectives كايني جو بونس با كو ثقافه قبايلي ثاكين سي لا بروبريتي نيون باش استناد يون وتمسلا دار في قبايلي نعطينا با الدروا كان نعطينا با قال دروا كاين كايني سنا دون زان ايتا دو دروا يا ليون يسعى لا ليبرتي كوليكتيف ني السقف الناس د لا لوا اسكي لا في كيلك شوز كونتر لا لوا نغالا كاين دوا كي ايض لا ميزور ابري اليون الي ليبر ديكسبلواتي لا ليبرتي انديفيدوال الناس اك لا ليبرتي كوليكتيف كو لوي دون لو دروا بوين ا لا ليلي كايني وسع غير لاك دو بروبريتي تقبايليت ديما غادي جدا غادي قصه من رزق جوست بو اون ميزو بوين باسكو كاين الوريتا كي سي امبورطون Ferdinand Ayagawa, un homme politique responsable doit assumer son passif. Un homme politique Ayagawa, on peut le critiquer, on peut critiquer la personne parce qu'il prend avec lui son passif et le passif le fait qu'il est un homme public نزمرت نكريتيكي دونك وتعاود ثاني ولكن نطاكي با لا بيرسون سي ما إلا لا بيرسون c'est une personne publique, surtout à Omar de la politique, on a le droit d'attaquer son passif parce que c'est important. Après, il y a un objectif. Il y a les objectifs, c'est défendre la laïcité en France. Non. Mais il y a défendre la laïcité en France, or que la loi.
Mais la mosquée de Paris, elle abuse de son pouvoir, elle exploite des enfants pour les endoctriner, les radicaliser, on va se déposer de plainte. La France est un état de droit. Or, que la justice, si tu as un problème avec une mosquée, avec une association, avec une personne, la personne, ni l'association, ni la mosquée, ni la justice. La justice, si tu n'as pas le droit, la mosquée qui est pour telle ou telle raison, c'est contre la loi, روح تديبوزي plainte ou تربح العقلية. من بعد l'argument qui les Kabyles de France. Les Kabyles de France كو دغلي نارس قني. Les Kabyles de France qui ou سنسي ثمورة القبائل ils sont endoctrinés d'abord dans la société puis par l'école algérienne. Donc automatiquement ماد ميغرينا كنا فرنسا تساوين د لو باسيف نينسن يدسن. Donc دو سينارو دغلي نارس قني. من بعد ما دسنا كنا فرنسا ils deviennent des résidents des citoyens français. Soit ils sont à la résidence, soit ils n'ont papier, sans papier nivel. Ils se naturalisent du citoyen français. La loi française ça a des programmes mais qui adaptés à la réalité nouvelle. Dans l'accompagnement dans la société, l'accompagnement professionnel, etc. Donc il reste de l'État français. Ok. Après, ce qui est international, c'est les intérêts de la France. Mais la France, elle doit, ça a un vis-à-vis, le qui, dans son article 2 de la Constitution, Islam, religion de l'État, ça a un exécutif. L'exécutif, ça a un ministre de l'islam, un ministre des Affaires religieuses. Donc, ça a un exécutif. Donc, la France, la représentation officielle, elle est obligée de considérer le vis-à-vis selon le droit bouina, les relations internationales avec les intérêts. Tu vois? Donc, il n'y a pas d'amalgame à faire. Par contre, malheureusement, il y a un peu plus de temps. هذا غلق هذاك كيما الا يغالد التوري نغف كيد رنويت شويه اخر نغ الوقت مي يقرز يوكن عمر دي فاش هذاك ديني اثن احنا نشوط الوقت بازي كفوتيك اوكي اثن ميرتي دونك نكوني ثورا عشان تحوس نكيني جو فو دون اون بروبوزيسيون او لو كان واحد يخدم يا غاوا باسكو الاسلام كابيل كي ما ديني الاسلام كابيل اسكي لا الدروا دو لو فير بيان سور كي لا الدروا دو لو فير وكي داين يفان وكي مفروغ منه مي quels sont les objectifs en plus du soi-disant la laïcité, défendre la laïcité française, quels sont les objectifs? Le débat qui, quelles sont les missions INES, quelles sont les actions INES, quelles sont les projections INES, etc. Donc, le débat mais qu'est-ce que tu veux faire d'aki? Tu veux défendre l'islam et protéger l'islam? Non, tu veux défendre la Kabylie et protéger la Kabylie. Toujours, ça va te poser des questions qui sont intéressantes. Et je te propose, Yagawa, اسما يخدم رونديفو كي لو تروازيام ديمونش du mois de juin تخدم من تريونغولار قال نتا وتروحوا يا لا تخدم قال اللايف في فيسبوك نو هذه يلدي دي تيك توك اللايف اكيد ينفيتيك تينا تخدم هذا اللايف تروح هذا ويد واذين ذاني كاتي كاتنا كنا في الاسلام كابيل واذين فوفي تخدم هذاك اللي اللايف من بعد حرقناك اللايف النيل باسكو الاسلام كابيل ذا شوز سي لو مونسونج قارنا كي لا ليسكلافاج الاسلامي معنا سي فو معناه الا لا سوسيتي سي سكو تو ديزي يا كاوانا هكا اكيد دينا سعيد بوزيري انا كنشتكي كل ديما الصغيره يعطيك الصحه اي بان سي بيان دافوار اون كونفرونطاسيون باش نزار الاسلام كابيلاكي باسكو ما تخدم هذاك اللي كان بروفيسور ني يونيفرسيتي راه قد وادي نسعنا كني كاتين وزرا راش الخطبات ني سيكسيتيرا يتسوى ذاك هاد اللايف كينك هادي الدوله اللي تاع اللايف هادي اسوسيين عمر اكد لا تروب نسوي كذا يخدم رونديفو كينس اكيد اسوسيون تريونغولار ولا ديك تشيني من بعد اللي ثلاث مسلاينا في الاسلام كابيل كتشيني توالي ناس ندا شيورانز قزاخن القران ما قسو ناس التفاسير ني اوفيسيال ما تجيش الكذب ني نفيموش في حنا تاع ستاناساسا نفيوش في حنا تاع يسعى لي زيسكلاف بقيت داك نضلي يباعوا تباعوا امهات الاولاد اولادهم فوالا ابري انظر اسكي لا سوقنا خاصه نغولاش اسكي زواج المتعانين ذاك حرمه ثم حلل حرمه ثم مليار اسكي لا نغدا اسكي الاستمتاع ندقس الاستمتاع الخلاص نغولاش اسكو المشركين كي النجس نغدا ابري خدمه تريونغولار ابري انظر
est-ce que Saki, c'est le moment d'ouvrir les yeux et le cerveau? Le danger de cette religion. Est-ce que commence à bousiller la société kabyle? سمحتي كان يسيد un appel. Est-ce que est-ce que la religion qui vraiment c'est un danger ou pas? Est-ce qu'on peut séculariser? La question est-ce qu'on peut séculariser la société en gardant la religion, le pouvoir, la religion, est-ce que l'identité, la culture kabyle, est-ce qu'elles sont en danger si l'islam, l'islamisme, les questions qui sont essentielles. Après, les cadres, l'islam, etc. C'est un texte, le Coran, le Sunna, le point à la ligne. مزيان دونك دعوا مرة كيخصني بردن الوقت يرنا ولا شويه داك ديك الزمن اول شو ويقدني ونايبون داك ديك الزمن اول وداك ديك الزمن اول دمرو رنود شو يفر الكاظ ارو مستقسين كدينا ولا شو غور دونك دعوا مرة غورك وصوت مسلاي اللي كان لبغي. Merci. La première réponse à donner à notre sœur qui est au Canada. Donc elle dit que moi je ne suis pas concerné. Effectivement, moi je parle d'une mosquée kabyle en France. Donc c'est l'islam de France. Donc mais tu peux être concerné de loin, mais pas de près. Deuxième chose, je vois pas mal de gens qui disent je dépose plainte, je ne veux... Morgane, nous, pour pouvoir parler, donc avec les autorités françaises bien évidemment, il s'agit de se mettre autour d'une table, parce qu'ils vont inviter donc, au ministère de l'Intérieur chargé des cultes, quand ils veulent réformer, parler de l'islam, ils invitent la mosquée pakistanaise, d'Afghanistan, d'Égypte, d'Algérie, du Maroc. Nous, on est représenté par la mosquée de Paris. Je ne veux pas que je sois moi et mes amis, et je demande aux gens, êtes-vous d'accord à être représenté par la mosquée de Paris? La mosquée de Paris vous représente, que vous soyez athée, chrétien, musulman ou pas. Donc voilà. Donc vous êtes représenté. Moi, je ne suis pas d'accord. Nous avons notre spécificité, même dans l'application de l'islam. Ne me dites pas qu'il n'y a pas d'islam en Kabylie. Ils sont minoritaires, effectivement, il y a. Donc, mais s'il s'agit de s'attaquer à un mal qui s'appelle l'islam, je suis entièrement d'accord avec la personne qui vient de dire il n'y a pas d'islamisme ou d'islam, il y a un seul islam. Le mal, il n'y a pas d'islam modéré, il y a un seul islam. Effectivement, moi je suis entièrement d'accord. Et Manoulid Yawan le dit, voilà, il est en train d'expliquer les textes, je ne sais quoi, donc il y a un seul islam, mais je ne peux pas dire il n'existe pas de Kabyle, croyants qui prient, et je les respecte en plus. Je respecte aussi les gens qui ne prient pas, qui sont athées. Mais le problème, est-ce que, à partir du moment où j'ai soumis une idée, d'ailleurs, peut-être je suis le porte-parole, je ne suis pas seul à parler de ça. C'était autour d'un déjeuner, vu que la police française a diffusé un rapport sur l'islamisme, l'entrisme et ainsi de suite. Donc, je suis concerné en tant que d'abord, l'Algérie a payé cher, donc la Kabylie a alerté sur les méfaits de cet islamisme qui est venu d'Égypte, de Nasser, des frères musulmans. Donc l'Algérie a eu droit, est allé droit dans le mur, on sait ce qui s'est passé, un bain de sang à cause de la manipulation de l'islam. Quand c'est arrivé en France, on s'est dit, mais nous, on est quoi? Est-ce qu'on a le droit à la parole? Oui. Comment? Il faut se constituer. Même les gens qui me disent souvent, je vais déposer plainte, eh bien, il faut te constituer, monsieur. Fais une association, après tu viens. La seule association qui a le droit, en plus, elle n'est pas dépositaire. Les seuls qui sont organisés, c'est le MAC. Le MAC, ils ont le droit de dire non, parce qu'ils sont constitués, ils sont de droit français, et le MAC est une association politique, bien sûr, mais c'est les seuls qui sont organisés. Eux, ils ont le droit de dire quoi que ce soit. Au ministère de l'Intérieur, vous êtes qui? Personnel, il faut écrire. Mais l'association, tu peux avoir un rendez-vous. Donc, il faut constituez-vous pour faire un débat. Et puis le débat, il ne s'agit pas
de pratiquer la même chose que le pouvoir algérien. Le pouvoir algérien, qu'est-ce qu'il fait? Quand quelqu'un a une idée, il le diabolise. Mais d'abord, il faut revoir tes copies, va voir ce qui s'est passé réellement. J'en ai déjà parlé, donc je m'en fous. Tu peux c'est 2-3 personnes. D'ailleurs, c'est les associés de Vriad Fabrika qui ont mijoté un truc. Bon, passons. Ça ne me dérange pas. C'est normal. Quand on travaille, c'est aux arbres fruitiers qu'on jette des pierres. Il faut l'attaquer. Attaquez mon idée, ne soyez pas d'accord. Ramenez-moi autre chose. Quand on agit, non, c'est pas bon. Il faut arrêter de diaboliser les gens. S'attaquer à la personne. Je m'en fous, ça vient du bas. Avec un pseudonyme. بس ما توثنيش فرد بورت مي اروح تديباتي ديدي اروح تهضر ديدي عينيد ماشي كي غير ماشي دي موا بيرسون ني ديبوزيتير اما دي القبيليت اما دي مورت القبيله اما دي القبيل اي je ne m'attaque pas à l'islam, je m'attaque à son organisation, à son application en France. Si je peux dupliquer la même chose qui se déroule en Kabylie, volontiers. Donc c'est en faveur de la Kabylie. La Kabylie, c'est un islam. Marginalisé l'islam, le Djouama et tout ça, il ne décide pas politiquement dans les affaires politiques. En France, il est déjà dans les affaires politiques malicieusement, malgré la laïcité. Dire, défendre la laïcité en France, la République française laïque, a besoin d'être aidé pour la laïcité. C'est grave et c'est la vérité. C'est certaines banlieues en France, à Paris, à Lyon, à Marseille, eh ben, c'est à partir des mosquées, même les élus. J'ai débattu dernièrement à Beurre FM avec 2 élus de la République française, une Bondy, une Arnouville. Eh ben, j'ai affaire à des islamistes. D'ailleurs, l'animateur, Palestine, tout ça, machin, le sujet n'est pas celui-là. Donc voilà, on va être enseveli par ça. Donc c'est se défendre. Donc je ne sais pas, est-ce que on a le droit de dire, nous, en tant que Kabyles, est-ce qu'on est représenté finalement? Oui, combien même nous sommes laïcs, je le sais. Il y a plus de gens qui ne croient pas que ceux qui croient. Je le sais tout ça, je suis kabyle, je n'apprends rien. Mais il faut se constituer. Il faut te constituer. La mosquée de Paris ne me représente pas à tous les niveaux, politiques, idéologiques et tout ce que tu veux. Mais ce fléau, si tu veux le combattre, moi ça me fait plaisir, même si j'ai eu quelques attaques personnelles et tout ça, ça fait partie du débat. C'est ça. Donc, mais le débat, finalement, on l'a eu grâce à Gawa ou Gawa. C'est que moi, je crois à ce que dit Gawa, qui ne suis pas un imam. Je suis vraiment autre chose que ça. C'est quand l'islam est arrivé, l'entérisme, c'est la politique. Ils veulent changer les lois en douce, les islamistes rasés. Ça touche tout le monde. Et si ça peut refléter la chose, tant mieux. Donc, mais il faut débattre. Le nom, machin, truc, on s'en fout du nom. L'essentiel, c'est de participer à la prise de décision. J'ai parlé tout à l'heure de cette mosquée de la Courneuve, l'attentat de Marrakech. Stéphane Aïtidir, il est à 2 km de chez moi, donc, c'est là, il y a un bar dans le 19e. Et malgré tout, ils l'ont endoctriné. Chigant, il a fait un attentat, il est encore en prison au Maroc. D'ailleurs, on va demander à la clémence des rois du Maroc s'il peut le libérer. Donc, vous pouvez être atteint. C'est sûr, tu fabriques un islamiste. Même des Français, le problème dans les cités, tout ça. Voilà, donc, est-ce que. Et puis, nous voulons marquer notre différence de l'Qbaïlin là. اوكي دا عمر ثنسلا ياك ما تبغيض هادي الزواوالي ثيك التنكارو تدغى تزمر السري ذاكي تزمر ما تساعد ما تستوفى قيم ديالنا كي دي صحو ايا قوا اثني عديون ومسلي ذاكي ذا قفاش تزرث وزري على ما تفقد نعود فقد سليغ شو كدينا اشوا مازيغ يوكنو خاطر غير لا ساكل ويتخيقي راسي غير لا ساكلو ناس روبيل
ايه سمكتيتي دا واخا سمكتيتي مالا تستوفات سمكتيتي دونك هذا سفك غاولي غيلاس تنميرتي كشيك صبرنا غيلاس اثنوا والغور كنسو فيسك هزول نسو فيسك هزول ما تقرز في اليوم كارزا قلا غنتكسر يحمل حالي يفيشو دابا لا ديسكسيون تحمل بعير انا ميك تكمل شطح با ولا شحال قد ولا ما تفكرتي شطح فيك ثوث راند تسالي شوي شغفن كان ديون وغفل ما تسميه لا موسكي دي كابيل دو فرانس سلاغور كنت قارض دونك الجامع القبائل دي باري هكا. Non, mais c'est qu'à dire, la mosquée kabyle en France, mais c'est mosquée des Kabyles. Non, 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 la mosquée kabyle, c'est la pensée, c'est la pensée. Ça n'a rien à voir avec ce que tu dis. يدي هنا هو يسمى زرفيس هذا يخدم مقراو هذا يخدم لاسوسياسيون هذا يخدم نسيعوان مي ما يدنا لي كابيل دو فرونسي سلاغور دونك تكا كينيا خاطر هنا كذا قبايلي شي كابيل تكا نورمال قد تكا ثيكثينو بيسكو ولا كابيل سي جينيراليزي دونك انك تكا داخل كابيل قد تكا راي هو تكا ثيكثينو وثايا ومن بعد في سلاغ داغن انك ثلا لات ماشي ثلا الجوامع لي موسكي ماروكان وباكستانيز ثلا ولا ترى ذي باريس انا يست با ثلا موسكي ماروكان Ça fait ce que il y a la mosquée turque, portugaise. دا عمر ولا شوي كيديك زمان Non, mais non. ولا شوي كيديك زمان كيدي صح هو اللي ثيكلتي ندير وين تبغي اي تفكا باردون لا موسكي ماروكان ثلا قرناس الهاشميه ثلا ذي سانتوان ذي 93 الهاشمي ذي ماروكي كلن داخل باكستاني سما ناس لا موسكي علي بن ابي طالب اتندي الدوزيام ارونديسمون زعما ما صح مع جوجل Je ne parle pas des mosquées physiques, je parle de la pensée. Ça a le bureau de la mosquée marocaine comme ça a le bureau de la mosquée algérienne. Arrête, ce n'est pas la mosquée de Jamaat Ouadat Zalab. Et moi je parle de la mosquée kabyle en France. Je ne parle pas de la mosquée des Kabyles. Je ne parle pas de toi, ma seule Jamaat Ouadat, c'est ton problème. Eh, mais tu dis n'importe quoi, c'est pas normal. Non, je dis pas n'importe quoi parce que c'est les preuves. Par exemple, تقارن لنا الجوامع ماروكان باكستاني نو خاطر نيكيت ça revient pas une ethnie même les français déjà c'est interdit. قال لك les français c'est cher ولاش محسوب الجامع وغراديو غال ادو الجامع. Mon ami, je connais très bien. Il y a la mosquée. دا عمر ثورة دا عمر السلسل وقتي سيالتي كلت انفاس هذيك فوتيكتيس انا سي طالع سي جوست 3 مينوت وتعطلها ادعى عمر وتعطلها في لك ما كتكفى كان تكتينو بعد هضر انا كيف كيهو ولا في مانيك ناكم بعد في باري باغ اكزومبل سا نيكزيست با تكفى والي ولا شغل قد النيو دونك كاينين لا قبايلي غايليغ ما يسمى كاينين الجامع القبائل دي باري نيك لا قبايلي الا قد تفكا شاور ضيد وكنا نسمي راكني ساعه ولا كتكتينو ومن بعد ابرا لا فان دو كونت سلي تسمح صاد هو هذيك واحد سنان شويه كنا عاد اكثر هيك هو اللي ربيت ولا شي ربي ما تيشتي à la fin du compte c'est un peu politique مع عمر à la fin du compte parce que c'est pas son rôle mais هكا فوالا انا ولي ورد هو انا كفايه على ميم با الوقت وسكا تلميذ اصلا في مازيغ يكحرنا يبان شي فغا ديني سينا نكمل ذاك السر مازيغ فازي ثانمير ثايغا وا يا ماكينه ياغا وا قلينا تخمم ادخل معيون المغازان سميغ لا ميزون كابيل وزرا راسك الا اخذ مع ريفيراندوم يقرا مرت القبائل باش يدفكن لوطوريزاسيون سمي غير المغازان كاين ولا ميزون كابيل نو تزمر تسمي ثوالط الى عنيا وين ما وزري غير والله ما زري زرا بون والله كزيد خاصك ولاش كاين فغي غادو لا وفي مسليه كاين عمر عمر تروح هذا بسيكولوج تساعد دي بروبليم بسيكياتريك باغ اكزومبل ادي سو بسيكياتر لكن يروح تخدم الرقيه تحلوض تخدم تاع عمر واو انك ولا ما خدم معاهم معنا تسمن عارف شغل يعطيك صح ثورة نكون يد نقار ماشي نكيني شو با سبيسياليست تساعد هو ذاك سي ان سبيسياليست الاسلام كابيل ذا الخرطي ذا الكذوب هذا
ثورا كتشيني تبغي تترونسفورمي القبيله كي داني كذا سنداوض الكذوبات ني نتقري قلنا كتمورت اربوي زريا اتداوض سنترنوط كتشيني داني كتي وكل ذا حلول ثورا ما يديني الاسلام كابيلا كي سي اون بونسي لا بونسي كالي فوس ايا الاسلام كابيلا كي بويزري لو ريبريزونت كتشيني تو لو ريبريزونت با لو ريبريزونطون الاسلام كابيلا كي راك يقار ولاش ليسكلافاج قال الاسلام الور كو هكا سلي تكست دي تواري بلي لا ليسكلافاج راسو لكي اون بيرسون يزوج امهات واولادهم او راسو لكي اون بيرسون وماشي دو جفيح ما كيقرا كني كدير التلفزيون وشفيح ننفي وشفيح كي سي ان كريمينال نفيا كي راني كيني سي ان كريمينال سي ان اساسان Alors, ينغا مذانا est-ce qu'il y a le même temps de parole et Ougawa, est-ce qu'il y a le même temps de parole et puis Rachid Walid ماشي الواكي ماشي ثوري واكي ستعرف عايسك ما الا تيوطن دي ثلاثه سكتيني غاي نجمع لك اللعيبه ذاكي اكذو غاوا هذا مسلاين نوار سور بلون اكني كتستعرف عايسك بار كونتراعو وتزمر راه داويض الحاجه سيتا مونسونج اين الدنفيون شبيه هكا شي يخدم اسيني بويزري نبدا كاين هو الاسئله سيدي كريسين فوالا ما تمسلي في لا بونسي اكتو على لا بونسي لا بونسي الاسلام كي كابيل سي دي مونسونج اسك تبغي تشيني تو فا ريغلي ان بروبليم دو لايسيتي فرنسا ان بروبليم لا موسكي دو باري كي تسعى لك بروبليم يدس بار ان مونسونج باسكو ماشي هو كيف دوانس سي دو لا فرونتي باش كنا دوالي نوار سور بلون وليدي كاين ما قيم غير طافله غير سنو مينيستر داسيني سكيدير الملك ولا كيف قيم دمك وانا ريسبكتي لا ريبوبليك لا لايسيتي روح تصرق معايا وسلم بكون غلا لا بونسي انت مسليه في لا بونسي لا بونسي كابيل جو سوي دو لا بونسي كابيل انا كاين جو سوي دو لا ولا تمسلي غير فلاك ولا تمسلي غير في لا بونسي نكتيني تمسلي غير في لا بونسي ما من الجماعه كاع نخدم هكا مي الاسلام كابيلا كي سيت ان مونسونج ها اسك تبغي كتينا تاريك لي راه بروبليم افيك ان مونسونج شغل بدينا كيقرا كني كتخدم الحاجه خاص ديريت معليش ليسونسيال خدم يا سي با فري اولا انت الحوايج il vaut mieux ne pas les faire que de faire la mauvaise de prendre la mauvaise décision ça fait un souci il décide dans notre place وخدمي غير سوسي جامي هكذاك هذاك تقرا يكشما غير دار اللجنه الدينيه غير تدارتي كم كتقبل اكسيت اللجنه الدينيه كي اتنكس الجماعه ديال فرنسا ما يظهر بيه ما تكسط بيان سور تكسط باسكو سي مونسونج سي لا فيولونس كون الحبس سلمان نقول له لا باسيفيكمون اما ياخذك نوكياوا اكل الجماعه وندني غير الله يبوك نوسف ذا ساون ما جوستومون ذاك بالك الزمر تخمض كتيني اتارون ديال السيرفيس وغاوا باش كنا تيلي اون كونفرونطاسيون غير اشوت الاسلام كي بور دو فري كاس كي تيكري نوار سور بلون امك نيتني سعان ان بودجي 30 مليون بار اني ايوا كان كمل وفاخي كينسن الور كو زد اقارن الاسلام دين السلام ريليجيون دو بي ريليجيون دو ريسبي او الاسلام كيقار ثمطوط ناقصه عقل ودين وكيد لك ذبعو دونك سي بيان ما الا الزمر تخبر الانترميديير يا واد سلحوا يا واد مازيغ الا قد يجي شوط ولا خطر خاقن معليش كسي اول مي زرد يعدل الوقت يدي يعدل الوقت يعدل الوقت شحال يا شو يمدي نطق عمر جخون معليش ثاني ميرت مازيغ ثاني ميرت دونك انا كي بغا ندين انا نوفا بونوا واش في غير ازال نضلوا الناس روبيل نورمالمون هنا كيجمع جواب غازيالو الناس وي ازال مسليد لينا وي بغيت نغورك Je tiens à rappeler qu'il n'y a pas d'histoire d'amour entre le Kabyle et l'islam. ما نروح رمزولو يدنا في نسلم ثم كيتكشم الجزائر نزرا يوك عقبه بنو اللفعه ذا شو كخدم ديال الجزائر دونك ما الا سما سي الجماعه اون موسكي كابيل سي كوم سي روح اسخم اون ستاتيو اي بو خروبه اي بو مدين سيكسن وقبايلي غادي نطقس تقبايليت استخدم اون ستاتيو بو مديان ازكا دي كرميش ميك حوسا دي فهم ذنوا اثي ديال ذم ذني يسكسن وقبايلي هذه هضر تمسريتيس كيف ويدهارا وندهارا نكوني اكت نسلمت باش نخدم نروح نطفي الموسكي سنسمي لا موسكي كابيل امزون نحمل في نسلمت et je veux mettre aussi le doigt sur un point important même certains Kabyles qui s'adressent à monsieur Farhat Mehnia Sinine arrêtez de parler
او نون دو تو لي كابيل اشيمي خاطر يفكاد ان بروجي وكفيغنا راه فلاسن دي ثمورين سنيتني. الور ولا ذا بروجي كي تبني الجوامع ذا سمي الجوامع كابيل ناخذ الزاويه في ثمور تقبايليت اي بان il faut prendre en considération اطاس بواثماثنا غير ديولين ناناش ينسلمنا دي ثمور تقبايليت سيت اون مينوريتي دونك اون دوا ريسبكتي لا ماجوريتي نيك ديون ويساعد راه يفنون الجماعه زدات وخام. Je vais faire de mon possible pour combattre l'idéologie qui mortifère sans toucher à la liberté de culte بقبايلي. يما قد بابا دي نسلمن وتنا غالا كيتسن وتساوي غالا تعذويتا كيتسن مي باش يداويض لي زانسترومون ينش بور ساتاكي ما بروبار كولتور ما بروبار لونغ تبغي غير تمحوض يتكسر زاريو هادي ناك تكرا داخسين مي وساعة غير ولا كيداش ما تلي دي نسلم دونك وزمير غير هاد تسكشما هذا سوسيير لو مو كابيل ارتنسلمت خاطر ماشي تيدينا غادي تزوالاني يا با ديستوار دامور اونتر لو كابيل يتنسلمت تنميرت نوان تنميرت لوناس كابيل يغالد كريم انسوفيسكا كريم الزول قلتناهم الزول الزول كريم انسوفيسكا C'est vraiment, tu crois qu'on t'a pas compris. On a compris. D'accord? Donc, premièrement, on va dire les Algériens, خدمن تسارتيت ترافير الجوامع puisque c'est des musulmans donc خدمن la politique autant qu'Algériens que Français استنسلمت. الكل تبع la question qui se pose est-ce que قبايلي يبغى غادي يخدم la politique استنسلمت non. Donc القبايل يقلان تروحونا لي موسكي الجيريان دونك خدمن يسن الاسلاميزم بوليتيك دونك الشيني تبغيض ouais. دونك الشيني سوا ثلاثة الحاجة نكون يسن القبائل كاس كي نوزيني اسكو استسلمتي لخدم تسارتيت لا نتسير نخدم تسارتيت سلا عقلنا دونك اسكو تو فو سوفي ينسلمنا كي كابيل باش تنستخدمنا راه لي فما ميزيرمون تبغي ثاني تصوفير باش هضرنا راه دي جوستومون كشيني وتسكينا باك البروجي اسلاميست في فرنسا تبغي ثاني تصوفير مما تبغي ثاني تصوفير تبغي توبليجي دي قبايل النظام اون فولون سوفي زعما لي ميزيرمون كابيل اون فرنسا تبغي تكريير لي اسلاميست كابيل دو فرنسا يتماكشي تبغي تكريير la mosquée kabyle, un clergé, une autorité islamique kabyle في فرنسا ومن بعد تكريض القبائل تبوسيط ادخل من تسالتي تستسلمت مي نكون فو با سا سي الكونترا سي با سيك دنيا قال لي تي فو لا لايسيتي يا خويا خدم كريد لا موسكي سمياس جوستومون باش تبوسي ذا قبايلي مما قبايلي نسلم هادي واحد يخدم تسالتيت دون لو سونس لايك هذيك شبك لي بارتي بوليتيك فرونسي هذه خدمت السرتيت اوطونك فرونسي القبائل كويت نكوني نزما ما نشارك كواش تاكا اوني داكور خدمت السرتيت دون ان انفيرونمون لايك دونك ني وتمونوبيلي زرا لو مو كابيل يا خويا تخدم الموسكي كي باري سمياس موسكي كابيل نابول موسكي باري كابيل لايك باش تصعود اكزاكتومون تبغي دار تخدم داك اللي تخدم لا موسكي باري باش ميم اللي مسلمني القبايل il se dissocie de l'islamisme politique نكونوا نخدموا على الاسلاميزم بوليتيك ماشي باسكو نتا عايشي سول الجيري تبغى جوستومون تبوسي نا تكريد العيبه داك كيم بويزيريا كيم دي جون كي فون دو ليسلاميزم بوليتيك نكون ليغليز اني 90 on a voté contre l'islamisme politique دونك قبايلي il est contre l'islamisme politique ويبغى يخدم على تسالتي السدين دايوك تجمعت جامي اوبليجين شاك فيلاج لا موسكي تجمعت جامي انا كي لاقا اني ما مقدي تقرقو الله اكبر الصلاه خير من النوم شاك جور ça n'existe pas. Donc, soit tu veux affaiblir la mosquée de Paris, il n'y a pas de souci. Mais
وتوا المونوبول لاس القبايل ذا تخمم لي موسكينسن في كدا موديل هكاكيا موديل باش باري 2 tu vois la mosquée de Paris 2 des Kabyles laïque la mosquée de Paris 3 de Bordeaux de Metz القبايل كيما ils sont éparpillés في فرنسا تسعون دي موسكي ça veut dire القبايل ils vont avoir des mosquées différentes les mosquées les Algériens chaque groupe de personnes les mosquées غاديين تلايك وخدمنا لها تسالتيس جوستومون ماشي سبوسيدا قبايل اللي يخدم الاسلام بوليتيك باسكو لي زالجيريان يخدم الاسلام بوليتيك باركور تاعنا ذا الجزائريين داكور ميرسي كريم وتسبوسيدا قبايليه هذه تاعنا ذا الجزائريين تنمث سان ميرسي خنوي هادي الزواول يولي اونتي بوكريت لينا وسندير العظيم الله مساكني ازولي تيكلت لنا اونتي بوكريت ازول كلنا انسو فيس كيجوا ازول كشي ازول كلنا كيتفلاو ازول السكين نكد كان يقارن دوغال الواول نغ كينا مزيغ سكرينا ني كان بوليتيك الى توجور ان باسيف ماذا دراسه كي دانيل كومبنديت يتبع واوال سي ان بيدو ماذا درا ما اسمي جو ماري لو بان يتبع واوال اني لي شومبرا غاز سي جوست اسمي كومون دير داين كان كيهضران دي ليستوار يتبع واوال دونك ماذا درا مسيو سي دينير بيان سور دار غاز عمر ايت مختار شاركو يتمرا وال اسولي بليك اسما كنا كيتنغانا اراش 128 بيرسون ديك واكي لا بوتفليقه لو ديرني موندا يتباس في التوسي تفليك كادر مسيو عمر ايت مختار دونك اساكيني دونك كيني ازولي غدا شويه ندفرون شتاكيني الشاهيه هو يجبي البوينت ديال الاندكس قارنا كيسميس اما غير نصاب معقول سما كنا كيتذكر يركزن قبايل مرات اسميس بالقاسم راجب سي جيلاني سمي ذكرين باغ اكزومبل ليتوال نور افريكان هذا ولا سمي الموفمون دي كابيليست اون 46 49 يصواب سمي ذكرن لك ما نقدرش لاكاديمي بيربير اساكي يولد ورقاس قال لنا لا يوري نيك سكو يان بروبلا يان بروجي بور ان راديو بور ان تيليفزيون بان حواجيت اي غير ماشي البروجي ما كيلو كان يبغى له قمع مسيو عمر مختار يتمور ثقي قبيلي ينطرن يتسمى ذي الجزائر يتسمى ثقي القبايل يبانوا لي مشكل كومبيان دو مليار كان يتقارص شاك سيكلت لكن يمكن يزيد نقار القبايل تمور تسمى لي موسكي بوليس اسمي سبورا اندوكتريني وكل القبايل ذاك يخصن وقال يدير ولن دعنا كيت اضروح انا كيني اصلا تبقى فوذ مثلا ولا مدريه هنا يدهم مروح في دار ذاكيني لا موسكي كابيل يتسمى تيمدوني لي تيكات جو سوي كابيل سي لوج رجوان كريم او موا دي بور لي كابيل ميزيرمون لي كابيل او موا ميزيرمون كابيل يقيم دون لومبيغيتي يتسمى دعنا كيتمي اسمي لي تيكات درا باللي كل قبايل دي ميزيرمون جو نو سوي با ميزيرمون دونك طاس الحوايج راه دريني مسيو عمر ايت مختار طونك زعما مثلا جاولي واش ودي شركه مي ملي اسمي سنه تاع طونك اون بوليتيك اسمي فوالا تسير زاني بولا ما يتسمى تكرز صار كذا ماشي نسيد الغون جو بار دو لا بوليتيك مسيو عمر ايت مختار شلاتي سان ميرسيك انتو اللي كاسمي يا كاوا دونك فوالا وقانو كل بروجي البيبليوتيك كابيري وقايو كوين كابيري كلشي يخص دي فرنسا ولاش باش نعرض لنا حاجه متي ترى الشين الراديو حاجه ولاش مالوريزمون راه مشكل لاقل سان ميرس جاون تنوي يا كاوا سان ميرس اونتي بوكريت انو غالا نزيد الساون وكذا نصوب ردا عمر اسافو اسنو اول غورك سان ميرس يكونوا يصبرنا فو صواب ثميرت في الاول كانت دواتي ثاي مزياسه ان يدايك هو ما غلطه ما تيكزيستي دي تنسيت اثن غورك سلفغي كيني وقتاش يعني كان كوريجي خاطر كنت بروفوندي شويه كي يوم وقتاش لا دانيير فوات يموت باباس من صبا لا دانيير فوات تمورت ذي مزياتنا من صبا تمورت يابليكي يا سي ماس 3 موا اي دي جو العده 3 موا اي دي جور باش تقيم العده ني 3 موا اي دي جور العده ني لما باش تقيم الكوخام لما لور روح الغرسه سنه سيتادير ما يخمط مرة روح الغرسه تدعرضها
ثناكو تدو غير زمير غير دو ناس شغل افلان ثنايد الشيخ الجماعه كذمي وهنيا اثفار تشرو مسكيت تبغى تحضر ثمره مع نوض زميرها خذ الناس العاده طبقا في الشريعه الالهيه هذا مزيان زوار الا وياكي الا فوالا فكذا داكور ام دياويسين الا يونا ذاني خدم ثمره يميس يبوياز دوك يخمس ثمره دي تدرت يروح بابا سري وهي تمطوط الميس هنا سانتردي يمكن توينا تمطوطين فكي تسند ام دياويس ثياثا الا وكيد يمقث يموت يموت يون ورقاز نروح غوص روي الناس مس فهم غير والله دوزيام نيا تنيض دفافاس راح غادي زرتي سريتيس شوز دينا ميسني إن ياسو تشويه دار تمطوثيو دفافاس دي حضر ثم غرا نميس سي صا ناتشو انت سي خمضه مغرا المالور انت سي خمضه مغرا الناس المال والي ها والي سي زرا كوش تاكيتك زيستي قلنا دي السلافيزم تكسيستي تنسيم استياثام ديال استياثا لونتيرمون نروح ريوان نروح رغورس نخدم كل ريتال نوكي نسي منير كل كوينات يبط باش نروح عرض مقبرت زراد نكون استقبايي تروح عرض مقبرت نورمال يروح ميسني تمطوثني يروح يشاور الشيخ الجماعه يروح دي ناسي ماس اي مساعد لا ضروري تشمل الجماعه الاحرام ديال الاسلام وكذا ذا مديا وستياتا نورمالمون نشتكي نورمالمون تكزيستا كو تنسيم ذاين تابليكين سيتادير انسي من الصح اسقسينو اسكو يبدل سيتادير يبدل الاسلاميزم كي اسكو يبدل تمتي تقبايت ان كان تواير يبدي اريت بدي ويا الناس عارف الدرواد نهضر كاين نكون اونتي اسلاميست اونتي وكذا كذا من كنا كيف الناس بلوز اون بلوس الصغير تمشطوحت قاعد انا يضرني كاين نورمالمون ذاني يعني انا راكي غاشي ما اكتي ديناكم سي لو سول بالك القبايل اكزوجون دي بارا شيخ الجامع كاين اساكي شيخ من الجامع بغارة اساكي تبع يا ارمي ذا ساكي ثقافه دي سي غاشي من كاين توجور تفاض قوايو غير ذاكي دونك نكون انسي تكسلي طابو انسي نكسلي طابو كساكو في لي موين نسعى مي توجور لا نويدي تروحون تشبحن ايني لان وسن زميراره فوالا اولي بغير ذاك ما ولا شغيل ثلميرث ياسفو ثلميرث كشي تسفقنا الغوري هذا سنفكا ول يعني ذا جوست اثنا هو الغورك ذا جوست حاجه فلوني ايتيك تسنات انا سوفيسيك دونك كاين شي بعض دينا فا كدا تزوار اسما زي كاين غادي ندير بوتيك نعيشو اسمي على ميزون كابيليس كي لقات شي وراك القبايل سلمي داكا اقدر نسال شو كان ديبرونشي التليفونينيك ياخاك سا الشارج فوالا هكاك خيره وي سي ميو فوالا دونك انيش كاين ما هذا الديرين بوتيك اسمي على ميزون كابيليس كي تشوار هاك القبايل وتشوار ذا القبايل خاطر ميزون لا سميس لا بوتيك نيش c'est aucune sensibilité par rapport à la pensée kabyle la culture na l'identité kabyle mais il y a une sensibilité il y a quoi là toucher l'identité na les sujets qui sont sensibles artmout القبايل الى قيد شوا bien sûr الى قيد شوا الظهر ساخا مشنا عايشنا الحانوت شنا عايش السميه كان هكا ماشي كيف وخو سخر الثالث دونك هو كيفاش يقرر لا نخدم لا موسكي كابيليكي باسكو لا موسكي دي باريس ديسيدي ا ما بلاص وين تين الا كنتحفظوا وين دي سمورت لي ديسيزيون اولدي لي زيكسكوز كاين ذان انت ميطاج سي دي زيكسكوز لا موسكي دو باري مي سي تو نو سون با كونسيرني وكساني يرا ماشي ما ديسيد با تا بلاص ا موان كيما ثوار مانيش دي نسلم الشملاك دير شواركي صدير تكونفيرتي توارد سي سيستيم وحوشيست من بعد دينا وي دينا سات كونسيرن من بعد دينا راح تشمل داخل النيا
بدا لي ديسيزيون الاخرين يتروحوا يا راه كاين الزغور ذا اللي كاف خاطر تورط مثلا اخدم ستدي لا بوليتيك ديال الجامعه تدا وين ندير كاني مانيش ناس وكا تقنطي على قد كاع غير ماني وين كاينش تقنطار نو ماشي هكا يا رجاز العالي ماشي وين صار نغافي قد حال صار ولا كاين ماشي كي كيخدم الشغل تقال سيدي مينوريتي اللي زيدين سنفوس دا شو علاقه انت رونفورسي فهمت راه كاينه تروح دار تسير سيادين مالادي سيادين مالادي تزرد بلي سيتي مالادي تي كونسيو هذا غوست اك ديني طبيب غوست اسكوز ما هذا كريم جا كريم اجا كيف اكي ديني طبيب ولدي سيادين انتر مالادي من بعد لا سوليسيون الا قتكسد يا تصدر شاد الصوت تتخمط تاع انفستيسمون تبوق داينا كاين يدينا طبيب وتسترع هذا شي كيف غلط تخدم اي بوزي ديال بركز لا كوستيون شي قرا ماشي لا راديو ها ماشي لا تيلي ماشي دايا ماشي دايا كاين دايز دا ريبوندي ديريكت خاطر تو سامبلومون ماشي هو كي بروجي فكان دي بروجي دو موسكي باش انا غيزال قاع نكمل داك السير نهضي الكاف مي لا بروجي دو راديو بروجي دو تلفزيون ماشي داير حتى كيفان في لاسن ني تا ناس كان عمر ايني فان في لاسن داير ما ثاني بغاتني ندي شبح على الانترناسيونال شي قالت راه الدوله الجزائر ماشي الدوله هكا مي لا ما نطاكي كل لي ديبلومات ني كل يوكرنا كل الجزائر عندنا ريسور دينا ما دار ريسور دي ثم نضرب لك الجزائر لا مافيا معنا تروح دار ريسور ديني مومي انسي مومي الا قد تقاضى شويه لي زيدينيش كاين بوي شفان وكان باغ اكزومبل لا ميزون كابيل اذا بغات تخدم هذا السميض جمالي مان هذين نسلمن لي كريتي هذين تاكلي اني نكون يسوي كاع يكونوا من اكس ديال قسام من وين سري غاش مي باش تروح هذا تسميض لا موسكيبا كابيل باش يتشاري يتخمض شقيق دي زرمست الحاره وكي دي دارو يرا اي انا جي للدار دوبوزي يبغى مازيغ نعيوك كدينا خاطر سلميت هذا كوست دونك دا عمر اصلا يزيد ووال سكرب وين يتولد Bien sûr, bah, il y a beaucoup de monde. Combien le débat manque, donc on ne sait pas débattre. Donc il y a de tout. شوي طاد يغلى نسيور سي اون ايطاب انا عندي سيكس صراكو لو كان ديال الفغيا لو كان ديال الفغيا عينو السندارة وتقردارا عينو تميتريزي دارا سباهض. Alors la radio kabyle, moi j'ai participé à la création de Radio Thiouizi de Paris. تخلي صغلي الواين الراديو je te mets au défi. زمرت تنادي سقسي الشامية برانيس سقسي طيب عبد الله المولود مهراني موت رحمه ربي المولود اي تامر مقرمو تخلي صغالي الواي دو لا راديو Thiouizi 65 rue Buisson-Val à Ramadan Mazir روح سقسي غتوالي دو ما بوش et j'étais animateur عندي قلة محشر بين et tout ça même مولود مامري عدد ضرورنا donc j'ai fait dans ma vie خدمة على production artistique donc tout ce qui est culture خدمة على تقبيليت ce n'est pas un hasard ما يدرو حتى لك تشيني مي سير ان بروجي اتاك لو بروجي اتاك ليدي ندوي لها اي نوت خدمة دارا لو سونتر خدميت تشيني pourquoi je vais tu me donnes des zones في كناسيت سوري فغاداك ديني غير هواية في كنيت comment je veux extraire le fait d'être représenté d'office c'est vrai nous sommes comptabilisés et représentés par le mosquée de Paris envers les instances françaises. Voilà, et puis je le crie haut et fort. L'islamisme, pour moi, c'est l'islam. Il n'y a pas de dire que c'est la même chose. Deuxième chose, l'islam pratiqué en Kabylie n'est pas le même qu'ailleurs en Algérie. Donc nous sommes encore différents, nous sommes un peuple. Il y a beaucoup de portées. Mais la mosquée Kabylie, le nom, franchement, j'ai envoyé des messages à pas mal d'intellectuels kabyliques, mais je ne déciderai pas au final du nom à donner à cette institution. Parce que, de toute façon, il faut se constituer pour pouvoir prendre une chaise autour d'une table à la Yéline du français. Moi, je suis concerné. Celui qui ne sont pas concernés, c'est un arbitre des journalistes. Et puis, que tu sois athée, je vais répéter encore 5 fois, ou pas,
musulman, pratiquant ou pas, حسبني كي تفلي هضران سي سميك دونك je ne veux pas que la mosquée de Paris parle au mon nom. هوايه il y en a plein comme moi. ما تبغى تهضر فيك الشغل après tu peux te constituer aussi خدمي une association سميها كي لا موسكي باريس هضرها في سميو شنو باغا تهضر في سميو لا موسكي كابيل كاين moi je t'emmerde je t'emmerde je n'ai pas d'autorisation à demander je vais demander l'autorisation au niveau du débat allez on retire كمل اوليك يا عمر on retire وجلس لا je retire سمحنا نقول قد خدمك بوسين d'abord pour qu'il me coupe la parole je lui ai pas coupé la parole la seule organisation القبيلي قال c'est le MAC peut me dire جو سمحي ça a l'autorisation de me demander sont structurés أين تدمري سنين pourquoi vous diabolisez même فرحات يروح يوم كيف غادي في سبورت اما وتماس هذه يرقم فرحات من هنا يرقموا هنا تو سا مي كون جونتون سا ترقم دي بونسور كابيل ما كاين تورا جو ne me considère pas du niveau d'être منقلات ناخذ فرحات ناخذ دوي نترقم دونك مي هاي ترقم il y a une idée parle-moi de l'islam kabyle de l'islam en Kabylie et tout ça machin comprends ce que je veux dire après pourquoi tu me diabolises d'abord يخدم لا كومباني دي هنا كاين يخدم على كومبان دا معلم ذا الشاف دي فيرا كي تسدو من كاين ماشي يتسوقنا راه كاين لا سول يونيك فوا où il y a eu un programme spécifique à la communauté algérienne de l'étranger خليك زيزيك عمرك تكتب السنيانتي ديال الجزائر لو امبريمي ça te va ou pas كنت تفكر هذا هو اللي كاين بارتو راه روميين ما راه روميين دايور الكوليك ديالنا غنوس نهار روميين تبهفيض دونك ما الا فغير une représentativité et puis un objectif tout à l'heure dit Ali Yahya Abdel l'islam c'est la même chose Ayawa est le mieux placé pour le dire il fera beaucoup de choses à l'Horaz mais bien évidemment il y en a qui doivent les islamistes en France pendant même la République française va se bouger c'est l'entrisme moi je vois devant mes yeux, je rencontre du monde et tout ça. Je sais ce que c'est. Son doctrine, ils avancent masqués. Donc c'est un danger. Même la Kabylie, c'est ce matin. Si j'agis en France, si je parle de ma Kabylie, j'ai le droit, je suis Kabyle, comme tout le monde. Mais il ne bouger d'agir. Mais il y a un reflet à Mais tout à l'heure يهضر يديونا في القاسم راجع في بيان سور لو ناسيوناليزم الجزائري يبدا دي باري يا باري يبدا ماشي الجزائر سي ا باري que le mouvement national a commencé et pourquoi pas cette idée même la République française a besoin des Kabyles خاطر nous sommes l'universalité pure et simple ils ont besoin de nous sommes différents cette différence j'ai envie de l'exprimer à haute voix وخدم غير وحدي هذا هو غير سماكين غير كان وحدي نو جو فو ان ديبا سوران افيك ان اوبجيكتيف ورسين ودني غير السنه كلش على معنى الي طون داجير الي ان دونجي داكور ميم كان نخدم نسوسم نغمي خدم على الحاجه اين تخدم دار لا ميزون كابين سما دار كذا مي سي بيان ديت تاش نخدم اسك يا ان بروبليم دونك لا بروميير دي شوز ذاش كوا ابري quand est-ce qu'il faut agir comment et avec qui, comment faire. Donc, c'est les questions que je me pose. Voilà, le rapport des services français, je suis très politisé. Voilà, je suis daron, je vais agir. Et on a commencé, on a organisé, le hasard a fait que nous avions un déjeuner dimanche dernier avec des amis, des intellectuels, médecins, machin et tout ça. Pourquoi pas? L'idée est lancée. J'ai fait un live et puis un شوارع كيما اشرب قال لي ساديني ونشجع يساعد سعد وشجع فرحات وشجع ديت وذ السنه بوكو دامي ناس انتو راه كان نخدم كومون يعني je suis entièrement d'accord d'écouter mais مثلا le débat il ne s'agit pas d'insulter يقول راسنا مشطوحات مقرضه تخدم في لا كومبان ماشان تروك il y a un problème discutons du problème يعني ما ولي غدارو كوا Dieu sait que combien j'ai de l'estime pour ce garçon
que j'ai connu des TikTok, مازالوا صغيرين mais دائما à chaque fois كيعاول القراص هذا وربي enfin sympathiquement bien évidemment c'est que j'ai compris beaucoup de choses قراصنا زيرو سين غارا ينو قراص كاكي حفظها. Donc mais là on va agir. C'est pour être une société moderne. Même s'il faut réformer cette mosquée, son application enfin on réformer avec tout le monde ماشي وحدي. كاين يعني يدبر مدح القصيد جو في اباري كاين والزاله والقربه الزاله والكرب مي جو سوي كونسيرني فالمرثن وين ادقي ما نتسلا ملي تد عمر ولا ذاك الساعه غير دزما السيري ذاكي ذاين يقرحي شوط ولغي ادي زيوا ولي ثيك الثنقارو تسنف كولي يوازل ازل ملي كان فضل تدير نوض اثن غورك le micro il faut appuyer sur l'icône le micro pour le voilà يقرز الزول يقرز ça va j'ai toujours des difficultés مازال لي هذا قديم بون الزول فيك في السنه انسو فيسك كاين بغا كان في المرتاقي بغا كان فريمون تستقسيغ مس عمر ما الا يخدم معنا في لا موسكي كابيلا غينيا خاطر يتشاتوليس باسكو لا موسكي دو باري تهضر او نون دي ميزولمان كابيل تزوارا كتشيني مس عمر يوريا ربي كنقارن فوزات ميزولمان كابيل دونك يقرحك الحال المي لا موسكي دو باري تهضر اون طون نون كتشيني كاين ما الا هذا قبايليان جو نسوي با ميزولمان دونك ما هضرنا لا موسكي دو باري او نون دي ميزولمان كابيل هذه غير ثاني راه تمثالته خاطر زمرنا تهضرن او نون دي ميزولمان كابيل ما الا لي ميزولمان كابيل كيني ودنطقنا راه انويك زمرنا دنطق على ميزولمان كابيل ما يقرحيت الحال دونك شيني يوري ربي ميزولمان كابيل نقب بالك كنقارن القبائل دي فينا نزيك قارن بالك يبوك اني في ربي تهضر فلاس غاضنك في السنه تسمعت فرطه مسالتا كي تكراي د لا موسكي كابيلا كيني Ça veut dire la mosquée de Paris, au nom des musulmans kabyles, c'est la mosquée kabyle qui va parler au nom des musulmans kabyles. Ça veut dire en quelque sorte, tu as encore rajouté de l'eau au moulin des kabyles musulmans. باش كنيت هاد الزخوخمان هاد الستافون هاد الضلقني دارنا نسى خاطر ذوك الرويح تشيني يعني ما يقدر دراك كي اسمها هي جو دو ريسبي بور فو مسيو جو نو فوز اتاك با لكن هضره لكن استقسايا سي تو ستادير ذوك الرويح تشيني وراك ربي لهم مجرد غير ميزولمان كابيل وكل ميزولمان ولاش تين سلمت يوث كان يقلان لان 30 سلمت سنيت 30 سلمت شيعيت لان داني لي يزيدت ما ولاش تنسلمت كابيل سي فو وكذا كان تبغى ما تسلو الفام كون افيك تو لي ريسبكت جو دوا انكور اون فوا حاين داين كان يدينو الفان دو قروي ولاش ونوفا لي ميزولمان كابيل ديولين روغاوا il prend le même langage que les autres musulmans دين سلمان فوالا زواج صغيرية الصغيرة العبودية فوالا من بدلوا دون وقت فقتلوه تو سكي سون سوي دونك جو فوا با يعني انا ماشينا تبغى تذكر هذا ميزون كابيل نكراي دينات ماشو الا يفو ديفينير لي شوز دينا هاد الحوايج كنا كنلات سو ني با تو فا ديفوندر طون بروجي بوليتيك باسكو لا سي ان بروجي بوليتيك ثوريفان بليك سي ان بروجي بوليتيك فوالا مي شوف كاسينات دي اسيز يقلقن مي ما تدفقنا كون تو ديفون يعني افيك لوسيديتي افيك كليرفويونس c'est-à-dire il faut pas tourner mais comme vous êtes un politicien vous tournez autour du poil المتسوران يفهم 3 jours de temps يقال انا هضره فاش تاكيني المتسوران يديفان بلي سي ان بروجي بوليتيك فوالا سي ان بروجي بوليتيك qui va contrecarrer à Dougal Gargoras le projet d'Egawa et compagnie. Egawa, Karim, Tanina, Jacques Le Fou, Mihob, Adi Surfen ou Getcho. Tourselt et compagnie. Parce que vous avez réellement, ils ont un projet vraiment souffrant artefat. Mais même la terminale dans le Stagik chilien, vous avez tous les droits de le faire. Vous n'êtes pas en train de libérer la pensée kabyle.
mais vous êtes en train de l'enterrer. Encore une fois, je vous parle avec respect. Mais sans animosité, sans rien du tout. وتنمرت جوا نجاو لهنا الخير. تنميرتي كشيني تنميرتي. دونك نغاوند عيار شويط ذي غوست زعما فغادي نضواليك تاكارا يمكن نشجعوا تاكارا يدا عمر. Oui, bien sûr. Donc, bon courage. Sans le farwasini quoi que ce soit, s'il te plaît, de Ghost. Le niveau le débat يصب من بعد واضح شدينا من بعد نكوني ثرا كي نشاشينا كوني اقرا انتيسينا كا انتيسينا نحفظ ذا شو وقال غالي ماني دون ان دومين ماشي شوري شوري كي ليسلامو بوليتيك تورسي هذا ني لي كونيسونس ني ريان دي تو كنا تشكشم دي مانيفيس ما راستني ريون دي لي كومونتير سا تو ريغارد با ني عايش ديجا ني عايش ميم لا موسكي دو باري. Mais là, si tu n'es pas musulman, ça ne te regarde pas. Si tu es musulman, tu vas regarder la mosquée de Paris, la mosquée kabyle, c'est-à-dire la mosquée pour les Kabyles à Paris, même les Kini Kabyles, ni t'kardis, ok? Zmera dîner khaté. Après, ça قيمة الرسالة الإسلام ماشي الإسلام ماشي الإسلام. لا نادي لو بروبليم انت ريغليير سو بروبليم ا بروبليم انت ريغليير سو بروبليم ما تريد كون تو في بارتي دان بروبليم زعما تريد لا سوليسيون ديجا هكا دونك ثاكي الا الجوامع اخدم انت سيرتيت من بعد نديرو الجماعه واضرين هذا شيء ثورا كي خطر il faut souligner une chose. Cela caresse tout le monde le sens de poil. On dit qu'on connaît qui ça me dérange. Azka, il va faire la même chose. Il y a la mosquée de Paris. Il y a officiellement la mosquée de Paris. Ça darchi, soi-disant des Kabyles indirectement. Des Kabyles musulmans indirectement. Nikini ثانية ثمسات. Mais Azka. ما يتواخرق لا موسكي كابيل ا باري كي لا موسكي يداد كابيل ني داد لي مسلمون اساسكا هادي يهضر سيسمي اون طون كابيل هادي يهضر ميم سي جو سوي با مسلمون هادي يهضر داني سيسم كينسلم لا قبايلي داني دونك كاين دا شتا كي ديرونج الفيتور كتوري راسم بايدي يديرونج ماشي لا موسكي دو باري يديرونج لا موسكي دو باري تهضر كاين جو سوي با مسلمون تهضر في لي مسلمون تيان ربي هكا مي باش تسود تخدموض لا موسكي دي كابيل ا باري تهضر في اسمي اون طون كابيل ميم سي جو با مسلمون تهضر في اسمي اون طون كابيل دينا كاين سا مديرونج فوالا مثلا داني غايك غادي سيوطو ايوا غادي يخدم لا بوليتيك يسون ايوا غادي وندي فغميال ما كل بروجي نونك قلنا دي فرنسا يغاون دي فاميال باسكو كاين يغاون دا بروجي نيا بوكاد نيا اكس خارفن تجميت ذي ثمورث يجي جاي في الانترين تجمويا ذي ثمورث نغا سين مقارا مسقارن تولا لي كوميتي دو فيلاج ايدي بوين واكين اند اكن النظنين الباري فيت اتونسيون قلت دو فام Qui sincèrement quand quelqu'un m'attaque mon identité et ne quoi dire on a les sensibilités qui je l'attaque de partout des attaques personnelles des attaques qui nous fait qui تشنشوا et انا نقف ديري داف voilà. اوكي تلميذ ذا غوست الور دونك اسمثنا اتصك يقلن لي دوموند القران ذيك ملي استفاض ستوفا شطح هاكا وي اقليك ذك وخام اللي بغيتي تليض اقيا اللي بغيو ذك وخام يا با بروبليم سيد لا جيرونس سيد لا موديراسيون ما بغات تستعفض شطح اثن دقيقه كشيني سي لا موديراسيون ميزينغ سي لا موديراسيون مي لا ديال لي ميزينغ مي لا يستوفا ولا نتا ايوا كنا داون دجا السيريد اثبتنا كل قلنا كديش كاع كنتي نوفكيوين ولا محفز السيريد وتمسلاينا راه اشون كبويش بنايا صوب هذا وندسا سوكسر كون جيرات لو لايف اي ميسام فو بوفي جيري هذاك دار نورمال زيغي وكنا ديلي غير ثماك
ما الا دا عمر ما الا كفا واليس ما يبغى غادي يروح على الشغل ثاني ميل هذا سينيغ ثاني ميل انسان غادي يسفقدن يرنا ويا غادي يسال سنيدا غادي تصوضم اود يوفانا نجمع كاع نجمع تقارض الموت جمعيه اود يوفانا دا تخدم مان لايف يوكني ونون زميره غادي يروح ادي ولي غاشو تمسلايم غادي يسلي واش تمسلايم غادي يكرز اثاني غارون القران الكذب نغميزينغ صوب الثالث دمدانا في كتاب نوفا Justement, je vais parler sur l'autorité nkega ونا ديالنا فريمون دي مسلاي 2 minutes sans attaque دا عمر bien sûr ما الا نو دا عمر ذاكي ولا شواره دي مسلاين تقوم ميكانيس مي ثورا نفك سوال تاكارا دي مسلاي ديك فواليس دينا واليس تاكارا الاق السينا كاين ولا شواره دي مسلاين تقوم ميكانيس ما يبغى غادي يغال تيكلت النظام هادي مسلاي ولا شهور Voilà, ok, je vais être un peu plus sévère. قلت واحد تزمر تخمض ان كرونو ديالنا الكرونومتر ايوا كان وكذا كاد السوري ما كل اللي ولاد مسلاي سنو فاش واش واش ديك الزمن ولاش كذا ونسلا سوق السر با تسوسي اوكي تسكيك ولاش لا واش كذا في اللون تنمير اميزينغ شي ديولين ما الا كريم يستوفى ديوغال فوالا تنمير اثاني هي غارون السيريت فوجيري كون فولي تنمير صحيح دا عمر ساعة كان يونا سي نستقسين ديمشي طوحان فغا كان تزرع ديجا كشات قرض ثلام سي ان جروب كيك فانا نخدمنا الشغل كينا باسكو سي با اون ايدي كان كيغيني بوحدك كيمانيك فغا تزرع فوز ات ابي بري كومبيان دو بارتيسيبون دي شغل كي يا ليدي كيني كفغانا تسوضنا هذيك ثيا كيني ما ولا شو غور زمر غادي نبدا شو الستاتيون سون ذا شو ناس كذي قفايليين دين سلمان اسكو ثنا تسيلينا يا د لا بوليتيك فرونسيز داخليه سي مرا بور لا بوليتيك بو تفضل دوك لي مير نعم كاكني دو بوندي مرا اسكو tu peux vraiment nous éclairer شي واحد عمر فاش تاكيني ما ولا شو غور تنمير Alors, dimanche dernier, on a eu un déjeuner avec des amis, la majorité Snarthen, l'Enchirut Sinrara, on était à peu près une cinquantaine, une trentaine Snarthen, c'est sûr, il y a entre médecins, cinéastes, réalisateurs, commerçants, voilà, donc un peu de tout, voilà. Donc, le sujet a été porté sur le fameux rapport des services français par rapport aux frères musulmans. Donc, on peut dire les méfaits de l'islamisme et tout ça, l'entérisme, les frères musulmans, ce qu'ils ont fait des morts par Jamal Abdel Khassar, Bombdien et ainsi de suite et tout ça, et la situation d'aujourd'hui. Après, la question, est-ce qu'il faut agir ou rester spectateur, donc déserter, laisser la chaise vide, attendre à ce que les gens parlent en notre nom. Dieu sait que même politiquement, hein, vous avez raison de parler de politique, je parle politique aussi, l'islam déjà est politique. Hein. L'islam est un projet politique, ce n'est pas autre chose, c'est une idéologie, il veut prendre le pouvoir et bien sûr le remplacement et tout ce que tu veux. Donc, les Français s'adonnent l'entérisme guinéen pour changer les lois comme avoir des élus, faire pression sur des mairies et tout ça, petit à petit, ça a d'ailleurs, même Mohamed Mélenchon, il dit ça, donc c'est dangereux quand même. Donc, mais nous connaissons le Koweïl, nous sommes un peuple à part, laïque. Alors, on n'est pas représenté. C'est de ça qu'il s'agit. Est-ce qu'on doit être représenté ou pas? Après, donc, pourquoi pas une mosquée, la mosquée kabyle. On peut l'appeler autrement. Je n'insiste pas. Et puis, Dieu sait que nous connaissons, on défend les cultes, qu'ils soient bouddhistes, je ne sais quoi, athées. Je ne suis pas un frérot, ni un imam. Voilà donc sur quoi ça porte. Et puis donc, on s'est donné le temps de débattre. Même c'est un débat. Le débat, bien sûr, va porter sur une date à Paris où il va y avoir une rencontre. Tout le monde est invité, sans exclusion. Et puis, nous sommes en contact avec le ministère de l'Intérieur parce qu'il faut ce qu'on... Et nous allons avoir notre siège
dans la table ronde qui se déroule au niveau du ministère de l'Intérieur chargé des cultes. Tout le monde est représenté sauf nous. Nous sommes la majorité en France. Donc voilà. Et puis si ça peut servir aussi, pourquoi pas? Nous sommes un peuple à part. Il a voilà, donc mais الغشوت فهمنا جاهلين devenir الجماعة كاين داكين je ne sais quoi. Non, voilà, l'imam اللي كاينين pas du tout. Et je respecte tout le monde. Ok, Le sujet est politique. Donc en soi, il n'y a pas de, donc il y a pas de mosquée, c'est juste un bureau exécutif. Non. محسوب يتغرى دينير C'est une salle de prière. Elle apparaît symboliquement. Mais ce n'est pas l'essentiel pour nous. On ne peut pas. D'accord. Les fonds de la construction. Les fonds de construction. Ce n'est pas un problème. Ça, Non, ça, non, c'est c'est un une autre. problème. Non, justement, je Non, demande non. ça. Non, Adama, pour être plus clair, est-ce que tu peux nous dire, est-ce qu'il y a des fonds, vous avez trouvé des fonds de construction, Imara? C'est important de le dire. Mais non, ce n'est pas une construction, c'est un local qui peut être cédé par la mosquée, par la mairie de Paris, il y a des organismes qui peuvent mettre à notre disposition un local, un bureau, non, ça, c'est financé. C'est pas pour ça. Puis, Malheureusement, la on ne sait pas. La connexion, parce que je suis dans la gare. J'ai pris le train. à تسغول غادي وليغ بي اس جي. لو كان نسال الجماعه سندرس الاخر باش نضرب حنا الساكيا باش شي سيبورتور دو بي اس جي بدا dans la gare. دونك لو كان نسال يربح انسى ولا ناتوندو ثاني مرتكشيني كوبي كامي لا سات موسى القران قبل يروح غا الساعه دي تزوير ديال باسكو بغا انا غورك واوال الزول في الاول زوليك شي غازلوك هو زوي لان داينيا مع عمر sérieusement c'est-à-dire c'est bien de réfléchir ainsi sauf que c'est pas une bonne solution parce que la meilleure solution pour en finir avec le problème haïnien c'est d'éveiller la conscience des Kabyles, c'est de leur démontrer qu'en quoi les textes coraniques ne peuvent même pas être réfléchis par un intelligent, même je vais pas dire l'intelligence de l'humanité, c'est-à-dire la classe moyenne ou nous verra هذه الشغل هذه خمم أكيد تخمم داخل القرآن. Au lieu d'éveiller les consciences des Kabyles, que la religion n'est pas vraiment compatible avec nous, non, il a quand واحد نخدم une mosquée kabyle. Non, je suis pas d'accord avec toi, Maouma. Là, je suis pas. Normalement, il a قاس نفكيو هذوك قبايلي pour la surtout la jeunesse kabyle. وديك مقارنة ولا يفان نروح نداسياخ. ماشي دوكور. Mais notre jeunesse il a قاد يسين تاموسنية. Ils n'ont pas besoin de religion. Ils n'ont pas besoin de religion à Omar. Pour une simple raison. ذا شوك تصزن يذود غير الزاد. اسقلو والله وانا نبنو لي زوبيتو. Non, je ne pense pas. ونوي غير بلي كنبنو نكوني غادي نبنو لي زيكول صورة الاحزاب. توتين صورة ديال لا سيكشواليتي دو بروفيت. ياك با عمر. Non, c'est pas comme ça. إما يسعى الجرح إلا قد تصفيط غاست يقرح مياد يحلو ولا قرا اسنسلو فاي كنسوفلين وكاين غادي هذه النرنيه. C'est ça notre rôle aujourd'hui, c'est d'éveiller les consciences, Aziz. Je ne suis pas contre les musulmans. À aucun moment je m'attaque à eux. Mais je ne pense pas qu'il y a quelque chose à gratis dakhal. Nullement, rien. يتشور تيكركاس زداخل حاشا بون كي السماغ بون سولفتي مي ولا قالت فقعن في المسلمين مي جو لي زانفيت اضغر مليح بور موا سي ان ليفر اون دو بارتي يوث الفريد ديشكوك اي لا دوزيام بارتي سي روكو جيسبر تفهمي دوف غير ديني لي شيفرنيا سينو تفهم لك النظر مي من مين غاد نتخولث مي بليك سي ان دونجي pour les sociétés. Et aujourd'hui, c'est visible dans le monde entier. L'islam,
تعرف دي مانيس اوكين ولا ذيوث يا حليل وانت وثرى ارثك الشريف يخرف جامي او كرون جامي هذه يقول دي تكون au contraire j'aimerais bien qu'il y ait par exemple Guimini qui dirait on va construire une école kabyle on va construire une académie kabyle là je suis d'accord avec toi انسحبي في ثلاثنا انسحبي في درسنا في تراديسيون داكلانا في لا كولتورنا في ثلاثنا معنا سورفاك روح تفرج الماتش باسكو دونيك زوار ماشي ذا نشتايني ثاني مرتي كان القران ثاني مرتي وكاوا سورفتي ما الا نيغد كرا ونعجب هذا تنمرتي كالاس تنمرتك دا عمر بالك يساوكور لا كونيكسيون هذا شو هذا يبطس خميسنا برسنامك زرا سيدنا لا ديت مسلايد ما نسى دوايك زينا رابيدمون اكزينا زولا ولا غورم وي أبدل القرآن نزلوك في لون يمكن ولاد كانت في كاس يا عمر أفيك يروح كيفاش كان زديني ذينا كنيس الذي لا فيديو يخدم ذي يوتيوب ذوين دينا دونك كان جيمري بيان سي il peut nous expliquer c'est quoi le lien hier le document sur les frères musulmans يكون البروجي يجينس et est-ce que القبائل ont sollicité بلاتي enfin vraiment une mosquée spécialement pour les Kabyles des pèlerins mais bon fait يروح j'espère être dural pour que j'appuie sur ma question القرآن ولا شيء ثاني مثل اكزينا اسينا كانوا كوا سي غير لوبسيوني ساد السالير نايسا صبغ لي بيرسون ما الا تصلي دارنا لوبسيوني لا ديا ولا غورم القرآن يعطيك الصحة juste وكني utiliser l'amalgame زرابديك je suis intervenue tout à l'heure avec Omar Véracini Omar j'espère دي سمحاس je suppose que même comme vous Al-Qur'an je pense qu'il est dans les transports en commun يسعر le réseau mais j'espère دي سمحاس كيني فيغاس دينير يوث الحاجة personnellement je suis pas là pour vous faire un procès d'intention donc تبغي t'activer au nom de la communauté kabyle كي تقبل لير تساعد الحق simplement في غير تفكير السكيني في لي لايف كي وياوا je suppose que في غير elle n'est pas anodine c'est-à-dire que ثولد اسمي سر اللايف وياوا هي ويسع quand même une certaine autorité ثورتين غوريا تبغي تطفض la température القبايل par rapport à l'institution déjà l'institution est-ce que c'est une association, est-ce que c'est une mosquée, on n'a pas trop compris mais c'est pas grave c'est une esquisse que vous avez présentée à Sagin même de la vidéo YouTube c'est une esquisse de votre projet, il n'y a aucun problème simplement أكيد سميتي فيوث الحاجة monsieur Omar c'est que الساقيني في غير تفكير لايف وكاوا تفوض لا température l'échantillon ياكين القبايل اللي كتبعن اياوا c'est-à-dire la communauté ouyawa c'est un échantillon de la communauté kabyle la majorité est contre l'appellation de proposer je préfère dire que vous avez proposé parce que vous ne l'avez pas encore choisi la majorité des Kabyles chez la communauté de Ayawa sont contre l'appellation Yagif et l'institution Yagini. J'espère que vous allez en prendre compte. La seule et unique personne qui était d'accord avec vous, c'est bien le bonhomme Nidissa, c'est les États-Unis d'Amérique qui était d'accord avec vous. Sinon, depuis plus de 3 heures, il n'y a aucun avis positif. Donc tous les avis sont négatifs par rapport à l'appellation Yagir. J'espère que vous allez en prendre compte. هذا ما كان. تنمير ليدي vraiment tu as précisé un bon point إذا دنيض يولد داك نادي خم la température كنادي قسي. C'est un sondage, c'est une sorte de sondage. Il a pris la température elle est froide par rapport à الرئيس qui غادي في l'institution يجينس mais تشوهيني نوهي غادي يقداش غادي كراي l'association absolument pas. Je pense que la majorité enfin ils sont pas d'accord bon ils sont pas d'accord à fils مني يختار la mosquée kabyle de Paris
C'est ça. Le problème, c'est qu'il y a l'islam kabyle. Quand on dit l'islam kabyle, qui est personnellement, l'islam israélien ou la chiite. L'islam arabe ou la chiite. Oui, Zemira, il existe l'islam kabyle. D'un point de vue théologique, c'est impossible d'exister. Si existait la pratique musulmane des Kabyles, une sorte de pratique de l'islam chez les Kabyles, et la pratique, elle est superficielle, elle est vraiment superficielle. Mais lui, il faudra... Mohamed Arkouni, c'est du copier. Parce que le seul qui a prononcé l'islam kabyle, c'est Mohamed Arkouni. Mohamed Arkoun, écoute, déjà il s'attache les casquettes. Déjà Mohamed Arkoun, يوكاون دينا كان يوث الحاجة وكس تفهمض. Il faut être à son niveau parce que il a un bac plus 13. Il est philosophe, il est théologue, il a son approche, son approche propre. Pour le comprendre déjà, ses pairs c'est un peu, en fait, il mélange plusieurs aspects de l'islam, l'aspect théologique, l'aspect historique, l'aspect culturel, l'aspect pratique, l'aspect politique. Il tasse les axes, il dit évoquer Mohamed Arkoun. Donc, pour se mettre à son niveau, je pense les autres professeurs universitaires déjà ou c'est difficile de comprendre Mohamed Arkoun. Il faut avoir les armes, il faut avoir les outils pour le comprendre. Donc, un citoyen lambda, un politicien qui va venir défendre un projet en citant, je dis non, Mohamed Arkoun, laissez-le de côté. Arkoun, De base, Mohamed Arkoun. Il faut pas que ça devienne un dialogue signé de quelqu'un. Parce que je suis obligé de quitter par la suite. Donc, Mohamed Arkoun, actuellement aujourd'hui, je pense qu'il s'en يوني دي جا قرص جبل الله نورمالمون يسقى جبل الخير يسقى خشيشني. Voilà. Winazarning, il est dans la même lignée que Winazar. Sauf que la seule chose, comme malade هضر ما نتمسلاي في مورتا الجزائريت الا ثلاث وكديرياس ورزمرنا دينا ينفغان هذا ندير شي غادينا كاينين دونك الفهم هذا يفهم سي تو اولي وغادي. C'est un aspect politique, c'est lié au pouvoir, à la gouvernance du pays, ou c'est autre chose. C'est une autre difficulté d'un autre ordre. Mais j'espère que Omar يطف en considération la température assaguinien des lives Ougawa concernant l'appellation de son association, de sa mosquée, de son institution. Il l'appelle institution, donc je vais l'appeler aussi ainsi. Donc, Omar, prenez en compte la température que vous avez pris aujourd'hui concernant votre projet The Live Ouyawa, la communauté Ouyawa, ou سمحتي ما داك العطله في اللون. ثاني اليدي شتي كان جوست ابريسيزي مالغرو دوينا راه عطاس بوذي لان داكور زرت كان بلي نسلمن تيكو يخدم من الشغل ينسن داو ثمورث يسمد بارفوا داكور ديسكريتمون يترافاي ديسكريتمون لي ميزولمون ثاني اليدي فو با كو فريمون انكلخي منا لوبسيرفاتور الزول هو لاغوري التحيات الزول يكوب تو ميكرو او الزول لوبسيرفاتور الزول في اللون زولي وات مثلنا زولي تستمثين الجهل المقدس تسجيل لا فراز كنسنا محمد داركون ان اكيد الجهل المقدس كيف دير لينيورونس ساكري بون هذا نوغال السوجي السوجي يمكن ما ليكتور elle reste ma lecture de ce qui a été dit de cette mosquée kabyle. كاين لا ليكتور انه عند سقارن يوحش الفيل يرنا ديجماس ساقي سي ما بريمير ليكتور توحش الفيل يرنا ديجماس d'abord il y a un grand problème c'est la religion pratiquement la religion musulmane d'ailleurs toutes les religions pour moi c'est des problèmes mais la religion musulmane تخدمت فرنسا بضد d'un certain point ثورة la religion musulmane تخدم فرنسا quelque part elle est devenue un ogre pour la France et pour les valeurs de France pour tout ce qui donc
تبغى فرنسا تبغى تديفيزي لا ريليجيون musulmane mais تقيم توجور كفوسيس سي ديفيزي بور ميور ريني ça veut dire انسل من ثورة دي فرنسا. Je peux dire le problème du monde musulman et s'est déplacé pratiquement en France, surtout le monde musulman et sur le pourtour méditerranéen. Donc toutes les anciennes colonies françaises, une grande partie d'inscription. Donc le problème, c'est que بضد فرنسا. Donc فرنسا بضد سيد الحاضرة. Donc الساقي, ça reste toujours mon point de vue, quelque part أما كان يحصلن ذوين قدشن قدشن ستينسلمت سجنن ستينسلمت أما ردي نضا الساقي au lieu de s'attaquer à la maladie, eh ben, on donne des calmants aux malades. Au lieu d'y aller s'attaquer direct à une maladie, éradiquer une maladie, une congrès, mais donc du coup, mais donc il a قد تديفيزين باش كني مازالت تسقدشن مي أسن تقيم كفوس أذكاثن وسوا وكي كان لي زيديين وقيمة كانيين وحدي خاطر مارث غاردار ثمورة القبايل ديجا ثمورة القبايل elle n'existe pas de mosquée kabyle, elle n'a jamais existé. لانت لي زاوية effectivement لانت لي زاوية عند الصغار من كاين دايور ديال الجزائر كامل il y a eu à الجمام il y a eu deux mosquées يوثم يقارن جامع الكبير أكيد جامع كتشاوا. جامع كتشاوا سي لي ترك. ربك كي نعدين ربك ايش يقول ربي صبي توقير قران زاز هذا شو كيون زاز هذا شو كيون أنت كمال أتصبغ أريد كمال أتصبغ سليد أريد هذا وين ما لوبسيون قد غلنا له كم يواك oui donc il y a deux mosquées d'Alger, la capitale, et aussi Jamaï, l'équipe de Jamaï Kchawa, il y a des coups de partie. Jamaï Kchawa, c'est à côté d'un Abd Abdelrahman Bokbarin. Jamaï Kchawa, c'est les Turcs qui veut dire Kichi, Jamaï Tatan, Qatar Dina sur Tatan. Donc Kichi c'est Turquie qui veut dire Sarat. D'ailleurs, Glan, c'est mort le Khwaïr. ولنا رجوا مع لا بروميير موسكي يفنات بوم بدينا يتزوزو لي زاني 73 74 ثياض لند دي تو دار قرنص الجامعة خاطر فو فير ان ديفيرونس انتر الجامعة كذا المسجد ستنسل مثلا نورمالمون المسجد سي نص قبيلة تجوا معني عندك ننت نجمع سي بور دي ريونيون دي فيلاج سي بور تو سا لا ودي تظلنا على باز مي وسعنا راه ميناري ودي تدنا راه دينا الشيخ اي تو سكو تو فو et Ramadan parfois il le transforme un petit peu à ce culte musulman juste la période de Ramadan qui te fait c'est notamment ولا شاد دي تدن الشيخ دي تمر القبيل à part des les zaouia voilà après كي دينا شو ولا de l'islam kabyle dans la mosquée kabyle de France يمكن je vois ce qui tire les ficelles c'est toujours le jacobinisme فرنسا كنيت لا كنيت تخدم عمير عبد القادر كنيت تخدم إيويا كنيت تكمل ثورة دونك elle a plus le choix pour moi ظل الناس elle va être asphyxiée et donc مي الحوايج لي ريليجيون استخدام انتنت et donc إراق هذا سفعنا فوس ثقي ثوار donc au lieu d'éradiquer direct parce que la mosquée de Paris est un grand problème. Assagi, خدمة نيس, خدمة les services secrets d'Ailleurs, oui, en France, قدش ندينا, tout ce que tu veux. D'ailleurs, à côté de la mosquée de Paris, il y a la rue Emir Abdelkader, juste allée à côté, mais elle existe à Assagi. Donc, il faut voir tous ces paramètres-là. Après, oui, je suis en train de قدشن, maintenant, c'est pour tester un petit peu, prendre la température. Qu'est-ce que ça va donner à RZ? Est-ce qu'on peut utiliser ces paramètres-là pour encore les tenir à la main أثناء نكمل أرزاث نغادنا في نوتر سوليسيون موفغانا راه هذا ديريكت بور إراديكي تنسلم خاطر زران سي ان غران بروبليم مي أكنس نعوا ضرجون لي ريليجيون أضغر انت ديسبارنتي الكل مي تنسلم ثاني روح نتا مزوروث تبدا تنقاروث تروح تمزوروث
il y a la mondialisation, il y a les réseaux sociaux, il y a la vérité qui est défrone. أساقي الزمر تصوت كشوي لان دي ديانيت بلا ما تروح نير الجماعة نير لا سيناغوغ نير ليغليز بارتو دونك كيني ولات تاقي جماعة دواليك تخيل الكفوس لي سيرفيس فرنسا بغانا تيستين دونك شي عند لي بيون باش تزرون ما بغان مازال نستغلين تنسلمت ديفيزين الاسلام كابيل الاسلام ترك الاسلام الجيري الاسلام ماروك الاسلام d'ailleurs à l'intérieur de la mosquée de Paris effectivement il y a une guerre entre les Marocains et les Algériens qui allait devenir le recteur de la mosquée de Paris en sachant que Mohamed Boubaker Dalil Boubaker c'est une succession père et fils et nous ils étaient des notables français les Boubaker c'est eux qui ont tenu cet institut je sais pas pièce merde dernièrement وقيلت في عصرنا فزتوا غير على لي ماروكان مي ذا خدم كان يخدمن بغانا ذكروا نيسنا نكون كنيك دنيا يتوحيش في يعني داك ماشي نكون سكين نوز انتريس سي لا كابيلي دابور بور لو ريست اون فير ثانمت l'islam et tout ça on n'est pas là pour s'ajourner ثاني مرتين اذكر كان ما كان نسمع ثانمت كشيني انسى هو تحية غزول تحية لديام ميكرو زول في اللون جميع كرونو ديك السيمي صوني الكرونو يا غينيا يا كان حفصه اول le chrono c'est que pour moi. Les gens ils ont pas eu de chrono, qui naîtra à chrono. Non, le chrono a été depuis tout à l'heure, il a été dougawa. 3 minutes, on va dire qu'il y a les jours relief. Alors juste pour dire, j'ai écouté plusieurs personnes qui disent les Kabyles on est laïcs, c'est complètement faux. Les Kabyles on n'est pas du tout laïcs. On est démocrate mais pas laïque. D'accord, c'est l'islam qui régit notre quotidien, c'est-à-dire nos mœurs, nos coutumes, et même notre manière de penser, qui a été transmis par nos aïeux. Et je dirais même que ça a été le carburant de la révolution algérienne, donc de la Kabylie également, vu qu'elle a participé à cette révolution. Et de vouloir prétendre qu'il va y avoir une mosquée kabyle en France, comme l'a si bien dit le monsieur qui m'a précédé, les Boubacar qui étaient des notables algériens, il y a quand même une coupure entre les deux, entre le père et le fils, il y a quand même une coupure entre les deux. Il n'a pas succédé directement à son père, Dalil. On sait que c'est la France qui les a placés. D'ailleurs, si je dis pas n'importe quoi, c'est un commissaire de l'OAS qui a dégagé l'ancien recteur pour placer le père de Dalil Boubacar. Donc pour mettre quelqu'un de plus conciliant à l'Algérie française. C'était pendant la guerre d'Algérie. Ensuite, aujourd'hui, c'est Shemsdine, j'ai oublié son nom de famille, qui est avocat depuis 1986, je crois. Il a même été avocat pour le compte du Polisario. Il est toujours algérien, donc la mosquée de Paris, elle est toujours algérienne pour l'instant. Mais franchement, en France, c'est un islam frelaté. Je tiens à dire que je suis kabyle. Je suis fils d'un militant nationaliste algérien, kabyle bien évidemment, de père et de mère. Je suis de la Branette et d'Athènes. Et pour quelqu'un qui est sur le terrain depuis sa naissance, c'est-à-dire en France, je peux vous dire que je suis pas un frère, hein, je suis pas un salafiste comme on les nomme, ou là les frères. Je m'habille normalement, j'impose le voile à personne, même si je préfère qu'une femme porte le voile qu'elle ne le porte pas. Mais je ne l'ai pas imposé à ma propre fille. Donc c'est juste pour le tableau, pour bien que vous compreniez qui s'adresse à vous et qui s'exprime. Donc je dirais tout simplement que l'islam de France est un islam frelaté, vidé de son essence, qui n'a aucune substance. Donc que ce soit une mosquée kabyle, turque, marocaine, ce que vous voulez, l'islam de France est aussi inodore et imbuvable que, j'allais dire, un piquet, un vin de pichet, quoi. Il faut se dire les choses clairement. L'islam a été une religion révolutionnaire, un logiciel qui a révolutionné l'humanité en l'extirpant des ténèbres, en l'extirpant de systèmes féodaux, moyenâgeux, d'arriérés-mentaux, pour être clair et net et précis. Et que notre dignité, on la tient nous, les Kabyles, et pas que les Kabyles, mais tous les peuples musulmans que vous voulez tenter de rabaisser depuis tout à l'heure pour la plupart d'entre vous.
où on tient cette dignité, cette probité justement de cette religion, de ce logiciel, et vouloir rabaisser, essentialiser l'islam à un film d'horreur ou à un film, comme il a dit l'autre, de Rocco, mais je trouve ça vraiment d'un niveau, mais c'est pire que les caniveaux. J'ai honte qu'il soit kabyle, le monsieur qui a prononcé ces paroles. Wallah, j'ai honte d'être de la même ethnie que lui. J'ai honte. فاش في هضر tu as honte de qui là? Du kabyle qui a comparé l'islam à Hitchcock et à Rocco. Ah, ok. يكفى الوقت pour l'instant. سمح لي كان D'accord, il faut que d'accord, ok. Il d'accord, faut que d'accord, il n'y a الوقت pas de problème. Il n'y a pas de problème, لا j'attendrai patiemment parce que la joute footballistique qui se joue actuellement pour endormir les peuples et les cerveaux, comme la mosquée kabyle que vous tentez d'insérer en France, ne m'intéresse pas du tout. Donc je vais attendre patiemment mon tour et je vais repasser. ce Je n'est vous pas écoute. une Je vous écoute ok. religieusement. Je vous Il n'y a écoute pas de souci. religieusement, Coupe ton j'attends. micro, coupe ton micro, J'attends. Trélik. Ok, attends. Merci, monsieur. Merci à Ok, Sarah. l'idée à Guinée d'installer une mosquée kabyle des Français, ce n'est pas notre idée. Au contraire, elle a été proposée de Guinée. Nous connaissons, on a débattu sur la Guinée. Donc, ne porte pas à une Guinée ou de la Guinée. C'est le mythique chinois. Tonton, de nouveau chinois. Tonton Azul. Tonton, dis à micro. أجل في الأول والله ياتي مثلا كيفاش الدنيا عمريتي مختار يعني ويتي وين انا هذه توشين التقبيليت ويتي وين انا خاطر نتا سي ان اونفون دو سيستيم دو اف ال ان البوت فليقا يعشيت نتي كل يوم عندما يعني عندما ذم ذنك خلفناك لا كابيليون tout entière. C'est le seul et l'unique personne qui a voté pour le mandat Nteboune. Ça veut dire la Kabylie, يعني صفاضي مطول تقولين تسايشي نتسا soutenir le successeur de Bouteflika. Parce que Bouteflika مازال يعني الجروح اكو الدخان اكو ذي مطول وكفانا ذي دار القبايل هاهم راه جايت مختار يتماثل وزغال هذا شو يقصد على القبايل يلاق يعني يلاق هذه مقرمة نيس المرية هذه سقسي مانيس ما يلا هذا الزايرين قلا هذه يقدش في الزايريتيس تا قبايليت ماشي تديانيت تو حوايج تا قبايليت وصار بروبليم تديانيين. La Kabylie n'a jamais eu de problème avec les religions. D'ailleurs, Ayawa, c'est un modèle, c'est un exemple. C'est que Karak, avec un fouche on ne peut pas nier la vérité. Tu ne vas pas nous apprendre, tu ne vas pas nous ramener à une équilibre. Et fait ça remonte à 14 siècles en arrière. À Saguin, c'est un modèle. Tu sais qu'est-ce que c'est que le modèle? Un modèle d'amour, un modèle de démocratie, de laïcité, de liberté. Ce n'est pas un modèle de religion. Ah, on va être مختار. روح نادي صباطك دي زقن روح عمريت مختار نادين افين كي ديجان نادين فراسليك غور كتغلطض غور كتكملض دكوين الصرامض على خاطر الدف ضمانيك اتغرقض دكوين تشفهضرا يانو دي تمورا البرانية دي تمورا كاين فرنسا داك كي تقارض يعني on va faire une religion kabyle, au nom de la Kabylie, la mosquée en Kabyle, un islam kabyle. Oh, un islam kabyle. L'islam, il n'est jamais accepté d'être converti à quelconque langue. L'islam, il reste l'islam. Il est originaire à ses aïeux, à ses ancêtres. شتيني عمر يعني تبغي داك الدار مقرقور راك تدار ضيعوم ها
يا عمريت مختار، يا عمريت مختار، روح نادي في بولانيك في لاصليك اجتمعوا Attends, ne dépasse pas. تخيلك إمولاني ça ne concerne القران il n'y a الكتاب pas de كيديني tonton. كيديني غساكي Non, tonton, je me reste القران الكذب je سلفي me القران Omar, الكذب on a dit اكيد القران يعني Tchèque, ربي retire cette القران phrase. Non, tonton, tu retires cette القران phrase. Non, non, c'est inacceptable. القران سلفي Oui. القران الكذب اكيد Non. ديني نبغى نزرع الساقي ام كي تعيشين محبسنا اش فاش نسبيت نبونا الحق C'est une autre دا شو question, il n'y a خدمان pas de problème. Il n'y a pas de problème. Je suis اسكي لا d'accord واش avec خدمان toi. Mais de اش là, اشو غادي نغان معتوب Ok, Moyanis, c'est ويتي نغان inacceptable sur فاش le game. نسبيت نغان اشو خدمان Ok, tonton. ايوا كي يواكيني يبغى غيديوي محمد Tonton, اشي تكفى ديال النوباك. الساقي Tonton, معليش, محمد تكفى النوباك. الصبر كيدوغ على الوالد. تكفى النوباك. محمد القبيلي معليش, محمد calme-toi, كامل calme-toi, tonton, كيدوغ على النوباك après. Coupe ton micro. روح القران Bon, ok, مشي. Unos dos, واقيلا هو لاغور كيديوغ انا. تخيلوات نطاكي انا تطاكي ثرا غير ومدانا قلنا عمر رايت مختار تنميرت Zulflaouen Slemanwen. Donc, moi j'ai entendu Mosquée de Kabyle de Paris, j'ai entendu politique, j'ai entendu pas mal de choses. داكور ان دوز دي الصباح ذا قالت لي داخل نسريد اسكو تا ايكوتي بوكو داخل نسريد كاين غالا Bien sûr, bien sûr, bien sûr, اوكي ça fait 20 minutes ou 30 minutes je suis là. سي Donc, كول donc je pense l'important qu'il faut comprendre, c'est que le Kabyle ne se limite pas à une religion. Je pense que c'est important de prendre exemple à d'autres communautés kabyles autre part dans le monde, entre autres en Amérique du Nord, qui ont des congrès, des maisons kabyles, des congrès kabyles, qui vont représenter, si vous voulez, au niveau politique, parce que j'ai entendu le mot politique par Omar avant, et je trouve que c'est important. C'est vraiment important d'avoir ce genre de, on peut les appeler associations, on peut les appeler, je sais pas, congrès ou peu importe, justement pour porter la voix de la majorité kabyle. Donc, c'est mon avis. Il faut y réfléchir. Je pense pas qu'une mosquée kabyle représente la grande majorité des Kabyles. Mais si vous êtes capable d'unifier toutes les associations kabyles, etc., sous un même, je vais mettre entre parenthèses drapeau, mais sous un même association qui peut tous les regrouper et parler en un nom. Donc, au nom de la communauté kabyle en France. Voilà. Merci. تنميرت اينوس دوس تنميرت كشيني مي لاكبار نعم كيف قارن ازول Zulflaouen. Dommage, je voulais que Omar soit là, et c'est pas grave. En دايوغ aparté, جوست مالاكبار لسمو جوست oui. دو سكوند عمريت مختار ما الا ذاكي غنثلي داخل نسريد وغالد تديفوندي هذا البروجي لك باسكو نكوزري غير كا كديفوندي عمريت مختار سوف لي زانسولت وتاع ميضاري مدنا كارقمن ذا كان يكزم راك مع عمر سالمت كم يا ويا ما ولتما J'ai pas l'intention de l'insulter, par contre, je vais être crue hein, avec les mots. Hein. Voilà. وي Donc, en aparté déjà, vrai délire pour réagir à son projet et à ses propos. Il est تقول هذه ربي يديك les natas ils savent pas débattre. Et j'ai envie de lui dire je préfère 10 personnes qui n'ont pas l'art du débat, qui ont même des carences, qui sont pas calibrées sur des sujets qu'ils ne maîtrisent pas, que Yiwen comme son personnage qui pratique de la politique, qui n'est pas cohérent dans ses positions, qui a, comme on dit, les fesses entre deux chaises, et à force d'être dans cette position, on finit les fesses par terre. Voilà. D'ailleurs, j'ai déjà discuté avec lui, comme j'avais jamais compris à l'époque comment il a jamais été inquiété avec tous les propos qu'il tenait, les positions farfelues qu'il défendait de part et d'autre
sans jamais avoir été inquiété par l'état des aides. Et en parallèle, il y a des gens pour des likes qui finissaient en tôle. Donc, autant à l'époque, j'ai jamais compris ça et j'ai jamais réussi à cerner ces idées, quoique, c'est tout simplement de la politique. Et autant aujourd'hui, avec ses propos, il confirme qu'il est toujours pas cohérent. Donc, يهضروا la mosquée des Kabyles de France. Alors, j'ai entendu plusieurs personnes dire la mosquée kabyle de France n'existe pas. Moi, je suis pas d'accord. Elle existe. Elle existe. C'est tout simplement les autorités musulmanes actuelles, dont la mosquée de Paris. Parce que je rappelle, apparemment, il y en a qui ignorent, mais il y a le rapport dominant-dominé. D'accord? Donc, comme il a indiqué, la mosquée kabyle. Donc, kabyléguien, c'est juste une étiquette. Une étiquette pour continuer à hypnotiser et endormir le peuple récalcitrant. Le but ultime de l'islam, c'est de créer la Oumma. Et la Oumma yéguien, l'une des stratégies, c'est d'effacer, de lisser tous les marqueurs culturels et identitaires du peuple en question pour qu'il ne reste plus que l'islam et sa culture médiocratique bédouine d'Arabie. Voilà, donc la mosquée des Kabyles de France existe déjà. Donc je ne comprends pas pourquoi il veut créer quelque chose qui existe déjà, d'une part. Deuxième chose, il disait moi je respecte tout le monde, tu peux pas dire ça et dire C'était la mosquée kabyle de France. Tu peux nous dire où est-ce qu'elle est située ben, c'est tout simplement la mosquée de Paris, par exemple, parce qu'il représente les musulmans. C'est-à-dire, le musulman kabyle ességuien, il est avant tout musulman. D'ailleurs, ils le disent eux-mêmes. Je suis kabyle, mais je suis avant tout musulman. Donc, le musulman kabyle, c'est pas un kabyle musulman. C'est un musulman kabyle. Dominant, dominé. C'est-à-dire, c'est avant tout un musulman et il est représenté par ses autorités musulmanes qui sont déjà des structures existantes en France. Ensuite, il a dit qu'il respectait tout le monde, mais il parle de mosquée des Kabyles de France. C'est pas possible, c'est contradictoire, c'est paradoxal. Parce que, de fait, il exclut une bonne partie des Kabyles qui ne se reconnaissent pas dans l'islam et qui ont d'autres croyances. Voilà. Donc, c'est plein d'incohérences comme ça. Après, oui, il existe l'islam à la Kabyle. En théorie, hein, ce qui était l'islam de nos anciens. Mais en réalité, c'était juste une berceuse. Une berceuse, c'était... c'est-à-dire que c'était l'islam d'aujourd'hui, dans son essence, c'est le même islam, c'est juste qu'il était à ses premières étapes d'installation sur une zone récalcitrante à cette idéologie. Donc l'islam des talibans de Kaboul, c'est le même islam que les musulmans kabyles. C'est un islam en devenir, oui. D'ailleurs, la Kabylie qui est pratiquement devenue Kaboul aujourd'hui. Et si tu n'es pas convaincu, bah, quoique même si tu y vas sur place, vu que tu es musulman, tu n'auras pas l'objectivité de le constater. S'il te plaît, je ne suis pas monté débattre avec toi, je suis venu exposer mes idées. Une minute. Je suis là pour débattre avec toi sur l'islam. Hein. Je suis là. Vas-y, finis. Sahit. Donc, je disais l'islam kabyle, il existe, et en réalité, c'est-à-dire les anciens nards, malheureusement, ils n'ont pas vu ça parce que pour X raisons qu'on peut comprendre assez bien, mais aujourd'hui, on sait très bien que c'était juste c'est un coup de grâce à la Kabylie. C'est un coup de grâce. Voilà. Et une dernière chose que je voulais dire, c'est que oui, effectivement, il y a quelqu'un qui disait tout à l'heure, oui, la Kabylie n'a jamais eu de problème avec les religions, mais force est de constater aujourd'hui que l'islam a des problèmes avec, encore une fois, avec les récalcitrants kabyles, avec la Kabylie, parce que elle n'arrive pas à
à se soumettre, enfin, elle ne se soumet pas pleinement. Voilà, elle ne se soumet pas à l'arabité. Et même si elle se soumet chez toi à l'islamité et que on accepte beaucoup de choses aujourd'hui qui ne devraient pas exister en Kabylie, hein, notamment les leadhens à 5 heures du matin, etc., pour une minorité, une petite poignée de pratiquants, malgré tout, ça résiste. Malgré que la Kabylie, elle devient Kaboul, malgré que les adeptes, ils ont adopté tout le champ lexical de l'islam, qu'ils ont adopté la tenue vestimentaire des Bédouins, des Orientaux, et il y a quand même une part d'opposition qui perdure encore, et ça dérange l'islam. Voilà pourquoi on propose une mosquée des Kabyles de France, c'est-à-dire bien distinguer la communauté kabyle récalcitrante et accélérer, comment dire, donner un coup de vis encore plus sévère dans l'endoctrinement pour les faire plier une bonne fois pour toutes. تنميرت سورفي كان القران غلط كان شويطو كتمسلي كنت تحيات تاع دين سلمك شنو هي تحيات تاع Évidemment, bismillah. Alhamdulillah. تغيرت السيره النبويه Chata. انواع نرجع تيري ثاقي صغورك انواع نرجع ذاقي Non, mais déjà pour دونك commencer. كنت تغري طاره كنت تغري طاره ثورة ملي يد امي كي تبغيض تمسلايض غاف يون ورث ما فلاس ميم صاب بوتيت بيوغرافي وتغري طاره وتغري طاره انواع محمد واش تسمنط محمد أخكون. نو انواع محمد ذاقي لو بروفيت ذاقي واش تسمنط كتشيني لا بيوغرافي محمد وتغري طاره. Alors, si je comprends bien, Oui. si je comprends bien, pour avoir une pratique religieuse ou une connaissance de la pratique religieuse et uniquement des lois cardinales qui composent cette religion, c'est-à-dire au niveau des mœurs et au niveau de l'économie, tu dois connaître parfaitement la biographie, la vie du C'est prophète important. Mohammed sallallahu alayhi wa Oh, sallam. Chini Salam, Chini Arjoukan, Arjoukan. Tu sais quoi? Tu sais quoi, Arjou? Tu sais quoi? C'est la moindre des choses. Le prophète, ولكن يمسلينا كذا ربي يشقا يدي بويك دا ميساج صغور ربي لا موندر دي شوز كشي غران اتغرض لا بيوغرافي دو محمد سي جوست ان ليفر سو ني با اون بيبليوتيك سي جوست ان ليفر. Oui, je sais, je suis au courant, je l'ai à la maison, je l'ai lu il y a longtemps. Donc la question que je te pose, d'où, mais écoute-moi, laisse-moi parler, laisse-moi te poser des questions, tu es chez moi. Mais calme-toi. Oui, mais tu es chez moi, donc d'où tu as obtenu tes convictions? Mes convictions? Oui. De ceux qui, j'allais dire, ceux qui matérialisent au mieux l'apprentissage, d'accord? C'est-à-dire l'exemplarité du paternel, tout simplement. La biographie de Mohamed, je l'ai lu, s'il te plaît, regarde, s'il te plaît, calme-toi. Je sens dans l'intonation de ta voix que tu es extrêmement irrité. Non, tu me slaires avec un pauvre ignorant. Je ne suis pas. Un pauvre ignorant à Dinar Binga. Tu me slaires avec un pauvre ignorant. Fki Razel pour un pauvre ignorant. Il va dire tu es un pauvre ignorant. À partir du moment où tu as avoué, tu t'étais pas le niveau. T'as peur de l'humiliation, t'as peur qu'un Non. C'est Mithalik, j'ai peur de l'humiliation. C'est toi qui vas m'humilier. Wallah que t'as peur. Vas-y, la biographie Mohamed Dinar, ce n'est pas toi qui vas m'humilier, Dinar, ce n'est pas un pauvre imbécile, ignorant, minable, médiocre, qui va réussir à m'humilier. Donc, des imbéciles de ton genre, de ton espèce, t'es semblable à Yirdigwin. ولا الصواب كذون اش راه مسلاي غاك ديون لا بيوغرافي محمد وتيغرارها يعشق دي محمد وتيسينارا كو دي زيدي روسو قروك يتشورد لي زيدي روسو دونك كم كتبغي المسلاي غاك وديك غاف تنسلمت اما كي تفكيض الزر في مانيك تقرضي مثلا اقلي ذاكي مي تو لافي كوا تو نا با دو باجاج دي تنسلمت. Tu es un pauvre ignorant. Attends, tu l'as avoué. Je t'ai posé la moindre, c'est une petite question basique. Est-ce que ce gharid,
لا بيوغرافي محمد تصمد راك داكي في الليل سيرت لي عوج عيق ذهون نعيا ذهون اي مساسن او قادر نغارين ور نزاري باع تباع وقول باع وثغاري دار سوسم لا بيوغرافي محمد ثغاري دار مسلا كلها في الكورون سور لي فيرسي كوراني كنا مي عندك يدي صح كتشيني الا كتقيم دوك السر اتسلط اتلمض يمين توزع فينيون على باز وتفكي راه فودي يمانيك اتوحد تصغر لا بيوغرافي محمد سي جوست ان ليفر والي ارجوك تسدم Ekhdeb. Menteur. C'est ce qu'on appelle un menteur. Si tu l'as réellement lu, dis-moi quel a été le premier comportement de ton prophète vis-à-vis de sa tribu, les Quraysh. Vas-y, Niyid. Dis-moi combien il y a de pages en moyenne dans la biographie officielle, la plus connue, celle de Ibn Hisham. C'est juste un pavé, c'est juste un livre. La biographie de Mohamed أتستغرض إوا كان الزرع بلاك تمسلي غاك ديون يزرع في شوفي كيس مسلاي ما هذا مسلاي غا كان بوفر إنيورون ويدي صحراء تمسخر غير في يماني وتكليخ غير يماني بوفر إنيورون وتغرض ورتزريض أمشي راه مسلاي غاك وديك اللي غاف محمد ينتمسلاي أمشي راه مسلاي غاك ديون ملثيد يا مثلا وكذا كيكو إلا نذاكي ملثيد أمشي راه تمسلاي غاك ديون لا فيغينسون أمشي راه تمسلاي غاك ديون هي خضا غير تزوارا إذا قدينا باغ إكزومبل تمسلاي غاك ديون في لا ميكانيك هذاك ديني خضيغ لا ميكانيك شو با ميكانيسيان خضيغ وسين غير اسينا ما تفضوا ولا تمسلي في الميكانيك ازيغي سا شارد ديني زيغي زرا شارد ديني زيغي سن لا ميكانيك مي سي كوا سا دونك القران ديال كتب ما ديال اليوم دين سلم يجرس داس تقسيه كذا مزوارو الناس ما تغرض السيره النبويه ما ينيك غير السيره النبويه الناس كنا نقلا ذاك نحمل ثيموشوها ما تزمر هذا غدا حكوض امك محمد امك يسفغ إمدانا سقي خامنا نسن هذاك دي يحكوا ليكسبيديسيون دو بانو النظير هذاك ديفك لي ريزون إجان محمد يسفغ إمدانا سقي خامنا نسن خاطرين نسن من الصباح مدين هذا سنتسلط باللي سفغ انت نسقو خامنا نسن حقار انت لي قريشي بلا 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 دونك محمد سفغ نسقو خاميس وكذا سفغ لأن هذا فيك دي تري بون ريزون ما يلزم محمد لو بروفيت يفقس غير سيمدان لا تريبي دي بانو النظير يسوفغي تنسق خامن نسن يحتم فلاسن داوين اين يرفد يون والغم سي القش نسن سي العتيق نسن اشيمي خاطر يروح جبريل ينيس غورك كي درج من سوفلط سلم ثم شهوتني دونك فوالا تشكيلا في لك القران ازول بابيون ازولي عمر مختار ثاني يغالب جاون السر اللي سر اوكي بابيون تصب ويا وقت يحبي كان هذا يقيم داخل نسريت سون كومونتي سون بارلي دونك بور انفو ثاني ميثيك شنو عمر رايت مختار تا بيان في دو ريفينير باسكو يافي دي كيسيون encore qui t'attendent 2-0 pour le PSG هذا عمر 2-0 pour le PSG je suis pas supporter du PSG mais بالك شي نقيك تفرح ضاعت مي تربح هكا قلت لنا ايوه لو كان الجماعه قاس خلاص نكون خلاص نربح انا مازال هيا ميدان فلاس نربحنا هذا عمر هو تزرد راك لو كان نسال جماعه كي غاسنين نذايا ونسلخي كراسانو زوانك يا خمناسنا الرقيه خمناسنا كاينات القبيله نخدم لك حتى الناس خدمه اوكي دا عمر فريمون tu devrais réexpliquer واش بغيت ديني باسكو ميم كاين مومون دوني وفيه مغرطاس عاود استلقاي اما كيقرد مجيد علواش عاود استلقاي c'est quoi l'objectif c'est quoi le but je vais commencer par le commencement قبيلي يبدا يتفيقين كيقار سبان غير كل دو لارابيزاسيون بور ويكو كنسوار وي لا كولونيزاسيون سي l'islam mais l'islam existe en Kabylie quand même le Jama et le Nath et le pouvoir l'utilisent et même pour noyauter le village il a créé l'Ujnat Diniya l'association religieuse c'est terrible d'ailleurs il y a une contradiction association religieuse il n'y a pas de religion à part l'islam le connaissement association
islamique. Point. Ça c'est une contradiction. Dites-moi, ce qu'on a subi avec. C'est le premier à combattre les frères musulmans, c'est Jamal Abdel Khassar. Mais il y a une grande partie, les cordonniers, tout ça, c'est eux qui nous ont ramené le hijab, le costume à demi-manche, c'est comme ça. Donc le problème de l'islamisme d'Itmour, il nous a explosé sur la gueule la décennie noire, un naufrage, un bain de sang, et celui qui a sauvé l'Algérie, qu'on le veuille ou pas, hein, la Kabylie sauve l'Algérie au sombrero de l'islamisme. L'islamisme est l'Afghanistan. C'est la Kabylie. C'est la tradition kabyle, c'est la laïcité en Kabylie qui a sauvé l'Algérie, qu'on le veuille ou pas. D'ailleurs, le Canada se vote à Alzaïr, un islamiste, a voté à Koulas. À part la Kabylie, on se votera bien sûr. Si tu veux revenir encore un peu à l'histoire, le référendum qu'a fait De Gaulle en 62, oui ou non, à part la Kabylie, l'Algérois, le Qbaïl, qui ont voté donc à Tarouh, les résultats. Donc passons. Sur les potes de l'Ouest à France, الجزائر نزمر maintenant la décennie noire, موت الغاشي, bon, laisse tomber. T'as-dedans. Et d'ailleurs, la France a sauvé quelques démocrates, quelques penseurs qui sont protégés en France, l'asile en France. Mais le problème avec l'islamisme qui arrive à fond la caisse en France, le rapport à Gigaden, il y a un il peut arrêter l'islamisme, il peut arrêter la France. Donc, en tant que Kabyle, donc peuple kabyle de France, nous sommes majoritaires, surtout en Île-de-France. Est-ce que qu'est-ce qui se passe? Alors qu'il s'agit de réformer l'islam, de s'asseoir autour d'une table. Nous sommes représentés par la mosquée. Alors que tu sois algérien, athée, musulman, pratiquant ou pas, chrétien, nous sommes à la mosquée de Paris et nous sommes représentés 5-7 millions de la mosquée de Paris qui nous représente. Rabia, est-ce que tu peux fermer ton micro s'il te plaît? Merci. Ça. Rabia. Quelqu'un peut lui fermer le micro? Celui qui a la main. Et au passage, il n'y a pas que problème islamisme, il y a le pan-arabo-islamisme. Il ne faut pas oublier le côté arabité. C'est ça le problème. Alors, le problème, je parle en France maintenant. En France, même la République française, avec sa laïcité, avec ses lois, eh ben, les frères musulmans ont pu détourner la loi. L'islamisme, comment il avance dans les banlieues et tout ça. On est touché, même politiquement d'ailleurs. J'ai fait un débat la semaine dernière à Beurre FM. L'animateur, c'est celui qui fait la politique tous les jours. Et donc, en face de moi, il y avait 2 élus de la République française, régionale et municipale. Youn de Bondy, Youn d'Arnouville. C'est des islamistes. Je n'ai jamais vu d'ailleurs. Donc, après le rapport qui est sorti de la police française, il fait froid au dos. Et puis, nous connaissons comment le hijab avance. Ça devient une sorte d'identité pour les banlieues arabes. D'accord. عمر تقارض سمحي كان كيزما واحد 2 secondes تقارض ils ont fait un constat alarmant. أنذا يتسكن واش يتسكن القبائل dans le constat alarmant يا Guinée. Est-ce que je vais te dire. Alors, nous connaissons le Qbaïl, d'abord, c'est un déjeuner entre Kabyles et tout ça, entre copains et tout ça. Bon, voilà. Et on est regardé, il a fini les travaux de son restaurant, l'ouverture, donc on a pris un verre, on a mangé, tout ça. Le problème de ce rapport, nous connaissons, moi, je suis Kabyle. Moi, je ne suis pas concerné. Mais et finalement, nous connaissons des Romiens, des Souahsaf, des Selmen. Eh bien, nous sommes, parce que si on n'agit pas, si on ne se constitue pas de la mosquée de Paris qui nous représente, là, la mosquée de Paris fait de la politique, fait aide même les mosquées des frères musulmans. D'ailleurs,
la mosquée de la Courneuve, un s'est endoctriné 3 jeunes. D'ailleurs, il est à 2 km chez moi. C'est Stéphane Aïtidir qui est en prison au Maroc depuis 31 ans, l'attentat de Marrakech. Oui, ils sont endoctrinés par la mosquée de la Courneuve. La mosquée est affiliée à la mosquée de Paris. Et il me je le connais, Daskaran, il a un bar et tout ça, il n'a rien à voir avec ça. Mais son fils, oui, il a été endoctriné, il se retrouve au Maroc, faire un attentat et tout ça. Mais nul n'est à l'abri. Nous connaissons là. Est-ce qu'on a notre mot à dire? Alors, pour avoir son mot à dire, il faut se constituer. Il a cassé des associations, des chocs. Donc, nous, on a décidé de créer. Alors, la mosquée kabyle de France, enfin en France, mosquée de France. En France, c'est quoi? Il s'agit de s'organiser en association et quand il s'agit de réformer l'islam de France. On va décider comme tout le monde. Je veux bien, en tant que kabyle, dupliquer l'islam appliqué en Kabylie. L'islam, ça n'existe pas. Ça n'existe pas. Laisse-moi C'est un fantasme. L'islam à la Kabyle ou Skopje, c'est un fantasme. Non, il a pas de les virgules. ملا تخيل ملا ثورة كمية جوال ملا أكبر الصفار شي طاح دعوة أنا 1 minute ومن بعد نساعد صح جيت فاكر je vais t'écouter. Donc Soura Nkouni Guinée. Qu'est-ce qui se passe? L'entrisme et le séparatisme, il est là devant nous. Nous sommes la communauté la plus importante ici. Et nous sommes différents, nous sommes un peuple différent, je le crie à haute voix. Donc on se constitue. L'appellation, peut-être ça gêne, il est soumise à débat. Hein? Mais justement, c'est un débat, mais les débats Internet et tout ça. Le 3e dimanche du mois de juin, je vous donnerai l'endroit, il y aura un grand débat, on décidera, on va délibérer, et après, vous pouvez être contre, vous pouvez être pour. Donc, quelque chose qui va rassembler toutes les religions. Pourquoi pas? Je suis ouvert. Mais, représenté malgré toi par la mosquée de Paris, c'est non. C'est non, non, c'est non. Point à la ligne. Voilà le projet. D'accord. داكور تنميرتك شنو ياسكي هو لا غورك يا زول الا نستقسينا عمر قلت في كايون نستقسينا سينا بري تصبوا يا ما الا تبغى تصب ديا يفونو بريفني رد عمر تنميرت ياسكي هو لا غور ازل فلون القران الكتاب ازل كي يزمعوا كي لانكي هذا عمر ما يتقال اون توبليجي ناس لا موسكي كاين ناس نكوني ديجا ثمورثنا تقبيل تحوج ديجا لي موسكي ديجا فريد ان لايف عند امذن يجا شوالي يجا غير ويسي مرحل يجا ثوا شورتيس الكومباتر الفطرقي طارون يقول باسكو فراغولي جون كي ميتق هذا عمر ديجا كاين سوا انفيرييك جتي كونتر ميكارك ميون ناكسيت فاس فاس هذا عمر او سكي دي فارا إلي كان أو كان فريد ديريكت ثورا ما إلا نكونو تاكسبت ذيك مثلا tu es algérien ذيك مثلا تجا تهضر كتقبل تاكسبت جامي يرا ور سكنا سي كونتر كو كاني كاركمن مي هدا عمر لي بروجي هناك ما بغات تخدم بروجي تخدم هذاك دي فرنسا خدم مثال ثوذرين خمين بيبليوتيك هكاكا خمين بيبليوتيك اغلي ميكورديناتور اين فوالا خمين سال دو سبور هكاكا واكي البروجي صوين لا كابيلي لي كابيل زاد اثمثنا نغراونا حوايج نسمو السني يمكن سينا ثاني ميرثيو كاوا اكتورزنا قارو ينس يا ما يقال درك ثوف يسوا جوميا سكرا بوينيك قدشن يقدشن باش غادي يساكوي جو لو ريميرسي اي انا يمكن سينا كان ثاني ميرث طالما الدوار نسى يخدمها انت ما قدش حوايج غير يديني وثاني ميرثيك باسكو فيها جو سوي اونتر خدمه لو دوار البران مزيان فيها كل مزيان هدا هما وغير يقول انا on a partagé un verre, on a partagé un verre d'armes, ما سفيض
et vers des knacks بالعباسي الدعمة وترقينا ثرمي تقرض ثرمي المتي لا موسكي تحوج ثمور تقبايليت تحوج ما إلا تزمرض ساعتي موسنيون فيها دي بيبليوتيك أتعرض لي ليفر أصغر الروي قبايليا أسن تفكر لي ليفر عمو فينانسيامون أثن تقبرض أثن تصغر أثن تتساكويض أسن تينا تمورثني ماشي تمورثنون أسن تينا ثمورثني وشو نتخدم حاجة كذا بريزي كنت بريزي سي مون كا ديجا تيجي ما إلا دامار هادو هذا كاين جو تو ريسبكت دامار جو تو ريسبكت وزميرا بيرسون أنا غير رقم غيونا ورا وضع ورا ديوض واسني أندا شضا زمارا سينا غيوم مثلا سمحي كان سوير فيه كان زين الزعف وتزعف غا دامار كيك دهضرا كيكي ذا ثماثني وأذي غاضن كان يمتدي ثمورث ذو قاثنا ذي غاضن الدامار الدامار لو كومبا سي با الدامار لا موسكي ونحوجها لا موسكي كل فد درس لا موسكي زاش حوجت تدرينا حوجت دي بيبليوتيك حوجت ما دارت دونزان لايف ناك دخلت سويفياك اللي لايف ايه تغرى tu as pris un verre avec moi تقبل ضروين ديال الجمال اين تخدم راك شي بيبليوتيك مع الجامعه ديال الحسابات ديال زمير ضروري تقارن كذا شحال خدمه جو نفو با كو tu me donnes des conseils دوري غير داك بور دي كونساي واه صافي با لي كونساي جو نفو با كاين واش الدعمه كاين مقول ورياض كان باش تفكر في سينو وديري غير باش ارسخي شبير بود فهم راه يحل السوجي ان فات دا عمر يتنادى هذا يخدم دي موسكي دي ثمورت القبايل القبايلي تاع يتمسلاي ضعف ان اوتر بروجي داكي دي ثمورت كاين الغرفه فرنسا باغ اكزومبل باش تاكي فادي واقي شبير بود فهم راه طاس السوجي مي انا كنت نض شوي داكور يك ارسخي سور البروجي سور فيا هاود شداره ولاش في لا الا ذيك كاينه في الخط يمكن الشوارع راه خضار شوارعي داكور ثاني مثل شي نرسخي ثورا غنساعد اول اكسيل اباد نغايا ايتي دير اباد نغايا راه عمر اباد نغايا الميلابا اكبر اكسيل اول هو الكاز زول في الاول اللي قلتي سنه دوغالا عدا تسقلينا بور مينيت فوالا ودينا في الميرت انا تسالي لك اني تمييز ثاني غلط دا عمر راه سنا زول فلاش اكني ونتدنا كيني il faut être toujours derrière les gens qui activent دا عمر كيني ديني ولا الباسي دا عمر ديك يدان كذا بوتفليقه ويخدم هكا من بعد ما تبقى ليستوار تمور ثقه فيا تهضر مير كل يوم ماشي زاروض ديس الا يون يعمل ذاس الا يون بالك يغلط تولي كي باش تزرع داو ما راكي يغلط على نارش في باو السينغارو ادينا غيديك البوتفليقه راسكاره وزريغه ادينا غي يغلط يدافي الموفمون زريغه هذا جوج ما جوج تاكيو في السنه مالغري يغلط وتكونداني راه مداني زعما هذا يغلط ابار هذه ولا الباركور تاع صافوت ولا يخدم كونتر بينك اللي يخدم زين في السنه نكون القبائل زداوده نشراه هو هذيك هذا يخدم تاغاوس ماشي ما ديكاريون يا حاجه يخدم تاغاوسا تعجب انا حد يخدم تاغاوسا كونتريس باش تنحبس دون فاسون انديريكت ورثتنا غنقيم لي دوكا اللي كيدس ملي كتخدم غا سوايا تجبدها القبايل اللي كاين يبغى انت ثانيه وين كاين يجبدها القبايل خاطي هادي كريون هادي يخدم اذكر انو كنهضر يا مي جامي ثاني ناوي انت انت هذا انت راكي ستدينا هو كي يهضر انا كاين ياسين يدولي غير راكي باش اني تشرا شو باص خدمه نكرا دابا ضخم الجامعه اش تبغي تمسك رضيف لا بيبيوتيك نازميس يروح خدمت غير عمر قد يبون الجامعه وما تهضرون سكو جو كومبرون با كاين شوي بور انا كديب جو سوي سلميوك جو سوي ان انديبوندونتيست كابيل جو سوي بور لانديبوندونس لا كابيلي كيك العمرات مختار يقول الميوسان ورنا غير ذيك التسريف مي سوي با كونتر كاع تحبس اش كيبغي غادي يخدم جو سوي بور جو سوي با بور الاسلام
مي شوي بور كو سي ان نو ميكرد يبغى يخدم تاغاوسا ابري دينا تينسلم تناشو دينا باراي شاكان سوني كيني شوي كونتر تينسلم تاكي بوليتيك تينسلم تاكي مازال ثوره تباراتيكي المغارنا كينا تيمغارنا كينا هذا روحنت وقال لك تذكرنا افيك لو طون اللي تينسلم تاكي تغيمر كيني اون 2016 ديت مورت اللي غاسن تينسلم تاكي لا كابيلوت وسيرنو غير 20 طون تروح جو avec le travail خدم لك ولا شاكيت ولا الكاز لي كي ديكرم وكاوا ميم لي زالجيريانيست كاع مثلا عند جيلو يا كل شيء ابريسي شو خدم لك في السلم داكي avec les mouvements qui ديكرن des athées encore et ils vont pousser encore plus السلم داكي va pas tarder à disparaître surtout ديال كابيل السيد ثورة الكازاكي كرد هذا يخدم يدرس هذه الفكره تكفي هذا يخدم الجامعه دي باري ديجا الجامعه نتا نوي تتعمر مي على دنو ولا تنهضر تيدت انت خرجتي كركاس انا وقت شهر الجامعه نباري انا وقت لنا طاس ديال دي باري انا وقت لنا طاس ديال فرنسا ديال القبايل لو كنا نخدم لي ستاتيستيك لي براتيكون داخل الجامعه كاين دوزان بون درو ديال وذا قبايل انا وذا عرف انا غير القبايل قلنا لنا طاس داخل ثورة ما يبغى لك كذا كدي يجبد القبايل اللي داخل هنا هو تزرنا نداني ظنك شوي بور ضاق لي سفويني سفويني تسينا وين الجامعه كيني اللي كتعدى على السؤال تاعي كذا اكسلي ما دينا لا موسكيت باريس تشونس القبايل وكاينين هذا الدنيا كان كشيني سي با اي باي دينا غادي باري تزرا من غلا دوك هاد الكلمه اكسلي ايش بو با كاين جيتي اباري بليزيور فوا جاي تفهم جيتي اباري بليزيور فوا دوك هذيك تالين سي تموت اكتس انت بيل تيجي تزالالارا ميزرا دوك هاد ديالو لندي فرنسا اكو لا ماجوريتي تقرا غير نقول لا ماجوريتي دي بور يدينو لندي فرنسا كان دور كوليس سداو لا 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 لانفلونس اسلاميك الله جدد ديجا دينا في حداين نسن دي فرنسا الاسلام من فرنسا وتصفطر من ديال الجزائر في حداين اللي كاين ساعه غنبداو دوك دي فرنسا سدري بارو كيستخدمن يسير سداك المالا دوك تلبسوا الحجاب هاو اي غرض لا ما رحت لا كنت ما قالت تيقاد نوك يحجبني يقول لي كميني توني با بيدور كمين علاش نسن انا ونسن 14 كش من ديجا الحباس اين زاد قاد نيك ديتنا دينا اذا باخر يبان لا ماجوريتي بوكا نديروا دينا ذا القبايل اي لا ماجوريتي دي سنسي دي اسلام اذني هنيك تشارن الجوا مع دي فرنسا تبغوا من قيمه وراح تخدم من لي كيني جيتي اباري بليزيور فوا ولا غاشو قدارون دينا كيني جي فيكو ديكوري راح عليها تقريبا شهر دو موا دافيلي توالي غدا شو قدارون دينا كي في رمضان نسن داري ركاز ناس قالت تغلق البرنامج تنصر ديال القضايا سي تشومار وروح داروا مثل كاكسل سيدي دايني هي ساك الزرال وني بغانا دي ياخذ عمر مختار كي بودي يدير خدم الجماعه اللي كيغاضي الى حد خدم كوتين جوست اون فاصل تخدم على ليغليز كابيل سكار فوالا يغاضي الى حد تخدم على ليغليز كابيل تخدم نقضي ساعه اللي دريم تخدم ان سونتر كولتورال جوست ا لوبوزي الجماعه اللي ديفنا تخدم ان سونتر كولتورال كابيل فوالا ما الهضره اللي تيك توك تهضر ملي ولا تقارن واقي خدمه كي يجعل هكا ملي كدعوا عمر كما وركسينا وري السينوب ودبضارين نديري ثمثين كاكسل ثغرينك ما بغض تقيم دانو دابري نو كذا تصبا تنبرتي كيما كما والو ودينا سياديو تزليت ساكنه تمساد غاف تنسلم ما بغض عرفتي شنو دابري ما الا ثلاث كيطارتيك بوركوا با كاين الزرد ديال شي با ميزيون شي كونتر الاسلاميه بوليتيك سورتو شي كونتر شنو في الناس جي ديفوندي لا كولتور كابيل جي ديفوندي السنانيه شويه شونتور سنانيه ولا شوي اونجاجي ولا غير الوقت باين قلت لك كونجاجي نسني ولكن لكن تولى في الحساب ديال ريزو سوسيو كلي لي شونسون خدموا اونجاجين كي انا شتا دارتو زمرنا مي با تبارطاج وكتي بارطاجيون دي ساعه 20000 هابيتون اوكان اوكان كابيل دي تدارتو يزمر هذه بارطاجي لا شونسون ديال ريزو سوسيو اثاث في الدين قصي حيت نسلك نتوالي كانت زوز عاد والله شونسون يخدم في جبار مهناني ونيسرا الله كابيل الله يسلمك إلا شونتور كابيل دي فانيك الكونتر ان جينيرال هكني ديريكتومون ولاش ولا عارف كان يبغى ساكس هاد خمسه ولتا في لي زارتيست في الشنا في لونغاجمون فوالا الفو فهم زوارو في القضايا الفو تاع الديمقراط
ديمقراطيه وني ساعات كيف بغات يخدم والصفغارات كتهضر في الناس تاكي تبدا تشواش وديس نو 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 ما دار كازيت اللي تغادي الحاله في قبايله روح خدم كونطريس واحد يخدم الانجليز اسقر غير حد يخدم الجامعه روح مازال الانجليز اكوتي خدم مازال سونتر كابي انا كي دار القبائل 25 واحد صاحبي على القبائل اللي كنخدم ليكول كابي اللي كاين سون كونتر اوكي ثمي ثم كاليفورنيا نساعد شنو ترونكي تنبرتني اكسل اجمع اكسل ياسكي يعني ياسكي ساعد دو سيكوند اكسل ذلك كيزن يكون لا ذاكي وكاي يكون لك دار كازن جي جامي مونكي دو ريسبي لا داوما لا او هدي والله ساك تكون تقرا عندها مونكي لو ريسبيري هاك لقيت فهم واش بغا الدنيا سي با بيرسونيل سي جينيراليتي سي جينيراليتي اون جينيرال اكو دي تمسلايا سي با كونتر اون بيرسون سبيسيفيك كزينا كوم توايض سينا تفكر استقسي غاي سولف نوات مثلا هذا سينا شي ميكس هذاك زينه مثل سيلينا ذاك تفكر استقسي ومن بعد يصب عمر اشترى دنا بار داكور القرانتين ما الا وين يدي زوان يا هاتي حوايج دي مسلاي افون موا فازي سينون جو ولا بروفيت ساعه داكور فين الزولا عمر كاين في ساعه كان يونس تقسي سلام خص الضيد اكيد تفكر ديريكتومون كتشينيا سلاك عمر دي لا فيديو ني ثاري يوتيوب دونك جو لي بيان اناليزي كاين يستقسينو ايميت في دي لا فيديو ني فغي غتزرا غدا شو لا ريلاسيون كلان لو لين يتخدم ديال باردون الدوكيومون ني ديفون في لي فرير مسلمان دي فرنسا ياكد البروجي يكينك ما تزمر تفكر ثيريريث ma deuxième question, est-ce que le قبيلة كيني est-ce qu'ils t'ont consulté في كان دارين سنو سندزران كفغان فغانا تسعون الجامعة يعني سبيسيالمون كاينين ثني دي بارين خاطر جيسبر سلي داو عمر سلي غامد بيان سور جو سي با سي جو ريبون فازي ريبون دا عمر سمح لي كان باسكو يوم لقى خمات السريد ناضو تعوضات السويه مثلا دان داخل السريد تو سي بور سوالي دا عمر نعني نو مي جو ميكسبليك هتفهمها غفاشو اي خاطر كانت مساويه دان اجمع ولتما غير مره جي طوندونس امزونا كاين نتمكن خيار انا دونك اكسيو يا عمر مختار تيفنا افيك اون ايدي عمر كان سا سوفي مسيو عمر مس عمر ولا ما رايدني ردا ديجا جي 63 زون هاد سميت بلي شوي فيون كاين سرا ماني جون دونك فوالا سي با بون سميت اكوجي لا في مطول الوغ مدام الوغ يا اون شوز c'est par rapport à ce rapport de la police française, de renseignement bien sûr, que nous agissons comme ça. Est-ce que c'est évidemment l'islamisme, c'est un sujet qui revient tout le temps. C'est le nœud de la question, du problème. Donc, donc il faut se constituer, c'est-à-dire être une association, déclarer tout ça. Nous avons fait notre lettre d'intention, reçue au ministère de l'Intérieur, nous sommes en train d'avancer, mais il est hors de question d'agir sans une large consultation. De toute l'après-midi, et tout ça, et puis, tout à l'heure, j'étais à l'inauguration de la presse Matoublouna, à Saint-Ouen. J'ai rencontré du monde, j'invite, j'appelle les connaissances et tout ça, et puis j'annonce un grand débat qui va se dérouler à Paris le 3e dimanche du mois de juin. Dans 3 semaines, tout le monde est invité, sans exclusion aucune. Donc, même j'ai appris qu'utiliser Kabyle et tout ça, mais bon, ça peut changer, ça peut évoluer. Je ne tiens pas à être dictateur sur la chose. Donc, je veux une consultation, mais agir, c'est sûr qu'il faut agir. On ne peut pas se dédouaner de ce débat combien important. On est dans l'islamisation bat son plein dans les cités, les jeunes, c'est la vérité. Mais comment faire? Donc, il faut participer à la table ronde qui sera organisée au ministère de l'Intérieur chargée des cultes concernant l'islam de France, qui a échoué, bien évidemment. Nous avons notamment à dire, c'est une consultation générale sur une seule ligne, de nous connaître. Donc, l'islam de Kabylie qui s'est adapté à la laïcité parce que, contrairement à Rwanda, on ne pratique pas le même islam qu'en Kabylie, malgré que
la majorité des Kabyles. Chéro Tsamnara, Chéro, c'est une formalité d'usage. Chéro Sinara, la majorité tous en achou grandachel, c'est grâce à pourquoi de lire le Coran de l'Ikdab, c'est contradictoire avec le Jama de lire le Coran de donc il y a un problème. Mais justement, il faut cette contradiction. Mais tu le Jama ce qu'on appelle une mosquée kabyle à Paris, c'est administratif. Après, la salle de prière, مثلا انسوا symboliquement une salle de prière ونديروا حنا ديال الزال القبايليت ناقص الصرومي ناقص الانجلي ناقص جو نسي كوا سي با مون بروبليم ça se discute, c'est technique. Après, bien sûr que notre place est autour de la table. تصبر فلانه تصبر بورن فلانه كي دير قرمو عنده يحيى on est concerné. Nous sommes comptabilisés, que tu crois, que tu pratiques ou pas, que tu sois chrétien ou pas. Nous sommes comptabilisés comme musulmans. Nous représentons la mosquée de Paris. Je n'en veux pas. La politique, c'est ça. Mais ça suffit maintenant. Donc, nous sommes un peuple différent. Mais l'égalité et la négation de la différence. Nous كنا القبائلين لا غنزرم كي نخدم كان نخمم ونسد كندفر نكوني اي دان كوتي نلقى الاسلام كي هردا غادي نسير يا ربي زين نسير خدمنا كل بروبليم دان كوتي كونت يساجي دو بارلي دو سا ونسكر لا ديسكسيون فو اريتي المرثى عمر هذا المرثى بصح يمدني كانت اللي ظل الناس سيدي مسخه من طبلاك دي سانتوا ايو كانت 8 سوايع كي نساعد تفلو الناس يشبه ربي صار تبيو j'ai beaucoup de choses à dire à Flounes qui était mon ami du siècle. Voilà, enfin, ça m'a fait plaisir. Après, tu vas nous faire un petit résumé. J'ai vu Nadia, je l'ai encouragé, je l'ai félicité. Ça lui a fait mal, ça lui a fait choc. Ok. غتخمم لها بتي ريزومي ابري حدا تصب كتصب سايا كدا صفتين يا غانا كنا الدوار غتحكوا شويه ام بتي ريزومي غا فلوناس اكزينا سافا لا ريبونس Oui, oui, دقيقة كان j'ai envie de répliquer Feni Dina. Donc, Monsieur Omar, puisque nous avons Madame Gzina, je vais dire, donc, dans tout, enfin, le message unique, c'est pour dire que c'est vrai que enfin, vous voulez rendre, ben, je vous vois parce que voilà, en politique, donc vous voulez rendre un service à ces Kabyles musulmans des pères, tout en sachant que il faut les différencier. Il y a des frères musulmans qui ont été, on va dire, signalés à l'État français. C'est ça, si j'ai bien compris. Mais pas du tout, je ne veux pas rendre service aux musulmans kabyles de France, non, mais pas du tout. Mais Néramid, Chemini Toura, Nankini, Nagayawa, mais français, soit tu es comptabilisé, nous sommes comptabilisés comme musulmans au niveau de l'administration entre les autorités françaises. C'est ça que je ne veux pas. Après, nous connaissons, et le Jama'a guinéen, c'est à nous de le dire, c'est technique, notre représentation. C'est-à-dire, peut-être c'est que, pour moi, la Kabylie a sauvé l'Algérie de l'intégrisme musulman, de l'islamisme. Français, elle est en train de se plaindre, même la République française avec sa laïcité, un grand pays, ça a un LCS, pour en tenir des islamistes rasiques, je me laisse dans l'administration et tout ça, l'entrisme, c'est quoi? Donc, nous sommes un peuple ancestralement bien organisé sur cette question. Nous avons refusé l'islamisme et l'islam s'est adapté à notre laïcité bien avant la loi 1905, même en France. Donc il est temps de dire que nous sommes un peuple ancestral et universaliste. Donc nous avons des leçons à donner à ce sujet-là. On rejette le débat sur l'islamisme. Donc c'est après, je ne veux donc l'identité kabyle qui vont dire, qui vont vraiment mentionner que l'islam est or que c'est le même sur Omar. C'est le même, c'est madame il n'y a pas de digue entre l'islamisme et l'islam. Moi je l'ai compris. Le pouvoir algérien, nos penseurs, nos artistes, Farhat Mehni, Ait Menglati, Dir, Aïra, ou Matou, Brannana, les frères musulmans, on a alerté le pouvoir algérien, il ne nous a pas écouté. Il nous a explosé en pleine gueule. Français aussi, il a le frérisme de Nasser. Il Même la Guinée,
Si on peut participer au débat, pourquoi pas? C'est une digue. Déjà, on se protège et puis on قبل à être représenté. في ظهر غنى كاع ونرواسي. تنمير عمر تنمير تكشيني مثلا سعد اول يدير اي تيدير ولا ولكم بعد نغير ميلا اكبر باسكو تاسي يدسيا سيدينا تاسي تقيم تصبر Azul Soumatan. Beaucoup de Kabyles, hein, bien sûr, il y a des Kabyles qui sont alertes, qui sont conscients et tout ça. Beaucoup de Kabyles sont masochistes. هذه سكوتوف يحمل هذه سكوتوف نغات سكوتوف المدن ça lui plaît. Pour parachever أو ندير كان مثلا كرايم مدنن pour parachever un forfait de complicité d'un génocide. Il faut maintenant donner le coup de grâce à cette Kabylie. Il faut l'aligner derrière la Oumma. Mais c'est impressionnant comme les Kabyles qui tsoun. Moi, je ne peux pas. Est-ce que c'est comme ça qu'on doit se montrer qu'on n'est pas derrière cette Oumma? Non, c'est pas en construisant encore des lieux. Je peux même pas prononcer les noms. Je ne peux pas. Je suis devenu tellement allergique que je ne peux même pas. Donc maintenant, si vous voulez être masochiste, je ne sais pas quand est-ce qu'on va s'en sortir en fait de cette situation, de cette mélasse. Quelqu'un qui est complice d'un génocide, il est lui-même génocidaire. Donc moi je considère cette personne. Moi je ne prononce, enfin je ne parle de personne, mais par contre si je vois quelqu'un qui est complice dans un meurtre, eh ben lui-même c'est un meurtrier, c'est un criminel. Donc c'est tout ce que je peux dire. Maintenant pour la Kabylie, je ne sais pas quoi. La Kabylie, il faut qu'on nous aligne derrière la Oumma. On est en train de combattre, de lutter contre c'est un fléau social. Et moi je ne fais pas confiance. Il y a d'autres idées quand même pour faire connaître la Kabylie. J'ai pas besoin je ne veux pas être reconnu parce que on a créé une mosquée à mon nom, je ne sais pas quoi. Non, c'est pas ça mon but. Moi, mais il faut arrêter justement d'être oublieux. Il faut arrêter d'être masochiste parce que tout simplement quelqu'un un complice, la complicité c'est puni. Normalement la Kabylie, de toute façon moi je sais que la Kabylie sera indépendante. Il y a des gens qui seront jugés pour complicité de génocide. قيم دقايق ديال 2 secondes. Non, moi je pose aucune question. Vraiment, c'est même pas ça que je cherche pas, je pose pas de questions, c'est juste pour dire mon opinion. Moi, quelqu'un que quand je vois un génocidaire, moi je le respecte pas. Moi, complice ou pas, enfin complice, non, génocidaire lui-même, non, je ne sais pas quoi. Il a du sang sur les mains, donc je ne peux pas faire confiance. Voilà, je n'attaque personne, je ne dis aucun nom, il n'y a rien du tout. C'est juste pour dire, voilà, moi personnellement, mon opinion. Quelqu'un qui a trahi une fois, il a trahi 2 fois, mais je ne sais pas combien de fois il faut trahir pour connaître. Il faut le relaver à chaque fois. Non, c'est pas possible quand même. À la fin, on peut pas blanchir quelqu'un qui est trempé dans qui est trempé dans un génocide, qui a les mains trempées dans le sang. Justement, يدير فغاس فكاس تقسيا كاع عمر باسكو عمر ما سولفيا الا قايت فكاس تقسيا كاع باسكو اون فريمون اوبليجي سكلا بوين ديولين يطارو بروشي سا ما دي لي كومونتير ما ديك مسلايا لا كيستيون يا تخمض دي بوتفليقه 2001 تخمض يدس فريمون اسكو تزمر تفهمت شي طح ما الا تبغيض بيان سور هذا غادي ريبوندر غافاش تاكيني هكا كيني غادي تفهمني مدانا تمثال تاكيني. Est-ce que ça te dérange pas, Omar Mokhtar? Pas du tout. La seule personne qui assume ce qu'il a fait, c'est bien moi. Voilà. Bouteflika, en 2001. Ce qui s'est passé, je ne connaissais ni la politique algérienne, j'ai toujours vécu en France. En 2001, je faisais partie des gens qui ont dit finalement toutes les guerres se terminent autour d'une table et finalement il faut se mettre autour d'une table. Donc j'ai soutenu Vlaid Fabrika, que finalement il s'est avéré que c'est un traître.
Passons. Donc, c'est moi-même qu'on avait contacté les Mours, comme j'étais producteur et tout ça, donc les artistes travaillaient tous avec moi. C'est moi-même qui avais rassemblé les artistes pour aller fêter le 20 avril au stade de Kil Ramadan et toute la Kabylie, au machin, des artistes qui sont rassemblés à l'hôtel de l'Akhdija. On a fait un grand gala à Kil Ramadan, il y avait tous les artistes bien sûr, et ils ont payé et les billets d'avion et le séjour et ainsi de suite. Donc, il y avait une certaine normalisation. Donc, c'est là que je commençais à discuter avec Yahya. On a accepté la discussion. On sait tous comment ça s'est passé. En ce temps-là, en France, donc, ils m'ont contacté. On avait un mouvement solide en France pour le 4e mandat. Le 4e mandat de Bouteflika avec des conditions. Pour une fois, ils ont accepté, j'étais un des responsables du mouvement citoyen algérien de France. Pour une fois, ils ont accepté un programme spécifique à la communauté algérienne de France. Avec des amis, bien sûr, ils l'ont imprimé, donc on a travaillé sous l'égide d'un programme spécifique à la communauté algérienne de France. On a été travaillé en mi-mandat, le 5e mandat. Ils sont venus encore en France, oui, machin, truc et tout ça, ils nous ont amadouillés, je ne suis pas seul, on a fait le 4e et le 5e mandat. Et puis, l'affaire s'est terminée comme ça. Donc, mais j'étais responsable de la campagne. Je ne suis pas un simple je suis le chef, je le revendique. Comme ça, c'est la même chose. Par contre, ولاش شكون اللي خدم مرابوط لا كريم دو تيزي وزود القبايل خدمنا كي بوتفليقه اما لو بروميي دوزيام تروازيام لا سانكيام موندال صنعتنا كلمه صنعتنا كي فرنسا جو كوني تو الموند ils venaient tous derrière moi et puis سميتي pour 2019 قانون خدم مرا خدمناه il y a personne qui a vu Bouteflika. C'est quoi cette histoire? C'est dans les villages, je connais. Alors, on me colle, j'ai fait oui, j'ai fait Bouteflika. Je fais de la politique, monsieur. Bouteflika n'est pas mon ami. Je fais de la politique. Point à la ligne. Si on me reproche ça, c'est chacun son problème. Oui, il y en a qui c'est quoi un OFL? Il y a bien des gens que vous disiez élus, sont élus à Béjaïn, il n'y a pas d'élus. Je sais qu'ils sont placés. Donc arrêtons de parler comme ça. Mais le projet Yaguir, je pense que les gens ne l'ont pas compris. De quoi s'agit-il? Je ne suis pas en train de parler au nom des gens, pas du tout. Des smagis qui gênent. C'est quoi cette histoire? Mais c'est pas possible. Non. La priorité, la bibliothèque, la priorité, je ne sais quoi. Mais D'accord, pourquoi c'est moi qui vais faire? J'ai assez fait. Tout à l'heure, il y a de radio. Quand je payais les loyers de Radio Tiwizé à Paris, les gens se couchaient. C'est quoi cette histoire? داكور عمر مختار داكور مي لا اكبر كما ديو على اول تساعد encore 3 minutes اين كنت سليض qu'est-ce que tu peux dire sur ça بعد نغاية تفسير فن j'ai beaucoup entendu ça y est. Tu l'as bien dit, tu fais de la politique, tu pratiques la politique. Donc si tu introduis des aides, t'es issu de la politique des aides et les langues de bois, l'hypocrisie morbide, sur les doubles discours, etc. Sache qu'il y en a qui sont pas dans ce cas. Voilà. Je suis né en France, car des Français, je n'ai pas connu l'environnement endoctrinant, arabisé, arabophone et islamisant. Donc, heureusement pour moi, c'est une chance. Donc, j'ai vu les dégâts de l'islam et je connais très très bien son essence et son but. Vous faites de la politique en France? Non, je suis trop authentique pour faire de la politique. Si vous voulez bien fermer votre micro. Si tu veux bien fermer ton micro,
Donc Nerahin, je suis une femme de terrain et j'aime le concret. J'ai vu de mes yeux la France d'avant et la France d'après. Où est la Kabylie hier? D'accord? Je me souviens d'un très vieux souvenir qui était récurrent pendant des années. Quand je descendais en Kabylie, je me disais, mais pourquoi on passe par ce pays pour rentrer en Kabylie? Ça veut dire c'est quelque chose qui m'a frappé aux yeux, justement par chance parce que j'ai pas grandi dans l'environnement yégué endoctrinant. Donc il y a des choses qui me frappaient, je comprenais pas pourquoi. C'est quand je suis devenue adulte et que j'ai appris mon histoire, etc., que Fahmar, Hachimir. Et ce que je constate des Guinéens français, c'est exactement ce qui se passe pour la Kabylie à 30 ans près de décalage. D'accord? Donc, les discours politiques, ça fonctionne pas avec des gens comme moi. Et j'espère qu'on est nombreux, l'islam éguien, je veux dire le kabyle, le musulman kabyle, le musulman en fait kabyle ou pas, ça ce n'est qu'un détail, son origine, parce que pour l'islam, ce n'est pas important, c'est qu'il fait partie de la Oumma, tout simplement. Donc il est déjà représenté par les autorités en place. Et il n'y a pas à débattre sur quoi que ce soit. C'est-à-dire qui va réformer l'islam. L'islam n'est pas réformable, d'accord? C'est une parole intemporelle. Et je te prie d'aller étudier cette religion. Si un temps soit peu, tu es réellement sincère, déjà, elle n'est pas réformable. Et même si ils arrivent à la réformer en partie, comme le fait les vrais bédouins dans le cadre du calendrier 2030, où ils s'ouvrent doucement, par exemple en supprimant le projet de supprimer les hadiths sahih, etc. Ils s'ouvrent, mais c'est sous taqiyya, sache-le. Donc ça sera la même chose en France. Il y a pas à réformer. Déjà, on n'est pas légitime pour réformer parce que ce sont les grands oulémas, les plus grands éminents savants qui ont cette autorité. Et ils ne le feront pas, ou alors sous pression, mais ça sera toujours sous taqiyya. Et moi, mon but ultime, d'accord, c'est d'éradiquer cette idéologie. Elle a que trop de songes, de duperie, ça suffit, d'accord. Elle n'a pas sa place ni en France, ni en Kabylie, ni pour toute l'humanité tout court. Voilà, celui qui va être croyant, il est croyant, mais il garde sa croyance dans sa poche. Mais c'est une idéologie géopolitique, je dirais même géopolitico-stratégique, d'accord? Et je t'invite à aller étudier la genèse, d'accord, de cette religion, comment elle s'est faite, comment elle s'est fabriquée, et encore plus loin d'étudier comment ont commencé les religions monothéistes en partant de la monolatrie. Et là, tu vas comprendre que ce n'est que de l'essence géopolitique. Sauf que la première et la deuxième, la première, elle n'est pas prosélyte, la deuxième, elle a été réformée et elle a été remise à sa place il y a longtemps. Thinslumt, par contre, elle a pour vocation de hisser la charia au pouvoir, peu importe, et c'est pas moi qui le dis, c'est un très grand éminent, un docteur, je me souviens plus son nom, c'est un ministre des Awqaf et des Affaires islamiques qui a fait un excellent exposé du Qatar en 2011 où il explique très bien ses stratégies pour hisser la charia, que d'ailleurs il affilie à l'identité islamique, c'est-à-dire arabité, islam, et d'ailleurs elle fait je comprends pas pourquoi tu parles que d'islam ou d'islamisme, même si les deux sont pareils, parce qu'il y a aussi le concept de panarabisme, d'accord? L'un ne va pas sans l'autre, l'un soutient l'autre et vice-versa. Voilà. Elle veut éradiquer donc ce fléau, donc le panarabisme, l'islamisme, qui est l'islamisme, tout ça, mais elle n'accepte pas que quelqu'un agit. Donc comment faire? Moi, je veux agir, justement. J'ai compris ce que vous avez compris, mais qu'est-ce que tu veux? Mais tu veux agir pour quelque chose qui existe déjà. Pas du tout, pas de la même manière. C'est du vent, c'est-à-dire les actions,
Les actions égales, c'est du vent. C'est du vent. Tu as le droit de C'est penser du ce vent. que tu veux. Ça Tu as le existe, ce que droit, tu mais- proposes, ça existe déjà. Eh, Semhia. attends, mais- Non, et c'est toi, factuel. Ça existe déjà. qu'est-ce- Iniyed, toi, Iniyed. On va Moi, écoute, Qu'est-ce que moi, tu proposes? moi, Qu'est-ce que tu je n'ai proposes? pas de compte à rendre à qui que ce soit. Inkini, Qu'est-ce que tu proposes? Mais je bien- propose bien rien sûr du que- tout, Inkini, je fais à Alors, mon au échelle. revoir, au revoir. Tu as posé une question, Jia Kinera. Jia Kinera. Inkini, mon devoir de conscience de mars. Depuis Mais là- des années, je le fais 30 secondes. à mon échelle à moi. D'accord? Iniyed, سمحي فكر كان ويا. Iniyed, propose-moi les mosquées, les milliers de mosquées Giglen en Kabylie, où il y a plus de mosquées dans la Kabylie que la plupart des pays marins. D'accord? Je Dis-moi parle qu'on de va la les France, remplacer madame, je parle pas de la Kabylie, par je des parle de la bibliothèques. France. Mais pourquoi? Je parle de la France. Peu Pourquoi tu me parles de importe. Kabylie? Pourquoi il n'y a pas des mosquées françaises? Kif, c'est le Mais- même Ah, combat. on C'est le arrête même l'échange. combat. On arrête l'échange. Iniyed, propose-moi d'ouvrir des centres. Mais là, Akbar, on Des arrête centres l'échange pour soigner. ثمي لا صحيح. نقول لك سيدي نقول لك سيدي حسن يا عزيزا سير فيه كان ارزقي شوف فيه اشجع كلام راح جي ولي جي مقول انك سيدي على بين في امكاني وجا امكاني اشجع وكسل اكاكي وكسل ديري وكسل اكاكي باسكو في بغا ديري فوالا كي خاطر يجي وركراه غمر وركراه يون حمراكي وحمر ثقبعي ثنمير ثنونا سول في ندار شلا صبي رقون صبي قلي سودا Alors, تفسد تبرك t'as pas l'œil. تفسد تبرك انت ولا غازول في الاول سيغ دو كيستيون مثلا مسيو عمر يكره زديني ددا زدينا مسيو عمر ما كيستيون مسيو عمر ذا شو لو بوزوان يقلان باش السان ديسيد تيتشي ويد يعقلني قلان يذيك باش ادكريم لا موسكي غينيا tout projet normalement il a قد يلي d'abord un besoin quelque part باش يلي un projet il y a un manque un besoin donc داش le besoin يقلان باش ديسيدي تكريم كي قارنا كنيا لا موسكي غيا la deuxième question ما إلا un besoin spirituel, c'est-à-dire par rapport à Tzalit et tout ça. Normalement, on n'a pas besoin de ça. Il y en a déjà des mosquées. Mais, donc, si ce n'est pas un besoin spirituel, par rapport à وين الدنيا زقلين باش تجمع عايم أين تلحق نتعرقلي توجور يسمني الفضرانية باش تيتجمعم دونك يا كلكو باغ تغديو اكزاكت دونك كلكو باغ لاني دري من قلعب من لاني دري من قلعب سي لوش سي فريمون لوش باسكو كتشيني غدا عمر نسنيك اوطون كو ان بيزنسمان وثلي ضرن بوليتيسيان فريمون ديجا لا كومباني تخدم بوتفليقه ثنيض بليزيور فوا تخدمت باسكو ثلي لا كومونيكاسيون دونك زري غير يوني كلان لا كومونيكاسيون ديجا هي وين لا ريليجيون ثقي دو ما بريمير كيستيون اي بوي كي قارنا كنيا اشي مثل اللي تقد شوط بور اون سوسيتي ثنيض ستيكاض لا سوسيتي الجيريان de France. Après, tu as spécifié uniquement la Kabylie. Est-ce que la Kabylie ken? Est-ce que vraiment ken une mosquée la Kabylie? C'est est-ce que انشتاقيا يرنا سلي غاك دو اون فوا ثنيضاس باش تخمض اليرت باش لا ان اكس البوفوار
يشجع يد البوفوار يبغى ذ نتا راه يطفن لا ديريكسيون لا موسكيه غينيا فنيض باش وتجا غارا ومذانا غينيا جو me souviens pas du nom ثنيض تجا غارا خاطر وا غينيا يبغى غادي يخدم البوفوار اللي يشجعني كوم انا نفلترينا هكا غينيا شغل لي كونسولايا كاع ذي ساعه غادي دينا دا عمر جيسبير ايد ريبوندير سانسيرمون surtout pour l'objectif, le but et l'objectif. C'est quoi le besoin exact? خاطر دو في غير كي ان besoin. دا عمر اول غورك. Le besoin, c'est que en Algérie, on connaît les ravages qu'a fait l'islamisme, on sait comment le pouvoir utilise l'islam. Et dans la Kabylie aussi. Mais depuis le rapport des services français en France, moi, ça me rappelle exactement les mêmes méthodes du pouvoir algérien, soit des islamistes en Algérie, la même chose, même Boualem Sansal, il l'a dénoncé exactement de la même manière. Donc il a même aidé donc à la découverte de ces islamistes rasés qui font de l'entérisme, c'est changer carrément les lois françaises de l'intérieur. La politique, c'est l'islam. Mais et la mosquée de Paris, bien sûr, est complice de tout cela. Nous connaissons, moi qui suis kabyle en France, je sais que la communauté kabyle est majoritaire en France. Elle subit exactement comme en Algérie, parce que 40% de nos compatriotes habitent les cités, tout ça, machin, leurs enfants sont confrontés à l'islamisme. Ça, c'est ce que tu vois. Mais l'endoctrinement, le projet donc géopolitique, c'est ça dont il s'agit. Donc, mais on veut protéger notre société. Pourquoi pas? Mais entre autres, ça sert à quoi une mosquée? La majorité des gens, machin, mais surtout il la tradition, il y a Ramadan, par exemple, souffrant de l'fadra à la fin. Mais il passe mon grand frère, ça fait longtemps, s'écoute. Je viens d'écouter dans la voiture la mosquée de Paris, 5 € par personne, le fadra ya guinéen. Il est laisse-moi tranquille avec ça, Farhad. Je suis certain, il mérite de me dire tout ça, je suis certain que la mosquée de Paris, je ne doute pas. Alors, mais il a d'une manière transparente, pourquoi pas? Nous sommes la majorité, c'est un détail. Mais avoir à négocier, quand il faut négocier à haut niveau en France sur la destinée de nos enfants, mais pourquoi je vais laisser les autres décider à ma place? Voilà, donc être représenté. Je ne vois pas, après, je parle de l'islam de France. Donc après, si ça peut aider à réfléchir en Kabylie, nous sommes en rapport avec les réseaux, tout le temps, pourquoi pas? Les artistes, nous sommes de tradition orale. فرحات مهني يشنا يشومار معتوب يشنا لي فرا المسلمين يتمن قلت سنديق كيف يروح عندي مصر ولا يدير tout le monde a alerté sur l'islamisme. Le connaissez le pouvoir algérien et à l'élite là. Saïd Saadi, ce qu'il a fait avec le RCD, il a dénoncé donc ce qu'il faut dénoncer. Mais le problème, le pouvoir d'islam ne peut pas la dessinée noire, ne peut pas le bain de sang, ne peut pas la tragédie qu'on connaît. La majorité des artistes et des intellectuels ils sont protégés en France. Ça, c'est une chose. Donc, la France, les institutions françaises, la République avec sa laïcité, ils se rendent compte que l'islamisme, est-ce qu'on va rester encore le débat sur le machin, c'est ça, je suis pareil. Je ne suis pas un fanatique, je ne suis pas un imam. Donc, est-ce qu'il faut nous organiser? Les autres décident à notre place. Moi, je ne suis pas d'accord. J'ai proposé. Mais d'abord, je ne suis pas tout seul. Donc, on est nombreux à penser la chose. Il faut être concis dans tes réponses de l'année.
Je termine, donc je ne vois pas pourquoi vous refusez à ce qu'on soit organisé de ce côté-là. Par contre, quand je parle d'une mosquée kabyle en France, ça y est, venir le Jamal, le Minaret et tout ça, c'est le Kakaroui. Non, ce n'est pas ça. أدى عمر السميد راكي تجمع ديريكت. Amada, je suis d'accord avec toi. Attendez, là le débat, c'est là la réunion. Mais استكارة تفسوت استكارة تفسوت دبويت سكور دي العناية ما يخدم فاس انفاس. c'est quoi c'est le but, c'est quoi, c'est n'importe quoi. N'importe. Très bien, c'est du n'importe quoi. Donc je me permets de prendre la parole. On va parler politique à Omar, au sens propre du terme. Est-ce que nous connaissons on est juste روح سمحي désolé, vas-y. je suis vraiment désolé. Je suis vraiment désolé سمحي Non, vas-y, نكيني qui suis désolé يا متاكل. لا تصي جينين يتسلى زمرا قدنا سو لايف ثلاثيد بلوس دو 10 heures 10 سوايع قلت تبعثيت عمر يقب ديدنا تص دينا تص هتشوالي على الماتش اوروزمون تربح باريس سان جيرمان. زاد كي خدمان كينا دوزيام ميتون فا ديريكت باين زرب بلي صايت اوفا خاطر انا دعايه سنس الخير. فاوياس نا زمر شي ثقال شاكينا او لا دوزيام ميتون كي فا مي ماشي داغ عمر كتشيني تي ان بوليتيسيان تهضر في لا بوليتيك تخدم لا بوليتيك الشغل كاين اذن ذاك كاين une mosquée kabyle est-ce que oui il y a qu'un seul métier examen dynamique c'est les magnésiens. Ce n'est ni un historien ni un linguiste ni quelle que soit sa faction حاشا un politicien يجزمر دي سوفغا مسلايا ماكينيا اكيني راك خدمه موسكي كابيل ايضا باسكو لحسابك سوفغوت باسكو تي ان بوليتيسيان لحسابيس يساليث من بعيد كتشيني تصاوض اساكينيا تروح دار القبايل اسنتينيا او نخدمها اون موسكي كابيل. اسكو عاث لا نقول ذاك جديس لنا كاينين تقول لا كتشيني فين كان ان تيرم باغاي في السفره مي لقيك تلد زراني كاين لقيك تلد 16 و 7e siècle زراني كاين. Mais tu restes un politicien, et je te respecte. Hein. Tu restes un politicien, tu joues toutes tes cartes, ça on le comprend. Mais وكنا السفرة مسلية ماكيني هاد خدمة une mosquée kabyle شكرا il y a un problème là. انا كي كان زريد جي فريكونتي محيا تيرحم ربي محيا داير ما هو ماشي يموت لا سمان ديرنيير مولود اسمي كيخدم ناتني لو طرافاي سور الشيطان يموت ينهض خميني دوك انا السند ادى في لا ريبونس كي تقرض دونك سي يموت الشيطان ينهض خميني مي مو الكاد لا خطا عمر الى عينيك ما عندك حياه ما عندك حياه الى عينيك تخيلك وي جيت حياه تخيلك وتتزوار دون سو جور ديسكور خاطر زرد شو تخمم في الشغل هكا. مي بيان سور السنه تخيرك مو حيان كاينين
إيه عاد تكتشني خيريو بالك السندانة زعما شي زنان كاين واحد عين كاين كاين السناف سلا ذا شو ديالنا غريغ ذا شو نكتب ذا السناف وجامي ولا ثقو في دونيتي ما جامي ولا ثقو في دونيتي نعم مقلا شو ديالنا اسمي يموت خميني يموت الشيطان ينغاد خميني ناك دافضين وحرص على منك سي لا بوليتيك هو كني اتسالي شرا وغرسين فارولي وكانت تسالي ما عنده عيا فلك نو ما عنده عيا تشوف الو سلمات ذاك يا كيني طوبانو ثاني ميرت ياك ادعى عمر انساد دي ثوال لو ديرني مو يحسن عزم ابري ادعى عمر مي لازم هذا تخمض جوست اون 3 مينوت ذا شفت ولا ذا ساكي ذاك اسمني غير سالسنا دي لاريون الونا سمعتو تخمض ان بتي ريزومي غافاش تاكيني ابري لو لايف يفا ميتر فان تخيلوات ثاني ميرت نون اون اسي ديسكوتي عفوين تفرا موسكيت باري كابيل ثاني ميرت نون اولا ورك حسن عزم تنمرتك القرن تنمرت اوي يفان كي ادي ان طون ان بارتي ا tout un chacun يمكن ادي يعدي وال pour fluidifier le débat. Bon bref, moi je vais répondre de façon cette fois-ci de façon très politique et Omar. Parce que de un, il est un personnage public, de deux, il a un passif politique qu'il ne peut pas nier, donc il doit accepter toutes ces attaques ad personam. C'est tout à fait naturel. De deux, je vais passer cet aspect de cette soi-disant pensée qu'il considère comme étant pensée, mais je ne vois pas ni le début ni le commencement d'une quelconque pensée concernant l'islam kabyle. Moi, je vais m'astreindre à l'aspect politique de la chose, étant donné qu'il est un politicien et un politicien machiavélique. Et je pèse mes mots. Parce que ce sont des personnes qui surfent sur la vague, qui ont un besoin de reconnaissance et un besoin d'ego surdimensionnel et qui viennent berner un petit peu la communauté ou le peuple kabyle, parce que moi je considère comme étant on est un peuple, venir changer un langage entre le lever et le coucher du soleil. On ne peut pas venir défendre les Kabyles sous l'aspect d'une quelconque religiosité. Je m'excuse et je te présente toutes mes plates excuses. C'est pas comme ça qu'on fait la politique. On ne peut pas venir prétendre faire les gros bras dans une société comme la France. Tu as osé dire à la dame de tout à l'heure, est-ce que vous faites de la politique en France? Et moi, Omar, je vais te dire, moi, je fais de la politique en France. Toi, tu n'es pas à ma hauteur de ce que je fais dans la politique en France. Tu n'es pas à ma hauteur. Moi, je fais de la politique en France. Je sais qu'est-ce que c'est que la politique en France. J'ai été au premier rang des élections présidentielles passées. Donc, ne viens pas intimider les personnes avec ce genre de remarques en disant aux personnes, parce que tu connais un maire d'un tel arrondissement médiocre ou je ne sais pas où il est, venir intimider les personnes. Ne viens pas montrer tes gros bras à tes confrères et consoeurs kabyles en disant, est-ce que tu fais de la politique en France? Dis-toi qu'il y a des personnes comme toi, kabyle, qui font de la politique ici en France, qui ont des ramifications, qui ont des connaissances, qui ont les réseaux qu'il faut. Mais on n'est pas dans la politique politicienne, on n'est pas dans la manipulation, surtout pas quand il s'agit de religion. Maintenant, si tu es dans l'optique de ne créer un CFCM bis et que Omar veut prendre la place de Benchir et qu'il devienne un théologien qui vient nous professer un quelconque islam de je ne sais pas quoi que tu qualifies de kabyle, grand bien te fasse. Mais si tu veux faire de la politique, dis-toi qu'il y aura toujours en face de toi des personnes qui font réellement de la politique et qui vont t'attaquer politiquement, rationnellement, intellectuellement, sociologiquement, anthropologiquement,
tout ce que tu veux عمر. فوالا اولي ورداكي وصدق صغار اوال اذا مرتن وانت مقرنت يضا مكاس. تنميرت حسن عازم، تنميرتك شيني، تنميرتي هو كذا كي بارتيسيبين دي سري داكينيا. لي دوموند اريتي دو فير لي دوموند باسكو السري دي بدار تاكيرا ولتماثنا هي 30 سكوند رابيدمون يا با دو سوسي. تنميرتك هو كذا يتسكن دي سري داكين، تنميرت نوني مرة. تموسنا دو سير مالزولا ولا غرب. يعني 1 مينوت لا 2 مينوت ولا غرب. او سيرفي يا جماعه ماشي سي الغرضي ويدو يغلي خدمه ويا كان باراكسيدون سعدت بونجوري الخير بازي سعدت بونجوري الخير سيرفي كان اوكي باي صحيت تلبيت عمريت مختار زعما غادينا تخيلك الساكيني بيسك شينا تقدر تحضر يمي فتحنا لا بلاص معتوب لناس سانتوان فازي تنساعد شويه الوقت غورك بور تيرميني سري داكينا غادينا امكاكو تلميرت. غدا عمر مازال تفيتينا راه بياجي مازال فوق راه فوق. Non, non, oui, il faut que d'ailleurs, c'est bon. Alors, tout à l'heure, donc, je ne vais pas répondre à Wagid Khan, je fais de la politique et tout ça, c'est très bien. Si tu fais de la politique, je te tire chapeau. J'ai compris que tu es macroniste, c'est très bien aussi. Donc voilà, moi je ne suis pas macroniste. Hein. Tout à l'heure à Saint-Ouen, donc c'est une très bonne initiative de la part du maire. J'ai rencontré des amis communs de Matoub. Pour nous, j'ai vu beaucoup de monde. Et puis, j'ai vu Nadia, bien sûr. C'était émouvant, et puis ça lui a fait chaud au cœur d'être là. Je l'ai salué, je l'ai encouragé, tout ça. Donc, tu sais que donc voilà, c'était une bonne chose. Par contre, ce que j'ai remarqué, on m'avait envoyé la plaque finalement, c'est Matoub Lounes, né telle date, mort telle date. Donc, chanteur algérien d'expression kabyle, ainsi de suite. Assagir, offrir donc Matoub, date de naissance, mort telle date. Nana Suxerner, mort pour ses idées, donc chanteur, poète et artiste kabyle, mort pour ses idées. C'est extraordinaire. On est resté à la fin, tué par l'Algérie. Donc c'était formidable. Et puis, où est la temps de récupération de Matoub d'Ithmours, il n'y a aucun drapeau algérien. Là, les drapeaux Mazeron, il y a même des gens du MAC, d'ailleurs. L'un des les associations proches des consulats, il y a de tout. Hein. On se connaît tous, bien sûr. Donc, c'était vraiment émouvant. Je ne peux rien dire. Il y a des amis que je n'ai pas vus depuis longtemps, des amis d'Idira, Fernani, tout ça. Ben, c'était une communion. Ce qui est dommage, c'est que aujourd'hui, ce matin, j'ai reçu un message comme quoi il y aura une rue au nom de Matoub à Alger. Mais bien après la France, c'est très bien. D'ailleurs, j'ai assisté à l'inauguration de la place Matoub Lounes à Tizi Ouzou. C'était quand on a été en 2001, justement. C'est la Roche qui ont dit ça et tout ça, machin. C'est très bien. Donc, Matoub, reconnu en France, pas en Algérie. Et puis, tant qu'on n'a pas une enquête sérieuse, comme la demande sa petite famille et sa grande famille, qu'est-ce que tu veux Matoub, en tout cas, pour ce projet de la mosquée, c'est quelqu'un qui a combattu l'islamisme à fond la caisse. Il l'a chanté, il l'a dit, il le dit dans tous les plateaux à chaque fois qu'il a l'occasion. Il a été kidnappé, machin. Donc, voilà. Donc, Matoub, justement, pour sa mémoire, on doit agir. On ne doit pas se laisser faire. On ne doit pas laisser les gens décider à notre place. Après, celui qui veut comprendre de la politique, c'est son droit. Mais je veux qu'il y ait une action sérieuse pour dire d'abord, pour exprimer notre différence et être différent sur cette question,
c'est être contre l'islamisme. C'est tout. Après, moi je respecte les gens qui croient, à toutes les croyances d'ailleurs. Depuis tout à l'heure, ce débat, il y a des hauts, il y a des bas, il y a des gens qui savent des choses, il y a des gens qui apprennent, il y a des gens qui sombrent dans les attaques personnelles et l'insulte. Alors, plus tard, qu'est-ce que tu veux? C'est comme ça. Mais je crois que la mayonnaise commence à prendre, les gens commencent à comprendre. C'est au contraire s'organiser contre l'islamisme. Si tu veux, cette machine de destruction massive qui est braquée contre nous, c'est un char. Le char contre nous. Dans tous les discours, depuis que j'étais petit, l'islam politiquement, l'identité, l'arabisation, tout ce que tu veux, à chaque fois, l'identité. Alors, il est temps de prendre en charge la question directement. Et puis, je monte chez Ayawa pour dire je construis une mosquée. Quel paradoxe, mais il y a un sens à cela. Justement, je suis sûr, je sais qu'il a compris. Mais maintenant, ben voilà, c'est comme ça. Il y a des gens qui sont à peu près... On est des tolérants. Mais c'est tolérant. Tu as compris le projet. Mais d'après mon avis, ça reste autant. Mais تسمع ما تاعكش صغير نغايا وانا فهمها هذا شو دايور ما كيني جامري بيان دون سيت موسكي دون سيت اسباس اداوي الشيخ بوزري كان عم كيسقار انا اداوي القران دري كذا فوق دوكا غنقصر ناس ندفكر تاع صور ساكاسي ناس فهميتي داك الشيء واقي الجمال ديالك كذا باكيت لا ابري الغاشا فهمن الغاشا فهم اود بويزري غير سيدها كاين كنا نروحنا لا ريونيون ها Voilà. Donc, voilà qu'on fait avancer le débat. Donc, vous, je il n'est pas qu'il y a une violence. Je viens de dire, ça sort ça acheter du super, le Coran de que nous yawa. Donc, nous allons nazar zata. Après, nous avons un فركان فراني غادي هاس. نسيت هاساس. حمد فركان je le connais très bien aussi. فما. تنمرت وين؟ Eh bien, il faut débattre. Je n'impose rien. Je veux que les choses bougent. Et nous sommes en France, un pays de liberté. C'est notre devoir de participer à tous les débats. Nous sommes là, on n'a pas à décider à notre place. Mais si la mosquée de Paris qui vont décider à notre place, ça, je refuse. 5-0 يتربح باريس باسكو هذايا سنصرخ tout à l'heure لكن هذا الجماعه الساقي اللي تبدا قال هنا غير لا شامباني هنا انا با ايفيدامون هنا يبان اقريها فقره نفذا ديجا عقيك فقره 17 با وي نفذا ديجا هو تسمك تقرا سنه وقل فوق تهد مع الحقيقه يا حبيبي انا تسوي صافي ساقي عمر جوسكو بتي ماتان. On a commencé à manger l'apéro et tout ça, toi là, le plan tranquillement. Attends, tu là, ça fait que tu es le responsable de la mosquée de Paris. Tu crois que Hafid le capitaine Ouanouri du DRS, tu crois qu'il mais il faut arrêter, non. C'est l'administration. D'ailleurs, j'ai écrit un scandale. Il faut fermer la mosquée de Paris, mais il y a le scandale. Je ne parle pas de la salle des prières. Je parle de l'administration, de l'instruction et tout ça. Tu comprends? La mosquée de Paris, c'est une entreprise. Un salon de thé sophistiqué, un restaurant couscous, le hammam. C'est une industrie. La salle des prières, ils s'en foutent royalement. Mais c'est pas ça. Et les bureaux sont des appartements de luxe et tout ça, les voitures de luxe. Tu comprends? Ça m'a fait plaisir. Bonsoir. Allez, salut. يربح très bien. Ok. Allez, salut. ثلمتني مرة دخلت غير لي دوموند سيل فو بلي كفا السريدان ثولا ما كلوني قارو كاوا ونتساعدا يوتزلي تسكنات سنسرم
سياقي نكون دغنايا تزريت تشبع با تفهم بك تسري دقيقة دقيقة شحال 280 هذا هو اللي غتفك واش تاكي شحال دقيقة من داخل تسري تشفي ضايم غير الحسن ما كان الزين والسن لبغي مذقيلة تخدمض اسميك مقلفت المحال تسحجي ضثرا سي ربي ويدقل الحظ يسيت قفل ضي غفلا عمد غاينا كنا سي مطاوني دي ثقنض وكل غمفا في جنوان لفرق السنغان مين ميوسن ويتشاورض حملكم مبلا ركاسن استزدمت ذق فسن اي عشقا ذق منية استهنديت مي قرصن سلجبام يوم سن ستمغلي متسلف الحياة ذي الخلا غير وفراسن اخرارن اكسن ذي الخلا غير وفراسن نغسو ساقهم ذي ثلا تشفي ضين الحسديض ذا دفل ذا سميض ذا غفور ذا بروري تشفي ضر تجيض الحيض في اللي ادستقصيض اسمك كنت رجوضي ورومينغ مي تجيض مي ذي دنن ثديض اسكد فغمد نر كلي زيغن في الزواج في ثرغيض ثورة مي توفيض ولا يتخدم ضيسي ولا يتخدم ضيسي حملخ كم بلا ركاسن استزدمت ذق فسن اي عشقا ذق منية اي عشقا ذق منية استهنديت مي قرصن سلجبام يومسن ستمغلي متسلف لحية ذي الخلا غير وفراسن اخرارن اكسن ذي الخلا غير وفراسن نغسو ساقهم ذي ثلا حملكم ما تشاف الزين نوي غيذ مذيسين سلقي سنغين ميوفا سي الهموم الخواطر روين سي الهموم الخواطر روين سي في ذيب وين سلفغن تايستوفا امشرواي شروا غمد نور زرين بوبغا ما يندين داعو السد الثيلوفا تزويض ذقول ذا موضين لهموم تيغلتين لحزن غوريق استعفى اين مفود غور ذا مسنين حسبه كام تمسثحيث زيغ نثقل الظلافة حمله كم بلا ركاسن استزدمت ذق فسن اي عشقا ذق منية استهنديت مي قارصن سلجبام يومسن ستمغلي متسلف الحياة حمله كم بلا ركاسن حمله كم بلا ركاسن حفي حمله كم بلا ركاسن
وحملني ذي يتحملض الهضور ذكي يتعركض روح كان مازال الدونيس مني غامت ندمض حقلوه اللوهور ذي تسافض مارك متضاقر ثمديس وكل غام وذنس غاضض ذوي ذي تقرحض اسمك نسديض تسليس وكل غام ثبوش تطضض تساو تقزمض تخضع ضية السعديث تخضع ضية السعديث تخضع ضية السعديث حمل كم مبلر كسن استسلمت ذيك فسن اي اي عشقا ذيك منية ستندي ثيم يقرصن سلجبام يومسن ستمغلي متسلف الحياة ذي الخلاق وفراسن ذي الخلاق وفراسن ذي الخلاق وفراسن أكرر نكسن نغسو ساقوم ذي الثان غوري الجنان ذي مغلاق غوري الجنان ذي مغلاق كل شي ذاك سي خلاق سي الخوخر ماذا الرمان خدماق ذك زالي راق الزيغة ولاد الحفاق يجوجاك مبعيد دي تفاق يبضاد وجراد سلحماق يبضاد وجراد سلحماق يتشاغر ميك فلاق يضمع ولادك زوران تنميرتي كون ودي سدان الفرح النظام جاو نسترك اللسان وزرا القران شو تاع واش تبغي زند وهذا انت تصفي ذاك لابا نساون نعوذ بخير لا 59 افيك بليزير داينا عندنا كوريا سوز بغات نتحرك هكا كوسو ولا ما كيتني تشبل ولا ما كيتني تشبل ولا ارتكلت النظام يا با بروبليم تنميت القران كش دي قمنا يزنا الناس سولو داك وسمسني كيفانا دينين ناندا كلي زيني صراحه تنميت يكون وي يكون نمسي تنميت صح تايك صح تنميت القران جاك ثلوي تنميت أثاني هنا يسمن الصوت دار ثقيل نسيت أشو نكاي قد شني هاكي قد سروت كان أشو كنت جا استزلي تسيرش كستجالس على سندي بدو كان سي نقلة باقي سيدا مني ويمتي النوريض الجغني فسني وضبان الجغني فسني وضبان يما
كالغور مور نتسيغ كم غورد الزيغ يبواس لا ما يغليغ هايفكي غثمالني رصاص الهنا إذا مبغيغ قبلني يتسو حلالات قبلني يتسو قرضاس يما يما ودي ثورة الدع والسوم ثورة ماذا أسكرن وإذا ذكور يجي في الطوم ثورة ماذا مليلان والسن ما تسوق ذا وسافو والسن ما دلديد ولان والسن ما دلديد ولان واسم قارسي ثامنينو مذاوين ثقمات يغنان مذاوين ثقمات يغنان يما يما يستتفن ثيك التاكيد السوحاش أما شمثي قاذني ظن سوى ما حوذرن العراش عندك نمرني ثمن أي ثمن أذن ذي نفس ما حولاش ما تشويط يدي صارن يغيوغن أغلين قبار ذن وراش أنا وكام كيزمر نايض ألاوين مدي الصحصح أنشتيت بغبكيض خاس تغفيض أو القرار تبان ضصاح كي ربنا غادي يوزن شويض أستيليض أكن قلال حاذي قليلا خاس تجارح مذيث تسوث سيدي مثسوى مثي موزغام ذا سير ما يدرمي ثمورث باي الزماوان نجر جرام فقبل ما تقابل من الموت سيف الموت ولا ثينا ذقيد نقرام أي ما غرس التوثوث استعفوث آية النيف ذي الحرمان أحقسيك لي تفركانت أحق ساقرا ولا بوفلاغ أحق
ثاب سود قران ترحق نبذا صنار وين تحوس تبوشي ضانت ويسمنانت مارست براد يرنا نفار غروة ستيني مفلانت انغك فانت ما كفنت تجابن ثياب ما يجورو سقنا ذذفن انوكاد فلور نفسي ما تجور ثوق ند السناسل كل شاتي دقس ذا ثروزي انشتي تبغى تعطل ما تبطل غورنا كان راد قريم اتبدلن غتنبدل اتنستوكل سندك نبغى تناويم انوكام يزمر نايض هلاوين مدي الصحصح انشتي تبغى التكيض خاص تغفير هاو القرار دبان ضصاح كي ربي الغاد يسن شويض استيليض اكن نقلع الحافية قليلا